تور دۇنياسىدىكى ئەڭ ياخشى باشلامچىڭىز مىسرانىم تور بېكىتى. مىسرانىم. ئەسسالامۇئەلەيكۇم تورداشلار، مىسرانىم ئېكران ئارقىلىق يۈز كۆرۈشكەنلىكىمىزدىن تولىمۇ خۇشالمەن. مەن مەدىنە دىلشات. قەدىرلىك تورداشلار، بەلكىم بىز قولىمىزغا تىزگىنەكنى ئېلىپ، سېھىرلىك دۇنيانىڭ خىلمۇ خىل سىرلىرى بىلەن تولغان، تۈرلۈك تۈمەن ئۇچۇرلارنى سۆزلەپ ھارمايدىغان جاھاننامە ئەينىكى، يەنى تېلېۋىزىيە ئېكرانىنىڭ كۆرۈنمەس چاستوتىلىرىنى يۆتكەپ ئولتۇرغان ۋاقتىمىزدا، دىققىتىمىزنى جەلپ قىلىۋاتقىنى ئېكراندىكى ئۇچۇرلارلا ئەمەس، بەلكى شۇ سىرلارنى سۆزلەپ بېرىۋاتقان گۈل چىرايلار ئىكەنلىكىنى ئېتىراپ قىلماي تۇرالمايمىز، ئەلۋەتتە. رىياسەتچىلەر ئەنە شۇنداق ئەتراپىمىزدا يۈز بېرىۋاتقان، بىزنىڭ بىلگۈمىز كېلىدىغان، شۇنداقلا بىلىشىمىز زۆرۈر بولغان ئاجايىباتلاردىن بىزنى خەۋەردار قىلغۇچىلاردۇر. ئۇنداقتا رىياسەتچىلىك زادى قانداق كەسىپ؟ رىياسەتچى دېگەن بۇ شۆھرەتلىك نامنىڭ ئىگىلىرى بولمىش بۇ گۈل چىرايلار ئۆزىگە زادى قانداق شارائىتلارنى ھازىرلىغاندا ئاندىن ھەقىقىي رىياسەتچى دېگەن نامغا لايىق بولالايدۇ؟ بۇ ھەقتىكى مەزمۇنلارغا قىزىقساڭلار، دىققىتىڭلار شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ داڭلىق رىياسەتچىسى ئۈمىد غەنى ئاكىمىزنىڭ تىزناپ مەكتىپىنىڭ تەكلىپى بىلەن رىياسەتچىلىك ھۈنەر ئەمەس تېمىسىدا سۆزلىگەن لېكسىيەسىدە بولسۇن. تور دۇنياسىدىكى ئەڭ ياخشى باشلامچىڭىز مىسرانىم تور بېكىتى. مىسرانىم. مەكتىپىمىز مۇشۇ داڭلىق تېلېۋىزىيە پروگرامما رىياسەتچىسى، كۆڭلىمىزدىكى ھەق سۆزلۈك زىيالىي ئۈمىد غەنى ئاكىمىز بىلەن بىرلىشىپ، مۇشۇ مەكتەپتە بىر سۆھبەت تۈسىنى ئالغان پروگرامما تەسىس قىلغانتۇق. بۇ پروگرامما بۈگۈن رەسمىي باشلاندى. مۇشۇ ھازىردىن باشلاپ ئەمدى داۋاملىق قەرەللىك ھالدا ئۆتكۈزۈلۈپ تۇرۇلىدۇ. ئاندىن كېيىن تېمىلارنى ئۆزگەرتىپ تۇرۇپ، ئايدا بىر بولامدۇ ياكى بولمىسا 2 ھەپتە بىر بولامدۇ، بۇندىن كېيىن سىلەرگە تەكلىپ قىلىپ تۇرىمىز. ئاندىن كېيىن پروگراممىنىڭ تۈسى تىزناپ مەكتىپى بىلەن ئۈمىد غەنى خىزمەت گۇرۇپپىسى ئۆزئارا بىرلىشىپ تۇرۇپ، پۇقراۋى كارخانا ئۈمىدكام تەكلىپ قىلغان ئاساستا ئۆتكۈزۈلگەن بىر قېتىملىق سۆھبەت پروگراممىسى بولىدۇ. بۇنىڭدا بىز بۇندىن كېيىن خەلقىمىز قىزىقىدىغان قىزىق تېمىلار دەيمىز. ئاندىن كېيىن كۆپچىلىك كۆمەكچى بولغان بىر قىسىم چولپانلارنىڭكى نەق مەيدان زىيارىتى دەيمىز. ئاندىن كېيىن سىرت ئۈمىدكامنىڭ ئۆزگىچە كۆز قاراشلىرى، جەمئىيەتتىكى مەسىلىلەرگە بولغان، دېيەلمەيۋاتقان، ئەمما دېگۈسى بار بولغان بەزى كۆز قاراشلىرىنى مۇشۇ مۇنبەردىن پايدىلىنىپ تۇرۇپ خەلقىمىزگە سۇنماقچى. شۇڭلاشقا ھازىر ئەمدى مەن بىر مەكتەپ نامىدىن ئۈمىدكامنى بىر سەھنىگە تەكلىپ قىلىپ، پروگراممىنى باشلاشقا دەۋەت قىلساق، قېنى ھەممەيلەن ئۇنداق بولسا چاۋاك. ئەسسالامۇئەلەيكۇم، ھەممىڭلار ئاۋۋال ياخشىمۇ؟ ھازىر دىلمۇرات تونۇشتۇرغان چاغدا بۇنى سەل بىزنىڭكى، بەلكىم دىلمۇراتنىڭ ئۆزىنىڭ ئارزۇسى بولۇشى مۇمكىن. بىزنى ناھايىتى چوڭ پروگرامما دېگەن شەكىلدە تونۇشتۇردى. بۇ بىزنىڭ ئارزۇيىمىز، پروگرامما دېگەن. لېكىن مېنىڭچە بۇ بىر چوڭ پروگرامما ئەمەس، بەلكى بۇ ناھايىتى كىچىك بىر ئاددىي لېكسىيە. لېكسىيە ئەمەس، ئەمدى مېنىڭكى ئۆزۈمنىڭكى بەزى ئويلىغان كۆز قاراشلىرىمنى مۇشۇ كىچىك بىر سورۇندا دەيدىغان بىر ناھايىتى ئاددىي سورۇن. شۇڭلاشقا مەن ئۆزۈمنىڭكى بەزى كۆز قاراشلىرىمنى بۇ يەردە بۈگۈن ئېيتىپ باقماقچى. بىزنىڭكى تېمىمىزنى ھەممىڭلار بىلىسىلەر. تېمىمىز نېمە؟ چۈنكى مەن 12 يىلنىڭ ياقى، يا 15 يىلنىڭ ياقى، يا بىرەر دۇكاندا گۆش ساتمىدىم مەن، ياكى بىر ياغاچ ساتمىدىم. شۇ قەدەر مۇشۇ يەردە سۆزلىدىم. شۇڭلاشقا مەن نېمە ئىش قىلدىم؟ شۇ رىياسەتچىلىك دېگەن نام بىلەن ئاتالغان مۇشۇ. شۇڭلاشقا پەقەت رىياسەتچىلىك ھەققىدە بەزى سۆزلەرنى قىلىش زۆرۈرىيىتى بار دەپ ئويلايمەن. شۇڭلاشقا بۈگۈن مۇشۇ ھەقتە سۆزلەپ باقماقچى. ئەمدى كىچىك بولۇشى ۋە ياكى ئاددىي بولۇشى مېنىڭچە مۇھىم ئەمەس. بىزنىڭكى مۇنداق تۇيغۇ كېلىشىمدىكى سەۋەب، مەن ناھايىتى بىر نەچچە يىللار ئىلگىرى بىر كىنونى كۆرگەن، ئامېرىكىنىڭ بىر كىنوسى ئىكەن. ئۇ كىنودا بېرىلگەن بىر گەپ مېنى ناھايىتى چوڭقۇر تەسىرلەندۈرگەن. ئۇ بولسىمۇ، ئۇ قانداق گەپ دېسە، سېنىڭ ئاۋازىڭ قانچە تۆۋەن بولسىمۇ، لېكىن سېنىڭ ئاۋازىڭنى پۈتۈن دۇنيا ئاڭلايدۇ. پەقەت سېنىڭ ئاۋازىڭدا ھەقىقەتلا بولسا دېگەن. شۇڭلاشقا مەيلى بۇ يەردىكى بىر ئادەمنىڭكى ئاۋازىنىڭكى قانچە زور بولۇشى ياكى تۆۋەن بولۇشى ئاساسىي سەۋەب ئەمەس، بەلكى ئۇ ئاۋازدا ھەقىقەت بارمۇ يوقمۇ دېگەن مەسىلە. شۇڭلاشقا مېنىڭكى سەت ئاۋازىمدا ئانچە-مۇنچە ھەقىقەتنىڭ بولۇشىنى ئۈمىد قىلىمەن. بىز بۈگۈن ئالدى بىلەن مۇشۇ رىياسەتچىلىك ھەققىدە بەزى كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويماقچى. ئۇنىڭ ئۈستىگە كۆپچىلىك بىلىسىلەر، بىز يېقىنقى مەزگىلدە بىر رىياسەتچىلەر مۇسابىقىسى ئۆتكۈزدۇق. بەلكىم تېلېۋىزوردا كۆردۈڭلار دەيمەن. بۇ مۇسابىقىنى ئۆتكۈزۈش جەريانىدا بىز شەخسەن ئۆزۈم ئىزچىل تۈردە مۇشۇ پائالىيەتنىڭكى تەشكىللىگۈچىسى ۋە قاتناشقۇچىسى بولۇش سۈپىتىم بىلەن بىزنىڭكى جەمئىيىتىمىزدىكى مۇشۇ رىياسەتچىلىككە ئائىت مەسىلىلەر ھەققىدە بەزى تونۇشلارنى ھېس قىلدىم. مەن شۇڭلاشقا مۇشۇنى بەزى خۇلاسە قىلىش نەتىجىسىدە بەزى چۈشەنچىلەرگە ئىگە بولدۇم. مەن 10 يىل بۇرۇن شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىغا بېرىپ بىر لېكسىيە سۆزلىگەن. شۇ چاغدا بىر قىز بالا مەندىن سوئال سورىغان. ئۈمىد ئاكا، مېنىڭكى مۇشۇ بەك دېگەنچىگە چىققۇم بار. سىزنىڭچە مەن رىياسەتچى بولالامدىم؟ مەن شۇ چاغدا ئوقۇغۇچىغا جاۋاب بەردىم. سىزنىڭ بەك دېگەنچىگە چىققىڭىز بولسا، سىز ئەڭ ياخشىسى رىياسەتچى بولماڭ. بارسىڭىز مەن كۆڭۈل سۈيىنى چىقىرىپ قوياي دېدىم. شۇنداقلا سىز دېگەنچىگە بىر نەچچە قېتىم چىقىۋالسىڭىز، سىزنىڭكى ئارزۇڭىز ئەمەلگە ئاشىدىكەن. شۇڭلاشقا بۇ خىل ئارزۇ بىلەن رىياسەتچى بولماسلىقى مۇمكىن دېدىم. ئەمەلىيەتتە مەنمۇ ئەينى ۋاقىتتا مۇشۇ ئېكرانغا چىقىشتىن بۇرۇن مېنىڭ بەك دېگەنچىگە چىققۇم بار. قاچانمۇ چىقارمەن دەپ ئويلايتتىم مەن. ناھايىتى تەس چىققان. بۇ چاغدا ئېكران بەشىنچى قەۋەت ئىكەن. بەشىنچى قەۋەتكە مېڭىپ چىققان، ھە؟ شۇڭلاشقا ئېكرانغا چىقىش ئەينى ۋاقىتتا مېنىڭ شۇنداق كۈچلۈك قىزغىنلىقىم بار، ئارزۇيۇم بار، خەقلەر مېنى تونۇسا دېدىم. لېكىن بۇ قىزغىنلىقىم ناھايىتى تېز ئۆتۈپ كەتتى. چۈنكى مەن دېگەن تېلېۋىزورغا چىققاندىن كېيىنلا شۇ نەرسىنى ھېس قىلدىم. ئۇ بولسىمۇ قانداق نەرسە دېگەندە، يەنى چىققاندىن كېيىنلا مەن ناھايىتى چوڭ بىر يۈكنى ھېس قىلدىم، ھە، مەسئۇلىيەتنى ھېس قىلدىم. شۇڭلاشقا بۇ قىزغىنلىق چىقىپ بولغاندىن كېيىنلا ناھايىتى تېز يوقاپ كەتتى. شۇڭلاشقا مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بىر ئادەمدىكى مۇشۇنداق قىزغىنلىقمۇ بولىدۇ، لېكىن بۈگۈنكى دەۋرگە كەلگەن چاغدا ئېكرانغا چىقىش قىزغىنلىقى مېنىڭچە ئۇنچىۋالا مۇھىم ئەمەس دېيىشكە بولىدۇ. ئالدىدا بىر نەرسە ئەسكەرتىپ قويۇشنى ئۇنتۇپ قالدىم. بىزنىڭكى ھازىرقى ما پائالىيەتتە مەن تەخمىنەن 30 مىنۇتتىن 40 مىنۇت ئەتراپىدا سۆزلەيمەن. ئاندىن كېيىن مەن بىزنىڭكى قاتناشقان بىر نەچچە شەخسلەر بار. ئۇلار بولسىمۇ بىزنىڭكى ھەممىڭلار تونۇيدىغان داڭلىق ھازىرقى ياش ناخشىچىمىز ئابلاجان ئاۋۇت ئايۇپ، ھە؟ ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى خەلق ناخشىلىرىنى ئۆزلەشتۈرۈپ، دەۋر روھىغا قامچا ئۇرۇپ، بىر دەۋر ياراتقان شەخس ئۆمەرجان ئالىم ئاكىمىز، ھە؟ ئۇنىڭدىن باشقا مىسرانىم تور بېكىتىنىڭكى ئۆمىكى ۋە شۇنداقلا باشلىقى ئابۇبەكرى. ئەمدى مېنىڭكى ھازىرقى بىزنىڭ پىلانىمىز، مەن تەخمىنەن 30 مىنۇتتىن 40 مىنۇت ئەتراپىدا سۆزلەيمەن. ئانىڭدىن كېيىن بۇ ئىككىيلەن ئانچە پىكىر ئالماشتۇرۇش ئېلىپ بارىمىز. ئېلىپ بارغاندىن كېيىن ئەڭ ئاخىرىدا يەنىلا ھەر قانداق سۆھبەتنىڭكى ياكى مۇشۇنداق لېكسىيەنىڭكى ئەڭ قىزىق نۇقتىسى مېنىڭچە بولغاندا يەنىلا خەنزۇچە ئېيتقاندا خۇدۇڭ، ئۇيغۇرچە ئېيتقاندا پىكىر ئالماشتۇرۇش. چۈنكى سىلەرنىڭ قايسى قانداق نۇقتىلار قىزىقىشىڭلار، بۇ ئىنتايىن مۇھىم مەسىلە. پىكىر ئالماشتۇرۇش ئىنتايىن مۇھىم. كېيىنكى يېرىم سائەت، 40 مىنۇتتا پىكىر ئالماشتۇرۇش ئېلىپ بارىمىز. بۇ قېتىمقى بىزنىڭكى رىياسەتچىلەرنى تاللاش مۇسابىقىمىزغا قانچىلىك ئادەم قاتناشتى؟ تەخمىنەن 400گە يېقىن بالا بۇ قېتىمقى رىياسەتچىلىك تىزىملاتتى. ئەمدى بۇ تىزىملىتىش جەريانىدا بۇ بالىلارنىڭكى 80% پىرسەنتى قانداق بالىلار دېسە، سەنئەتنى، ئاكتيورلۇقنى ئوقۇغان بالىلار. شۇڭلاشقا بىز ئىزچىل تۈردە بۇ بالىلارنى شۇ رىياسەت دىكتورلارنى تاللاش مەسىلىسىدە بىز قانداق مەسىلىگە دۇچ كەلدۇق دېسە، يەنى بۇلارنىڭكى نۇرغۇنلىرى ئارتىسلىق قىزىقىدىغانلار. ئۇلارنىڭكى نەزىرىدە، مەن ئابايام بىر مەسىلىنى ئېيتقانتىم. يەنى 10 يىل ئىلگىرى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا بىر ئوقۇغۇچى مەندىن سورىغان چاغدا ئۆزىنىڭ تېلېۋىزورغا چىقىشقا قىزىقىدىغانلىقىنى ئېيتقانتى. ئەمدى بۇ يەردىكى بالىلارنى بۇ قېتىمقى بىزنىڭ باھالاشقا، ئىشتە بالىلارنىڭكى ئەھۋالىغا قارىغان چاغدا، بۇلار تېخىمۇ ئىلگىرىلىگەن ھالدا بىر نەرسىگە قىزىقىدىغان بولدى. بۇ بولسىمۇ تېلېۋىزورغا چىقىش ئەمەس، ھە؟ چۈنكى تېلېۋىزورغا چىقىش ئاددىي ئىش بولۇپ قالدى. ئەمدى ئۇلار نېمىگە قىزىقىدىكەن؟ مېنىڭكى ئومۇمىي كۆزىتىشىمنى ئېيتقان چاغدا ئۇلار رىياسەتچىلەرنى دوراپ سۆزلەشكە قىزىقىدىكەن، ھە؟ يەنى ئېكرانغا چىقىپ شۇنداق راۋان سۆزلەشكە قىزىقىدىكەن. شۇڭلاشقا بۇ قېتىمقى مېنىڭكى ئوڭۇم چۈشىنى ئېيتقان چاغدا بىزگە گەرچە ئىلگىرىلەش بولغان بولسىمۇ، لېكىن ئۇلارنىڭ قىزىقىدىغىنى يەنىلا ئېكراندا راۋان سۆزلەش. ئۇنداقتا شۇڭلاشقا مەن ئىزچىل تۈردە بۇ رىياسەتچىلەردىن بىر سوئالنى سوراپ كەلدىم. ئۇ بولسىمۇ، سىلەرچە رىياسەتچىلىك زادى نېمىدىن دېرەك بېرىدۇ؟ رىياسەتچىلىك دېگەن پەقەت توغرا تەلەپپۇز ۋە راۋان تىل بىلەن سۆزلەشنىڭ ئۆزىدە رىياسەتچىلىكمۇ دەپ مەن جىق سورىدىم بۇ سوئالنى. لېكىن بۇنىڭغا نىسبەتەن ھېچقانداق ئېنىق جاۋاب چىقمىدى. ھازىر بىزنىڭكى رىياسەتچىلىكىمىز قانداق ھالەتتە؟ پۈتكۈل جۇڭگونىڭكى مىقياسىدا ئېلىپ ئېيتقان چاغدا بىزنىڭكى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىدىن تارتىپ تاكى يەرلىك ئىستانسىلارغىچە بولغان بىزنىڭكى تېلېۋىزىيە رىياسەتچىلىكىمىز ھازىر قانداق ھالەتتە تۇرۇۋاتىدۇ؟ رىياسەتچىلىكىمىز، رىياسەتچىلەرنىڭكى ئومۇمىي پسىخولوگىيەسى ھازىر قانداق ھالەتتە؟ ھازىر مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭكى رىياسەتچىلىرىگە قاراپ باقايلى بىز. ھازىر بۇلارنى بىر تۇتۇپ باقايلى. مەسىلەن، سىلەر بىلىسىلەر، بىر مەزگىل تېلېۋىزىيەدە تەسىر كۆرسەتكەن شەخس لى يۇڭ. ھازىر مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىدىن چىقىپ كەتتى. شۇنداقمۇ؟ چۈ يۇڭيەن، بۇمۇ ھازىر تېلېۋىزىيە ئىستانسىسىدىن چىقىپ كېتىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ، ھە؟ رەسمىي ئىستېپا بېرىش، ئىستېپانامىسىنى يېزىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، دۇڭ چىڭ دەپ بىر رىياسەتچى ئايال بار. بۇ مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭكى، مەسىلەن، مۇشۇ چاغانلىق كېچىلىككە قاتنىشىش رىياسەتچىلىكىنى قىلىۋاتىدۇ. لېكىن دۇڭ چىڭنى بىر قېتىملىق مەخسۇس زىيارەت قىلغان چاغدا دۇڭ چىڭ شۇنداق بىر نەرسە دېدى. ئۇ بولسىمۇ ئۆزىنىڭكى ئىنتايىن ئىچى سىقىلىۋاتقانلىقىنى دېدى. ناھايىتى روھىي ھالىتىنىڭكى نورمال ئەمەسلىكىنى ئېيتتى. نېمىشقا؟ چۈنكى بۇنىڭكى سەۋەبى ئىنتايىن مۇھىم بىر نۇقتا بىلەن چېتىلىشى مۇمكىن. ئۇ بولسىمۇ بىز بايا ئېيتقان نۇقتا، يەنى دۇڭ چىڭ زادى نېمىگە قىزىقىدۇ دېگەن مەسىلە. بايا ئېيتقاندەك بىزنىڭكى رىياسەتچىلىرىمىز، رىياسەتچىلەرنى دوراش قىزىققانغا ئوخشاش، دۇڭ چىڭ زادى نېمىگە قىزىقىدۇ؟ جۇ جۈن دەپ بىر رىياسەتچى بولغان، ھە، ئۇ مۇشۇ سەنئەت باياتنىڭكى ھازىرقى رىياسەتچىلىك قىلىۋاتىدۇ. لېكىن جۇ جۈننى بىر قېتىم جوۋ رۇنفا ئىنتايىن ئوسال ئەھۋالدا قويدى. بەلكىم كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن، ھە؟ جوۋ رۇنفا قانداق ئوسال ئەھۋالدا قويدى؟ چۈنكى جۇ جۈنگە ئۇ سالام قىلدى، تىزلىنىپ تۇرۇپ سالام قىلدى. نېمە ئۈچۈن تىزلىنىپ تۇرۇپ سالام قىلدى؟ جوۋ رۇنفا شۇنداق دېدى، مەن جۇ جۈن سېنى بەك چوڭ بىلىمەن دېدى. نېمىشقا دېسەڭ، سەن ئۆتكەنكى چۈنجيې ۋەنخۇيدا سۆزلىگەن چاغدا بىر گەپنى قىلدىڭ، يەنى مەن 2 يىلغىچە خىزمەتنىڭ ئالدىراشلىقىدىن ئاپامنى يوقلايدىغان ۋاقىت يوق دېگەن. سەن بەك ئۇلۇغ ئادەمكەنسەن، سەن خىزمەت دەپ ئاپاڭنى يوقلىيالماپسەن، مەن سېنى ھۆرمەت قىلىمەن دەپ تازىم قىلدى. شۇنىڭ بىلەن بۇ يەردە جۇ جۈن ئىنتايىن ئوسال ئەھۋالغا قالدى. بۇ نېمىنى چۈشەندۈرىدۇ دېسە، تېگىدە ئېيتقان چاغدا جۇ جۈننىڭكى تېگى، ئۇ ئەسلى ھەربىي ئۆمەكنىڭكى سەنئەت ئارتىسى. لېكىن ئۇنىڭكى قىلىۋاتقان رىياسەتچىلىكى سەنئەت پروگراممىسى. شۇڭلاشقا ئۇنىڭكى سۆزىدىكى بۇ خىل ئاجىزلىق ئەمەلىيەتتە بىزنىڭ رىياسەتچىلىكىمىزدىكى نۇرغۇن ئاجىزلىقلار خەلقئارادىكى نۇرغۇن شەخسلەرنىڭكى ياكى ئىدىيەسى ئوخشىمايدىغان كۆز قاراشلارنىڭكى نازارىتى ئاستىدا ياكى ئۇلارنىڭكى مۇشۇنداق شاڭخۇ قىلىش ئاستىدا تۇرىدۇ، ھە. پەقەت بىفۇجيەنلا ھازىرغا كەلگۈچە ئۆزىنىڭكى يېمىرلىقىنى ساقلاپ كېلىۋاتىدۇ، ھە. نېمىشقا ساقلاپ كېلىۋاتىدۇ دېسە، چۈنكى ئۇنىڭ مائاشى ئىنتايىن يۇقىرى. ئۇ پۇلدىن ۋاز كېچەلمەيۋاتىدۇ. ئەمدى ھازىر بىزنىڭكى مەركىزىي ئىستانسىدا نېمەت بار. چۈنكى شياۋيا يوقاپ كەتتى. شياۋيامۇ زېرىكتى. چۈنكى ئاڭلاشقا قارىغاندا شياۋيامۇ ئەينى ۋاقىتتا مۇشۇ رىياسەتچىلەرنى دوراش تەرەپ قىزىقىپ كېتىدۇ. نەتىجە نېمە بولدى دېسە، ئۇنىڭدىمۇ ئاخىرى چېكىنىش بولدى. روھىي جەھەتتە چېكىندى. شۇنىڭ بىلەن ئۇمۇ ئاخىرى سەھنىدىن چېكىندى. ئەمدى نېمەت كەلدى. نېمەت چىقىۋاتىدۇ. لېكىن نېمەت نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ نېمەت ھەر بىر، ھازىر كەيمىن داجى دېگەن بىر پروگرامما ئىشلەۋاتىدۇ. بۇ پروگراممىنىڭ ئەڭ زور ئاجىزلىقى نېمە؟ بۇ پروگراممىدا ھەر بىر ناخشىنى تېپىۋالغان ئادەمگە 1000 كويدىن، يەنى گازىر پۇلى بېرىۋاتىدۇ. بۇ نېمە مەسىلىنى چۈشەندۈرىدۇ دېسە، نېمەتنىڭكى ئۆزىنىڭكى ھازىر ئايلىق مائاشى 500-600 مىڭ كويغا يېتىدۇ. لېكىن بۇ بىر ناخشىنى سەھنىگە چىقىپ، ناخشىنى تېپىۋالغان ئادەمگە 1000 كويدىن پۇل بېرىدۇ. ئەڭ ئاخىرىدىكى ناخشىنى تاپالماي قالسا، 5000 كوينىڭ ھەممىسىنى قايتۇرۇپ كېلىدۇ. يوق بولىدۇ. بۇ نېمىنى چۈشەندۈرۈۋاتىدۇ دېسە، بۇ يەردىكى پروگرامما لايىھەلەش گۇرۇپپىسىنىڭكى ئىنتايىن ناچار بولغان بىر خىل ھەرىكەتنى، پائالىيەتنى ئېلىپ بېرىۋاتقانلىقىنى چۈشەندۈرىدۇ. ئۇ بولسىمۇ، بىزنىڭ جۇڭگو تېلېۋىزىيەسىدە قانداق مەسىلە بار دېسە، جۇڭگو تېلېۋىزىيەسىدىكى ئەڭ ئېغىر مەسىلە پۈتكۈل پۇلنى ئۆزى ئېلىۋېلىپ، تاماشىبىنلارنى جەلپ قىلىدىغان، خەلق پۇل ئارقىلىق كىشىلەرنى جەلپ قىلىدىغان ماۋۇ فۇنكسىيەنى قەتئىي قوبۇل قىلمايۋاتىدۇ. مەسىلەن، بىز BBCنىڭ نۇرغۇن پروگراممىلىرىنى كۆرىمىز. BBC نىڭ پروگراممىلىرىدا سىز پەقەت 1 سوئالغا بىرلا جاۋاب بەرسىڭىز، 30 مىڭ دوللار ياكى 30 مىڭ ياۋرو ئالىسىز. بۇ 30 مىڭ ياۋرو بىلەن سىز بىر يىل ساياھەت قىلغىلى بولىدۇ. دېمەك، ئۇلار نېمە ئىش قىلىدۇ دېسە، ئۆزىنىڭكى مەنپەئەتىنى ئەڭ تۆۋەن دەرىجىدە كىچىكلەشتۈرۈش ئارقىلىق تاماشىبىنلارنىڭ مەنپەئەتىنى يۇقىرى كۆتۈرىدۇ. لېكىن بىزنىڭكى نېمەتنىڭ پروگراممىسىنىڭكى بۇ خىل ئاجىزلىقى ھازىرغىچە نۇرغۇن تاماشىبىنلارنىڭ دىققىتىنى تارتالمايۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئاچۇ دەپ بىر رىياسەتچى بار. بۇ رىياسەتچىمۇ ئۆتكەندە بېيجىڭدا بىر قېتىملىق لېكسىيەدە ئۆزىنىڭكى بۇ رىياسەتتىن تولۇق زېرىككەنلىكىنى ھەمدە قىلمايدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. شۇنىڭغا ئوخشاش، پەقەت رىياسەتچىلىك، ھازىر مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىدىكى رىياسەتچىلىك ساھەسىدە پەقەت بىردىنبىر سۈي يۇڭيۈەنلا، بەييەن سۇڭلا ئۆزىنىڭكى، مۇنداق ئېيتقان چاغدا تەسىرىنى ۋە تەسىر كۈچىنى ساقلاپ تۇرۇۋاتىدۇ. نېمىشقا؟ شۇ نەرسىنى بىز كېسىپ ئېيتالايمىزكى، سۈي يۇڭيۈەن ۋە بەييەن سۇڭلارنىڭكى قىزىقىش نۇقتىسى باشقا رىياسەتچىلەرنىڭكىگە قەتئىي ئوخشىمايدۇ. بۇ يەردىكى بايا ئېيتقاندەك رىياسەتچىلىككە بولغان قىزىقىش ئەمەس، بەلكى بەييەن سۇڭنىڭ پۈتكۈل قىزىقىۋاتقىنى، بەلكى پۈتكۈل جۇڭگونىڭ تەقدىرى بولۇۋاتقان بولۇشى مۇمكىن. ۋە شۇنداقلا سۈي يۇڭيۈەننىڭ قىزىقىۋاتقىنى پۈتكۈل خەلقنىڭكى تۇرمۇشى بولۇۋاتقان بولۇشى مۇمكىن. شۇڭلاشقا بۇ يەردە بىر نەچچە رىياسەتچىلەر ئۆزىنىڭكى تەسىر كۈچىنى ھازىرغىچە ساقلاپ كېلىۋاتىدۇ. شۇڭلاشقا بۇ يەردىكى ئەڭ مۇھىم مەسىلە، قىزىقىش مەسىلىسى. ئۇنداقتا زادى مۇشۇ گەپلەرنى قىلىش ئارقىلىق، خوش، بىز رىياسەتچىلىككە قىزىقىشىمىز كېرەكمۇ، نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنداقتا رىياسەتچىلىك قانداق ھادىسە دېگەن مەسىلە. رىياسەتچىلىكنى 30-40-يىللاردا ئامېرىكىدا پەيدا بولغان، يەنى مۇشۇ ئامېرىكىدا رادىيونىڭ پەيدا بولۇشى بىلەن شەكىللەنگەن بىر خىل كەسىپكەن. بۇ كەسىپنى ئەينى ۋاقىتتا ئامېرىكىدا ئىنگلىزچىدا ئانكورمەن دېگەن بىر سۆز بىلەن ئاتاپتىكەن. بۇ ئانكورمەن دېگەن سۆز كالتەك توپ مۇسابىقىسىدىكى كالتەك توپنى ئەڭ ئاخىرقى نۇقتىغا يەتكۈزۈپ بەرگۈچى ياكى شۇنداقلا مۇسابىقىنى تەشكىللىگۈچى شەخسكەن. كېيىن 80-يىللاردىكى CNN ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، يەنى CNN پەيدا بولغاندىن كېيىن ئامېرىكىدىكى خوست دېگەن سۆز بىلەن رىياسەتچىلىك ھازىر ئاتىلىپ كېلىۋاتقان. بۇ يەردىكى بۇ خوست دېگەن سۆزنىڭكى مەنىسى نېمە؟ بۇ سۆزنىڭكى ھازىرقى مەنىسى يېزىش، تۈزۈش، تارقىتىش ۋە شۇنداقلا رېژىسسورلۇقتىن ئىبارەت ئۈچ نۇقتىنى ئۆزىگە ۋەزىپە قىلغان مەلۇم خەۋەرنى تارقىتىشتىكى ھالقىلىق شەخس دېگەن مەنىسى باركەن. شۇڭلاشقا بۇ نۇقتا بىزنىڭكى رىياسەتچى دېگەننىڭكى قانداق ئۇقۇم ئىكەنلىكىنى بىزگە چۈشەندۈرۈپ بېرىدۇ. بىز ئۆتكەندە جىنگاڭشەندە بىر قېتىملىق رىياسەتچىلەر ئۇچرىشىش يىغىنى ئېچىلدى. بۇنىڭدا جىڭ يىدەن سۆزلىدى. ۋە شۇنداقلا سۆزلەش جەريانىدا جۇڭگو گۇاڭبو شيېخۇينىڭكى جۇشىسى لىلەن دېگەن ئادەم بىر گەپنى قىلدى. ئۇ بولسىمۇ، ئۇ ئامېرىكىدا ئۇزۇن مەزگىل تۇرۇپ رىياسەتچىلىكنى تەتقىق قىلغان ئىكەن. بۇ ئامېرىكىدا دىكتور دېگەن گەپ يوق دەيدۇ. پەقەت مۇشۇ بايا ئېيتقاندەك خوستېس بىلەن تارقاتقۇچى ياكى كامبوجا ئۇچۇرنى تارقاتقۇچى دېگەن ئادەم بار بۇ يەردە. بويۈەن ياكى بىزنىڭكى دىكتور دېگەن گەپ يوق دەيدۇ. دېمەك، بۇ بىزگە بەزى مەسىلىلەرنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. ئۇ بولسىمۇ رىياسەتچىلىك ئامېرىكىدا پەيدا بولغان بىر خىل كەسىپ. شۇڭلاشقا ئۇنىڭكى ئەسلى پەيدا بولغان مەزگىلدىكىلا ئۇنىڭكى ئەڭ ھالقىلىق مەنىسى نېمە دېسە، كالتەك توپ مەيدانىدىكى ئەڭ ئاخىرقى، نۇرغۇنلىغان كىشىلەرنىڭكى كۈچىنى ئۇلاپ، بىر-بىرسىگە ئەڭ ئاخىرقى توپنى يەتكۈزۈپ بەرگۈچى. ۋە شۇنداقلا يېزىش، سۆزلەش، تارقىتىش ۋە شۇنداقلا رېژىسسورلۇق ھالقىلىرىنى ئۈستىگە ئېلىپ، ئەڭ ئاخىرقى مەسئۇلىيەتنى ئۈستىگە ئالغۇچى. بۇ نېمىنى چۈشەندۈرىدۇ دېسە، رىياسەتچى ئىنتايىن يۇقىرى سەۋىيەلىك شەخس دېگەن گەپ. شۇڭلاشقا شۇنىڭدىن كېيىن 40-50-يىللاردا ئامېرىكىدا نۇرغۇنلىغان رىياسەتچىلەر مەيدانغا كەلگەن. مەسىلەن، خۇالەيشى، باربارا ئوپرا دېگەن ئوخشاش رىياسەتچىلەر ۋۇجۇدقا كەلگەن. بۇلار ئۆزىنىڭكى مۇشۇنداق ھالقىلىق شەخس، ئەڭ دەسلەپ ۋۇجۇدقا كېلىشىدىلا مۇشۇنداق ھالقىلىق شەخس بولۇش رولى بىلەن ئامېرىكا جەمئىيىتىدە 30-40 يىل تەسىر كۆرسەتكەن. ھەتتا رىياسەتچىلەرنىڭ ئىچىدىن چىقىپ زۇڭتۇڭ بولغان. مەسىلەن، رېيگان رىياسەتچىلىكتىن چىقىپ زۇڭتۇڭ بولغان. ئۇلار ئامېرىكىدىكى بۇلار تەسىرلىك شەخسلەر زۇڭتۇڭدىن كېيىن قالسا ئىككىنچى نومۇرلۇق شەخسلەرگە ئايلانغان. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇلارنىڭ دۇنياغا كېلىشىلا مەۋجۇت بولۇشىدا بايا ئېيتقاندەك ئىنتايىن مۇھىم شەخس. ئۇنىڭكى تەپەككۇرى، ئىدىيىسى ئىنتايىن ئىلغار. جەمئىيەتكە تەسىر كۆرسىتەلەيدۇ. شۇڭلاشقا بۇ يەردىكى مەسىلە نېمە دېسە، بۇ يەردىكى تۈپ مەسىلە شۇ ئاخباراتنى، رىياسەتچى ھالقىلىق ئاخباراتنى يەتكۈزگۈچى. يەنى شۇنداق ئېيتقان چاغدا، مەلۇم خەۋەرنىڭكى ياكى ئۇچۇرنىڭ ئۆزى شۇ رىياسەتچى. ئۇنداقتا نۇرغۇن مەسىلىنى ئېيتتۇق، ئۇنداقتا رىياسەتچى ئامېرىكا مۇشۇنداق تەرەققىي قىلغان، ئامېرىكىدىكى ئىنتايىن چوڭ ھالقىلىق تەسىرى بار بىر كەسىپكەن، رىياسەت. خوش. بىز ئۆتكەندە مۇسابىقە ئېلىپ باردۇق. ھەل قىلغۇچ مۇسابىقە بەلكىم كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. ھەل قىلغۇچ مۇسابىقىمىزدا قەشقەردىن كەلگەن ئەسقەر دېگەن بىر بالا بار. ئۆزى ساقچى. بۇ بىز بۇ مۇسابىقىنى ئېلىپ بارغان چاغدا بىر مەسىلە ئاشكارىلاندى. ئۇ بولسىمۇ بىز 2 مىنۇت ۋاقىت بېرىپ بىر ئادەمنى زىيارەت قىلىش توغرۇلۇق ئەسقەرگە ۋاقىت بەردۇق. ئەپسۇس، چاتاقى 2 مىنۇتنىڭ ئىچىدە بىرمۇ سوئال سورىيالمىدى. بەلكىم كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. بىرمۇ سوئال سورىيالمىدى. خوش، بۇنىڭ سەۋەبى نېمە؟ ھازىر مېنىڭ ئاڭلىشىمچە ئەسقەر قالغان شۇنداق دېسەڭىز قوبۇل قىلىنىدۇ. بۇ نېمىنى چۈشەندۈرىدۇ؟ مەسىلەن، ئەگەر مەن ئۆمەرجان ئاكامغا قىزىقسام، مەن ئۆمەرجان ئاكامدىن بىر سوئالنى چوقۇم سورىۋالغۇم كېلىدۇ، شۇنداقمۇ؟ بۇ يەردە ئابابەكرىنىڭ بىز 2 مىنۇت ۋاقىت بەرسەك، نەق مەيداندا سورىيالمىغانلىقى نېمىنى چۈشەندۈرىدۇ؟ دېمەك، بىز ئەسقەرنىڭ روھىدا بۇ زىيارەت ئوبيېكتىغا ھېچقانداق قىزىقىشنىڭ يوقلۇقىنى چۈشەندۈرىدۇ. مەسىلەن، ئەينى ۋاقىتتا بىزنىڭكى بۇ يەردە زىيارەت ئوبيېكتى كىم دېسە، كوچىلارغا كىتاب جازىسى ئاچقان، كىتاب جازىسى قويغان ھېلىقى، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم، بىر ئايال بار. ئىززەت. ئىززەت. دېمەك، مەسىلەن، ئەسقەر، بىر شەخس كوچىلارغا نېمە ئۈچۈن كىتاب جازىسى قويىدۇ؟ بىر ئادەم نېمە ئۈچۈن ياخشىلىق قىلىشنى خالايدۇ؟ بۇ ئادەمنىڭكى روھىدىكى بىر ياخشى ئىش قىلىشنىمۇ ياكى ئۆزىنى تونۇتۇشمۇ؟ خوش، ئۇنداق بولسا بۇ خىل ياخشى ئىش قىلىشقا جەمئىيەت قانداق قارايدۇ؟ جەمئىيەتنىڭ ئىنكاسى قانداق بولىدۇ؟ مېنىڭچە، بۇ مەسىلىلەرگە ئەسقەردە ئويلىنىش يوق ياكى قىزىقىش يوق. بۇنىڭدىن باشقا بىز ھەل قىلغۇچ مۇسابىقىدە مەن 12 سۈرەتنى تاللاپ شۇ چاغدا چىقىرىپ بەرگەن. بەلكىم كۆردۈڭلار، ھە؟ 12 سۈرەت. 12 سۈرەتنىڭ ھېچقايسىسى بىرسىمۇ شۇ سۈرەتنىڭ ئېنىقلىمىسىنى ياكى دىڭۋېيسىنى، بۇ سۈرەتنىڭ نېمە ئىكەنلىكىنى ئېيتىپ بېرەلمىدى. خوش، بۇ نېمىنى چۈشەندۈرىدۇ؟ بۇ بىزنىڭكى رىياسەتچىلەرنىڭكى جەمئىيەتتە شۇنداق قىزىق نۇقتا بولۇۋاتقان بىر ھادىسىلەرگە بولغان زادى قىزىقىشنىڭ بار ياكى يوقلۇقىنى چۈشەندۈرىدۇ. ھەتتا گاڭنام ستايل دېگەن ئۇسسۇلنى بىز چىقاردۇق شۇنىڭغا. شۇنىڭغا غۇلجىدىن كەلگەن بىر رىياسەتچى ھېچقانداق ئېنىقلىما بېرەلمىدى. ئۇ توغرىلىق بىرمۇ ئۇچۇرنى دېيەلمىدى. بۇ نېمىنى چۈشەندۈرىدۇ؟ بۇ دېمەك، بۇ رىياسەتچىنىڭكى دۇنيادا بولۇۋاتقان دۇنياۋى ئىشلارغا، ئۆزىنىڭ تۇرمۇشىغا بۆسۈپ كىرىۋاتقان ئىشلارغا بولغان قىزىقىشنىڭ ئىنتايىن يېتەرسىزلىكىنى چۈشەندۈرىدۇ. بىز ئەينى ۋاقىتتا گاڭنام ستايلنى ئابلاجان ئىككىلى ئوينىغان تۇغان. نېمىشقا دېگەن چاغدا مەن پەقەت بىرلا ئۇچۇرنى ئاڭلاپ بۇ ھادىسىگە دەھشەت قىزىقتىم. ئۇ بولسىمۇ نېمە دېسە، ئەينى ۋاقىتتا بىر ناخشىنىڭكى چېكىلىش سانى بىز ئابلاجان ئىككىمىز ئوينىغان ۋاقىتتا 450 مىليونغا يەتكەن تور چېكىلىش سانى. كېيىن بىز ئابلاجان ئىككىمىز ئوينىغاندىن كېيىن بۇنىڭ تەسىرى تېخىمۇ ئېشىپ كەتتى. كېيىن 1 مىلياردقا يەتتى. كېيىن ئابلاجان ئىككىمىزگە قەلەم ھەققى كەتتى، ئالمىدۇق. مەن بۇ 400 مىليون دېگەن ساننى ئاڭلىغان ھامان مەن دەرھال بۇ تېمىنى جىددىي كىرىشتىم. ھەتتا ئۆزۈم ئوينىدىم. مەن نەق مەيداندا ئوينايمەن دېگەن چاغدا ئابلاجان ھەيران قالدى. خوش، مەن بۇنىڭغا نېمىشقا قىزىقىمەن؟ مەن نېمە، چۈنكى بۇ يەردە بىر مەسىلە بار. بۇ يەردىكى مەسىلە نېمە ئۈچۈن بىر ناخشا دۇنيادا شۇنچە تەسىر قوزغايدۇ؟ بۇنىڭغا ئۇلاپ يەنە بىر باغلانما دەسسەم قىلىمەن. ئۇ بولسىمۇ كورېيەدە 50 مىليون نوپۇس بار. چاۋشيەندە 30 مىليون نوپۇس بار. نېمە ئۈچۈن كورېيەدە 50 مىليون نوپۇس بار بىر دۆلەتتىن، بىر مىللەتتىن شۇنچىلىك دۇنياغا تەسىر كۆرسەتكەن بىر شەخس چىقتى؟ ئەپسۇس، 30 مىليون نوپۇس بار چاۋشيەندىن نېمە ئۈچۈن بىرمۇ ئادەم چىقمىدى؟ ھازىرغىچە بىز ھېچكىمنى تونۇمايمىز چاۋشيەندىن. بۇ بىر مەسىلىنى چۈشەندۈرىدۇ. بۇ يەردىكى مەسىلە، بىز ھېچقانداق ۋاقىتتا مەلۇم مىللەتنى ئۆت، مەلۇم مىللەتنى ئەقىللىق دېيىشكە بولمايدۇ. بۇ يەردە مىللەتنىڭكى ئىقتىدارىنى جارى قىلدۇرىدىغان نەرسە دۆلەتنىڭ تۈزۈمى. دېمەك، بۇ يەردە بىر قانچە باغلانما تەسەۋۋۇرلار مېنىڭ قىزىقىشىمنى قوزغىدى. ھەم شۇڭلاشقا بۇ باغلانما تەسەۋۋۇرلار مېنىڭ بۇ ناخشا ھەققىدىكى تونۇشۇمنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇردى. خۇددى شۇنىڭغا ئوخشاش، بۇ يەردە 12 پارچە رەسىمنىڭ ھەممىسىنى تونۇمىدى بىزنىڭكى بالىلار. بۇ رەسىمنىڭ زادى نېمە دېمەك دېگەن سوئال تامان تونۇمىدى. ئەسقەرگە بىز تۆت ئايفوننى ئويناۋاتقان تۆت ئادەمنىڭ رەسىمىنى كۆرسەتتۇق. ئۇ ئايفوننى تونۇماي، نوجيا دەپ قويدى، ھە؟ ئۇ رەسىمدىن بۇلارنىڭ تۆتىلىسىنىڭ تېلېفونى باركەن، بىزنىڭ ئۆيدىمۇ بار دەيدۇ. ھە، بىزنىڭ ئۆيدىمۇ بار، دادامنىڭمۇ بار، ئاپامنىڭمۇ بار، مېنىڭمۇ بار دەيدۇ. ئۇنىڭ قوزغىقى كۆپتۇ رەسىمنى كۆرۈپ، ھە؟ ئۇلار مۇشۇ رەسىمنى كۆرسە، سېنىڭ تېلېفونۇڭ يوق ئوخشايدۇ دەپ قويدى. نەتىجىدە نېمە بولدى؟ نەتىجىدە بۇ رىياسەتچىلەرنىڭ ھەممىسىدە بىزگە ئەلۋەتتە نۇرغۇن ئىنكاسلار بولدى. بۇ ئىنكاسلارنىڭ ئىچىدە بۇ بالىلارنىڭكى ياخشىكەن، سەۋىيەسى ياخشىكەن دېگەنلەر بولدى. لېكىن رەسمىي زىيالىيلارنىڭ ئىچىدىن جەمئىيەتلىك بىزنىڭ ھەر قانداق پروگراممىغا دېھقانلار بىر خىل باھا بېرىدۇ، زىيالىيلار بىر خىل باھا بېرىدۇ، ئوتتۇرا قاتلامدىكىلەر بىر خىل باھا بېرىدۇ. لېكىن مېنىڭ ئەڭ چوڭ ئۆلچەم قىلىدىغان نەرسەم مۇشۇ يۇقىرى قاتلامدىكى زىيالىيلارنىڭكى ئۆلچىمى ئاساس قىلىدۇ. بولۇپمۇ مېنىڭ ئۆلچەم قىلغان ئۆلچىمىم ئىنتايىن كونكرېتنى. ئۇ بولسىمۇ 30 ياشتىن 40 ياشقىچە بولغان دوكتورلار. بىزنىڭكى زىيالىيلارنىڭ ئەڭ چوڭ ئاۋانگارتى. بۇلارنىڭ ئۆلچىمى قىلىدۇ. نۇرغۇن زىيالىيلارنىڭ ئۆلچىمى نېمە بولدى؟ بىزنىڭكى بالىلار بەك ئاجىزكەن. شۇڭلاشقا بۇ مەسىلە بىزدىكى رىياسەتچىلىك بولغان ئۇقۇمنىڭكى بايا ئېيتقاندەك مەسىلىنىڭكى ناھايىتى ئېغىرلىقىنى چۈشەندۈرىدۇ، ھە. خوش، ئۇنداق بولسا بۇ يەردىكى بۇ مەسىلە زادى نەدىن كېلىپ چىققان؟ بۇ مەسىلە بايا ئېيتقاندەك، بىرىنچىدىن، بۇ يەردىكى ئۈچ خىل ئامىل بار، ھە. مۇشۇ بىزنىڭكى رىياسەتچىلەرنىڭ بايا ئېيتقاندەك ئۆز ئىچكى جەھەتتىكى سىقىلىش، ئورنىنى تاپالماسلىق، چېكىنىپ چىقىپ كېتىش. مەسىلەن، ھازىر مانا ئېيتقاندا مەركىزىي ئىستانسىدىكى داڭلىق رىياسەتچىلەرنىڭ ھەممىسى تېرە بېرەن بولۇپ كەتتى دېسەك بولىدۇ، ھە. ھەممىسى ئاسان چېكىنىپ چىقىپ كېتىدۇ. ئۇنداقتا بۇ خىل ھادىسىنىڭ كېلىپ چىقىش سەۋەبى نېمە؟ بايا ئېيتقاندەك، بىرىنچىسى بالىلارنىڭكى خۇددى بىزنىڭ بالىلارغا ئوخشاش. جۇڭگو ياشلىرىنىڭكى، مەسىلەن، رىياسەتچىلىكتىكى بولغان قىزىقىش نۇقتىسىدىكى مەسىلە. بۇ بىر ئىنتايىن مۇھىم نۇقتا. ئىككىنچىسى مەسىلە نېمە دېگەن چاغدا، سوتسىيولوگىيەدە بىر ئۇقۇم باركەن. ئۇ بولسىمۇ مېدىيانىڭكى ئەڭ چوڭ بىر كۆرۈلۈۋاتقان ئاجىزلىق. ئۇ بولسىمۇ رادىيو، تېلېۋىزىيە، ئەينى ۋاقىتتا ئامېرىكىدا پەيدا بولغان مېدىيا ئاجىزلىقى. ئۇ نېمە ئاجىزلىق دېسە، مېدىيانىڭكى مەس قىلىش ئەكس ئىنكاسى دېگەن بىر ئۇقۇم بار ئىكەن، ھە؟ بۇ قانداق ئۇقۇم دېگەن چاغدا، مەسىلەن، ھازىر بىزدە قاناللار ئىنتايىن كۆپىيىپ كەتتى، تېلېۋىزور دېگەن ئىنتايىن كۆپ، خەۋەر ئۇچۇرلار ئىنتايىن كۆپ. شۇڭلاشقا نېمە بولسا، ئادەملەر ھەر خىل ئۇچۇرلارنى كۆرۈۋېرىش جەريانىدا ئادەملەردە بىر خىل مەستلىك تۇيغۇسى پەيدا بولىدۇ. ئۇ قانداق مەستلىك تۇيغۇسى دېسە، ھەر خىل غەلىتە ئۇچۇرلاردىن مەست بولۇپ، غەلىتە ئۇچۇرلارغا ئېران قىلمايدىغان، پەرۋا قىلمايدىغان. مەسىلەن، پالانچى ئادەم مۇنداق ئادەم ئۆلۈپتۇ، پالانچى ئادەمنى شىر يەۋېتىپتۇ دېسىمۇ، ئۇنداق ئىشلارغا دىققەت قىلمايدىغان. شىر يېسە يېمەمدۇ دەيدىغان، ھە؟ بۇ مېدىيانىڭكى مەست قىلىش ئەكس. مەسىلەن، بىز ھازىر نىسبەتەن شۇنداق بولۇپ قالدۇق، ھە؟ بەزى ئالاھىدە ئۇچۇرلارغا قانچە پەرۋا قىلىپ كەتتۇق. مانا بۇ خىل پەرۋاسىزلىق، مېدىيانىڭكى پەرۋاسىزلىقى نېمىنى كەلتۈرۈپ چىقارغان دېسە، بىزنىڭ تېلېۋىزىيەگە غايەت زور، ياكى ئۇچۇر مېدىيالارغا ئىنتايىن زور بېسىم كەلتۈرۈپ چىقارغان. بۇ خىل مېدىيالار بېسىمى نېمىنى كەلتۈرۈپ چىقارغان؟ بىزگە رىياسەتچىلەردىكى بايا ئېيتقاندەك، دۇڭشىڭغا ئوخشاش رىياسەتچىلەردىكى ئىشسىزلىقنى كەلتۈرۈپ چىقارغان. بۇ ئىككىنچى سەۋەب. ئۈچىنچى سەۋەب نېمە؟ ئۈچىنچى سەۋەب، ئۆتكەندە بىز جىڭ گاڭشەندە جىڭيىدەن سۆز قىلدۇق. سۆز قىلغان چاغدا ئۇ مۇنداق دېدى، ھە. بىز ئىلگىرى مۇشۇ قىزىق نۇقتا ھەققىدە سۆھبەتنى، يەنى جاۋدەن فاڭدەن ئىشلىگەن چاغدا، بۇرۇن ناھايىتى ياخشى. بىز ئۆتكەندە بىر قېتىم مۇشۇ زادى مۇشۇ قىزىق نۇقتا ھەققىدە سۆھبەت پروگراممىمىزنى بىر قاتتىق كۆرىدىغان قىلىۋېتەيلى دەپ، پۈتۈن ئۆمەك بويىچە كۈچەپ، بىز مۇشۇ بەزى مەسىلىلەرنى ئوتتۇرىغا ئاشكارىلايلى دەپ قاتتىق كۈچىدۇق دەيدۇ. قاتتىق كۈچەپ نەچچە پروگرامما ئىشلىدۇق دەيدۇ. ئىشلىسەك، بىز بۇرۇن مۇشۇ قىزىق نۇقتا سۆھبەتتە، قىزىق نۇقتا ھەققىدە سۆھبەت پروگراممىمىزدا بۇرۇن مۇشۇنداق ئىشلەيدىغان بولساق، بىزگە 500-600 پارچە خەت كېلەتتى. نۇرغۇن تېلېفونلار، ئۇچۇرلار كېلەتتى. بۇ قېتىم ساقلاپ ئولتۇرساق بىرمۇ خەت كەلمىدى. بەك ساقلاپ كەتتۇق، پوچتىخانىلار باردۇق دەيدۇ. بىرمۇ خەت يوق. نېمە ئىش بولدى؟ نېمە ئىش بولدى؟ چۈشەنمىدۇق دەيدۇ. جىڭيىدەن، جىڭيىدەن دېگەن ئايالنى تونۇيسىلەر. ئۇ ئىنتايىن تېڭىرقاش ھالىتىدە ھازىر دورا يەۋېتىپتۇ. بۇ نېمىنى چۈشەندۈرىدۇ؟ بۇ ئىنتايىن مۇھىم بىر مەسىلىنى چۈشەندۈرىدۇ. خۇددى مەن ئويلاۋاتقان مەسىلىنى ئۇ ئويلىمىدى. ئۇ بولسىمۇ بىزنىڭ مېدىيا ۋاسىتىلىرىمىزنىڭكى، مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىدىن تارتىپ يەرلىككىچە مېدىيا ۋاسىتىلىرىمىزنىڭكى تومۇرى خەنزۇچە ئېيتقان چاغدا ياكى ئۇچۇر ئېچىۋېتىش چاغلىقى ئاللىقاچان ۋېيشىن ۋېيبودىن قالدى. بىز ئۈزۈل-كېسىل ئۇچۇر ۋاسىتىسى جەھەتتە ئارتتا قالدۇق. شۇڭلاشقا بىز ئەمدى قانداق قىلىمىز؟ دېمەك، بۇ خىل بىزدىكى مېدىيا ۋاسىتىلىرىدىكى چەكلىمىلىك، بىز ھازىر ۋېيشىندا ئاڭلاۋاتقان ئۇچۇرلارنىڭكى قىممىتى، دەرىجىسى ئاللىقاچان سىزنىڭكى قىزىقلىق ھەققىدىكى سۆھبەت پروگراممىسىنىڭ كەينىدە قالدى. قىزىقلىق پروگرامما ئۇچۇرغا كەينىدە قالدى. شۇڭلاشقا بۇ يەردىكى مۇشۇ ئۈچ خىل ئامىل بىزنىڭكى رىياسەتچىلىرىمىزنى ياكى دىرېكتورلىرىمىزنى بايا ئېيتقاندەك ئىنتايىن ئېغىر دەرىجىدىكى تېڭىرقاش، سىقىلىش ھالىتىگە كەلتۈردى. خوش. گەرچە ئەھۋال شۇنداق ئېغىر بولسىمۇ، لېكىن بىز بۇ خىل ئەھۋالغا قانداق مۇئامىلە قىلىمىز؟ بىز بۇ يەردە ئۆزگەرتەلمەيدىغان مەسىلىلەر بار، لېكىن ئۆزگەرتەلەيدىغان مەسىلىلەر بار. بۇ يەردىكى ئۆزگەرتەلەيدىغان مەسىلىلەر نېمە؟ مېنىڭچە ئۆزگەرتەلەيدىغان مەسىلىلەر، گەرچە بىز كېيىنكى ئىككى نۇقتىنى بىز ئۆزگەرتەلمىسەكمۇ، ئۇ جەمئىيەتتىكى نورمال پسىخىك ئىپادىسى بولسىمۇ، لېكىن بىز ئۆزگەرتەلەيدىغان مەلۇم نۇقتا بار. بايا، بۇ بىز بايا ئېيتقان بىرىنچى نۇقتا، بىزنىڭ رىياسەتچىلىك ھەققىدىكى تونۇشىمىز. ياكى تېلېۋىزىيە تارقىتىش ھەققىدىكى تونۇشىمىز. ئۇنداقتا رىياسەتچىلىك زادى قانداق نەرسە دېگەنگە جاۋاب بېرىش مەسىلىسى. مېنىڭ چۈشەنچەمدە، خۇددى نېمىشقا دېسە، گەرچە بىزدىكى كېيىنكى ئىككى مەسىلە ئىنتايىن كۈچلۈك بولسىمۇ، لېكىن بەييەنسۇڭ ھازىرغىچە ئۆزىنىڭكى تەسىرىنى ۋە ئابرۇيىنى ساقلاپ كېلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ بەييەنسۇڭنىڭ قىزىقىۋاتقىنى ئىنتايىن چوڭ مەسىلىلەر ۋە شۇنداقلا ئۇنىڭ مەسىلىسى، بايا ئېيتقاندەك، مەسىلەن، لى يۇڭ ئىنتايىن زېرىكىپ چىقىپ كەتتى. نېمە ئۈچۈن؟ چۈنكى لى يۇڭنىڭ قىزىقىدىغىنى ئېكرانغا چىقىپ باشقىلارنى ئازراق جەلپ قىلىش ئۇنىڭ مەقسىتى. ياكى مەلۇم دەرىجىدە كۈلدۈرۈش. ياكى خۇشال قىلىش. تۈگىدى. شۇڭلاشقا ئۇ ئۆزى زېرىكتى. ئەمدى شۇڭلاشقا رىياسەتچىلىكنىڭ بىرىنچى ئېنىقلىمىسى مېنىڭ چۈشەنچەمدە، رىياسەتچىلىك قانداقتۇر تېلېۋىزورغا چىقىشقا ياكى رىياسەتچىلىكنىڭ ئۆزىگە قىزىقىش ئەمەس، بەلكى رىياسەتچىلىك بۈگۈنكى دۇنيادا بىر ئادەمنىڭ تەبىئەتكە، ئىجتىمائىيەتكە ۋە ھاياتقا بولغان قىزىقىشى. ئەگەر بىز مۇشۇ نۇقتىنى ئۆزگەرتمەيدىغان بولساق، خۇددى بىزنىڭكى ھېلىقى داڭلىق رىياسەتچىلىرىمىزگە ئوخشاش، خۇددى بىز تاللىغان داڭلىق رىياسەتچىلەرگە ئوخشاش، ئېچىنىشلىق ئەھۋاللار قېلىشى مۇمكىن. گەرچە ئۇلار تېلېۋىزىيە ئىستانسىسىغا قوبۇل قىلىنغان بولسىمۇ. مەسىلە نېمە دېسە، ئادەمنىڭ تەبىئەتكە، ئىجتىمائىيەتكە ۋە ھاياتقا بولغان قىزىقىشى. بۇنداقتا تەبىئەتكە بولغان قىزىقىش. مەن ئەينى ۋاقىتتا بەشىنچى سىنىپتا ئوقۇۋاتقان ۋاقتىمدا بىر ئەسەرنى ئوقۇغان. ئۇ بولسىمۇ ئېدىسوننىڭ ھېكايىسى. ئېدىسون قۇشلارنىڭ ئاسماندا ئۇچۇپ كېتىۋاتقانلىقىنى كۆرۈپ، نېمە ئۈچۈن قۇشلار ئاسماندا ئۇچىدۇ دەپ ئويلىغان، ھە؟ ئويلاپ، ئۇ بىر نەرسە ئويلىغان. شارنىڭ ئىچىگە بىز گازنى قويۇۋەتسەك، شار ئۇچىدۇ. ئۇنداق بولسا قۇشلارنىڭ قورسىقىدا چوقۇم گاز بار ئىكەن دەپ ئويلىغان. شۇنىڭ بىلەن ئۇ سۇيۇقلۇق گازنى ئۆزىنىڭ ئۇكىسىغا ئىچكۈزۈۋەتكەن، ھە؟ ئۇچقۇزۇۋېتىپ، يەنە ئۇكىسىغا ئۇچالماقچى بولغان. شۇنىڭ بىلەن ئۇكىسىنىڭ قورسىقىغا قاراپ كېتىپ، ئاپىسىدىن تاياق يېگەن. مەن بۇ ھېكايىنى بەشىنچى سىنىپتا ئوقۇغان. بەشىنچى سىنىپتا ئوقۇپ، مەن ئىنتايىن قىزىققان. مەن شۇنىڭدىن باشلاپ تەبىئەتكە بولغان قىزىقىشىم قوزغالغان. چۈنكى تەبىئىي ھادىسىلەر نېمە ئۈچۈن قۇشلار، ھەقىقەتەن قۇشلار نېمە ئۈچۈن ئۇچىدۇ؟ شۇنىڭدىن باشلاپ دۇنيانىڭكى زادى تەبىئەتنىڭكى ھادىسىلىرى مېنى ئىنتايىن جەلپ قىلىپ كەلگەن. مەسىلەن، مەن ھازىر تەبىئەت ھادىسىلىرىگە ئىلگىرىلەش، مەيلى مارسقا چىقىش بولامدۇ ياكى پلانېتالار ئارا يېڭى پلانېتالارنىڭ بايقىلىشى بولامدۇ، مەن بۇ مەسىلىلەرگە ئىنتايىن قىزىقىمەن. ھەر قانداق بىر يېڭى ئۇچۇر چىقسا، بۇ ئۇچۇردىن ئىنتايىن سۆيۈنۈپ كېتىمەن. چۈنكى بۇ پەن تېخنىكىنىڭ تەرەققىياتى. پەننىڭ تەرەققىياتى، ئادەمنىڭ تەرەققىياتى. ئەمدى يېشىمىز، دەسلەپتە بىز تەبىئەتكە ئاشۇنداق قىزىقتۇق. نېمە تەبىئەتكە ئاشۇنداق قىزىقتۇق؟ چۈنكى بىز يېشىمىز كىچىك ۋاقىتتا تەبىئەت بىز ئۈچۈن سىرلىق دۇنيا، شۇنداقمۇ؟ بىز تەبىئەت ھەققىدە نۇرغۇن چۈشەنچىلەرگە ئىگە بولۇپ بولدۇق. مەن ئەينى ۋاقىتلاردا پۈتكۈل دۇنيا خەرىتىسىنى ئۆزۈم سىزىپ، پۈتكۈل دۆلەتلەرنى ئورنىغا قويۇپ چىقالايتتىم. جۇڭگو خەرىتىسىنىڭ پۈتكۈل ئاپتونوم رايونلارنى ياكى مۇشۇ ئۆلكىلەرنى ئورنىغا قويۇپ چىقالايتتىم. مۇشۇ مەن قىزىقاتتىم. تەبىئەتكە شۇنداق قىزىقاتتىم. خوش، ئەمدى بىزنىڭ يېشىمىز چوڭىيىشىغا ئەگىشىپ بىز نېمىگە قىزىقىمىز؟ ئەمدى ئىجتىمائىيەتكە قىزىقىمىز. ئىجتىمائىيەت دېگەن نېمە؟ چۈنكى بىزمۇ ئەمدى بالا تاپتۇق، ئائىلىلىك بولدۇق، بىزگە تۇرمۇش كېرەك، ياشاش كېرەك. بىز شۇنداق نەرسىنى چوڭقۇر ھېس قىلدۇقكى، ئىجتىمائىي جەمئىيەتنىڭ قۇرۇلۇشى ياكى كىشىلەر تۇرمۇشىنىڭ ياخشىلىنىشى بىزنىڭ ھەقىقەتەنلا قىزىقىۋاتىمىزكەن. شۇڭلاشقا مەن ھازىر نېمىگە قىزىقىمەن؟ مەن بىزنىڭ ھازىرقى جەمئىيىتىمىزدىكى ئۆزگىرىش، تەرەققىيات ۋە شۇنداقلا ھەر بىر ئۇچۇرلارغا ئىنتايىن سەزگۈر ئىكەنلىكىمنى. بىز ئالدىنقى ھەپتە، بىر 4-5 كۈننىڭ ئالدىدا مۇشۇ ئۈچىنچى ئومۇمىي يىغىندىن كېيىن بىزنىڭ زادى تۇرمۇشىمىزغا پايدىلىق ئۇچۇر بارمۇ يوقمۇ دېگەن نەرسە توغرۇلۇق بىر سۆھبەت ئۆتكۈزدۇق. بۇنىڭغا ھازىرقى شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭكى داڭلىق ئوبزورچىسى ۋە شۇنداقلا شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدىكى پروفېسسور مەمەت توختى مۇئەللىمنى تەكلىپ قىلدۇق. ۋە شۇنىڭ بىلەن بىرگە پارتىيە مەكتەپتىن بىر باشقارمىنىڭ باشلىقىنى تەكلىپ قىلدۇق. مەن ئۇلارغا بۇ قېتىمقى قۇرۇلتايدىن كېيىن ئەڭ چوڭ بولۇۋاتقان بىر ئۆزگىرىش، ئوتتۇرىغا قويۇلۇۋاتقان بىر ئۆزگىرىش بار دېدىم. ئۇ نېمە ئۆزگىرىش دېسە، ماشىنا ئىسلاھاتى. چۈنكى گوۋۇيۈەننىڭكى، 15 كۈننىڭ ئالدىدا گوۋۇيۈەننىڭكى بىر نىزامنامە ئېلان قىلدى. ئۇ بولسىمۇ مۇئاۋىن مىنىستىر دەرىجىلىكتىن يۇقىرى كادىرلارنىڭكى مەخسۇس ماشىنىسى بولىدۇ، تۆۋەنلەرنىڭ ھېچقانداقىنىڭ بولمايدۇ دېدى. جۇڭگودا 3 مىليون ماشىنا بار ئىكەن. 3 مىليون مۇشۇ ھۆكۈمەت خادىملىرى ئىشلىتىدىغان ماشىنا بار ئىكەن. ھەر بىر ماشىنىنىڭ ئەڭ تۆۋەن دەرىجە يىللىق چىقىمىنى 100 مىڭ كوي دېسەك، 30 مىليارد يۈەننى يىلدا مۇشۇ ھۆكۈمەت خادىملىرى ماشىنا ئىشلىتىدىكەن. 30 مىليارد يۈەن. خوش، ئۇنداقتا مەن بۇنى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭكى ئۇچۇرلىرىنى كۆردۈم. مەن ئۇلارنىڭكى مۇلاھىزىلىرىنى ئاڭلىدىم. بۇلارنىڭ مۇلاھىزىسى، خوش، سەن بۇنى يوقىتىمەن دېدىڭ، ئۇنى قانداق يوقىتىسەن دېدى. بۇنى 3 مىليون ماشىنا بىز توردا، بازار ئېچىپ توردا سېتىپ كېتىمىز دېدى. ئىلگىرىكىدەك بىز ئۇنداق سۆرەپ ئىش قىلمايمىز، سېتىۋېتىمىز دېدى. چۈنكى نىزامنامە چىقىپ قويدى، بىز قىلىمىز بۇ ئىشنى دېدى. لېكىن ئەپسۇس، مەمەت توختى مۇئەللىم بىلەن ئەلى مۇئەللىم بۇ ئىشتىن خەۋەرسىز ئىكەن. سىياسەتنىڭ ئەڭ ئالدىنقى قاتاردىكى تەتقىقاتچىلار. بۇنداق نىزامنامىنىڭ چىققانلىقىدىن خەۋەرسىز ئىكەن. ئۇلار سىزنىڭ دېگەن ئۇچۇرىڭىزدا خاتالىق بار دېگەن. ئۇچۇرۇمدا خاتالىق بولسا، ئانداق بولسا، مەن مۇشۇ ئۇچۇرنى ئاڭلاپ بولغاندىن كېيىن، 3 كۈندىن كېيىن شىنجاڭ تېلېۋىزىيە ئىستانسىسىدا بىر يىغىن ئېچىلىپ، بىزنىڭ باش تەيجاڭ ئۆزىنىڭ نېۋدۇسىنى بېرىۋېتىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇپتۇ. مەن ئالدىنقى كۈنى غۇلجىنىڭكى شەھەر باشلىقى بىلەن ئولتۇردۇم، ئۇلار ماشىنىلارنى يىغىۋېتىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئۇچۇردا خاتالىق بارمىكەن دېسەم، بىز ئاڭلىماپتۇق دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئۇچۇرنى مۇھاكىمە قىلىشتۇق. ئاخشام بىزنىڭكى بىر پروگرامما قويدى. بەلكىم ھەممىڭلار ئالدىراش كۆرمىگەن بولسىڭلار مۇمكىن، بېشىنى قاراپ. ئۇ نېمە؟ ئۇ توردا 15 كۈننىڭ ئالدىدا، توردا بىر ئاينىڭ ئالدىدا، توردىكى مال سېتىۋېلىشتا ئىككى نەرسە ئۆزگەرتىمىز دېدى. ئۇ بولسىمۇ بىز 7 كۈن ئىچىدە سەۋەبسىز مال قايتۇرۇش ھوقۇقى پۇقرالارنىڭ. يەنە بىرسى، ئەگەر مالنىڭ سۈپىتىدە مەسىلە كۆرۈلسە، ئىستېمالچىلار جەمئىيىتى سىزگە ۋاكالىتەن ئادۋوكات تەكلىپ قىلىپ سوتقا ئەرز قىلىش مەجبۇرىيىتى بار دېگەننى ئېلان قىلدى. ئىككى خىل ئۆزگىرىش پەيدا بولدى. مەن بۇ تۈزۈمنى ئىشلەش ئۈچۈن بىزنىڭ بالىلارنى ئەۋەتىپ، بالىلار ئىستېمالچىلار جەمئىيىتىدىكى ئادەملەرنى ۋە شۇنداقلا مۇشۇ ئېلېكترونلۇق كەسىپتە ئوقۇۋاتقان بىر دوكتور تەكلىپ قىلدى. بۇلار خەۋەرسىز ئىكەن. لېكىن بۇ قانۇنغا كىرگۈزۈپ بولدى بۇ مەسىلە. مەن شۇ چاغدا ئاخشامقى فىلىمدە بەلكىم ھېچقايسىڭلار كۆرمىگەن بولۇشۇڭلار مۇمكىن. مەن ئادەتتە ھازىر مۇشۇ ئىشلىگەن پروگراممامنى خەقلەرگە سۆزلەپ بېرىدىغان بولدۇم، ھە. مەن ئاخشام پروگرامما دېدىم. بىز ئەزەلدىن بىر يەردە مال سېتىۋالساق، شۇنداق بىر گەپنى قىلدى بىزگە. 7 كۈندە باۋتۇي، 15 كۈندە باۋخۇەن، بىر يىلغىچە باۋشۇ دېدى. نېمە؟ بۇ يەردىكى باۋتۇي دېگەن نېمە دېگەن گەپ؟ قايتۇرۇشقا كاپالەتلىك قىلىمەن دېگەن گەپ. سەن كاپالەتلىك قىلىمەن دېگەن گەپنىڭ مەنىسى نېمە؟ ئاندىن كېيىن سىز بىر ھەپتىنىڭ ئىچىدە سىز مانا قايتۇرۇۋېتىمەن دەپ بارسىڭىز، نەرە چاتاق چىقتى دەپ سورايسىز. ھەي، مەن سەن بۇنى باۋتۇي دېگەنغۇ دېسەڭ، باۋتۇي دېگەن گەپ، سەن سۈپىتىڭ چاتاق چىقسا باۋتۇي دېگەن. ھەي، سەن بۇ يەردە سۈپەت مەسىلىسى يوق. باۋتۇي دېگەن گەپ قانداق مەسىلە بار؟ باۋتۇي دېگەن چۈشىنەمسەن سەن؟ باۋتۇي دېگەن كاپالەت قىلىمەن دېگەن گەپ ساڭا. خوش، مېنىڭكى قان بېسىمىم ناھايىتى ئۆرلەپ كېتەتتى مۇشۇ ئىشتا. مۇشۇ كۈنلەر كېلەتتى، مېنىڭكى بىر ئاغىنەمنىڭ ئاپىسى ياپونىيەگە چىقىپ، ياپونىيەگە چىققان كۈنىلا 15 چاپان سېتىۋاپتۇ. بېرىپلا. ئىشىكنىڭ ئالدىدا دۇكاندىلا. ئەرزانكەن دېدى. كېيىن بىر ئايدىن كېيىن پۇشايمان قىپتۇ. چۈنكى باشقا يەردە تېخىمۇ ئەرزانكەن. پۇشايمان قىلىپ، شۇنىڭ بىلەن مۇشۇ قايتۇرۇپ قويۇپ باقسام دەپ، دۇكانغا كېلىپ چىقسا، 15 چاپان دەپ بىر ئايدىن كېيىن. ئۇنىڭكى فابىيوسىمۇ يوق ئىكەن، ئۇچتۇرۇۋېتىپتۇ. مەن قايتۇرۇۋېتىمەن، بۇنى ئالغىنىم خاتا بوپتۇ دەپ، ھېچقانداق گەپ قىلماي قايتۇرۇۋەتتىم. 15 چاپان. بۇ خىل ئۇچۇرلار ئىنتايىن كۆپ بىز تەرەققىي تاپقان جايدىن كېلىۋاتقان. مەن مۇشۇ نەرسىگە ناھايىتى ئىچىم پۇشۇپ يۈرگەن. دېمەك، بۇ يەردىكى مەسىلە نېمە دېسە، مەسىلەن، 100% ئادەم مال سېتىۋالسا، 30% ئادەم چوقۇم سېتىۋالغان مېلىدىن پۇشايمان قىلىدۇ. پۇشايمان قىلمامدۇ؟ ئانداق بولسا، 30% ئادەمنىڭ بىز پۇشايمان قىلىش ھوقۇقىغا كاپالەت قىلىشىمىز كېرەك. ئىستېمالچىلار ھوقۇقى دېگەندە، ئىستېمالچىنىڭ پۇشايمان قىلىش ھوقۇقى بولۇشى كېرەك. شۇڭلاشقا بۇ يەردىكى مەسىلە، دېمەك، ھازىر بۇ تېئورىيە چىقتى. يەنى ئىستېمال توردىن سېتىۋالغان چاغدا، توردىن سېتىۋالغان چاغدا سىزنىڭ پۇشايمان قىلىش ھوقۇقىڭىز بار ھازىر. 7 كۈننىڭ ئىچىدە ئاپىرىپ 无理由退货 دەيدۇ. سەۋەبسىز مالنى قايتۇرۇش دېگەن نەرسىنى ئوتتۇرىغا قويدى. شۇڭلاشقا سەۋەبسىز مالنى قايتۇرسىڭىز بولىدۇ. مېنىڭ تەشەببۇس قىلىدىغىنىم دېدىم، لېكىن ئەڭ ئاخىرى مەن مۇشۇ خىل توردىكى مال سېتىشنى، مۇشۇ ئىدىيەنى، تۈزۈمنى پۈتكۈل ئادەتتىكى مال سېتىشقا ئومۇملاشتۇرۇش كېرەك. بۇنىڭدىكى مۇشۇنداق بولۇشى كېرەك. دەپ بۇ يەردە، دېمەك، بىزنىڭكى بۇ ئالاھىدە تەكلىپ مېھمانلار بۇ يەردە جىق سۆزلىمىدى، مەن جىق سۆزلەپ قالدىم. ئامالسىز، مەن مەجبۇر بولدۇم ئەمدى. دېمەكچى، نېمە دېسە، ھازىر جەمئىيەتتىكى ھەر بىر ئىجتىمائىيەتتىكى مۇشۇ ئۆزگىرىشلەرگە بولغان مېنىڭ قىزىقىشىم ئۈزۈلۈپ قالمىدى، بەلكى كۈچىيىۋاتىدۇ. چۈنكى بۇ نېمىگە مۇناسىۋەتلىك؟ تەرەققىياتقا، سىز بىلەن مېنىڭكى تۇرمۇشۇمغا، پۈتكۈل پۇقرالارنىڭ تۇرمۇشىغا مۇناسىۋەتلىك. ئەمدى ئىككىنچىسى، ھاياتلىققا قىزىقىش. ھاياتلىققا قىزىقىش دېگەن نېمە؟ مەن ھاياتلىققا قىزىقىشتىن مەن نۇرغۇن نەرسە، شۇ بايا دىلمۇرات مېنى تونۇشتۇرغان چاغدا پەلسەپە دېگەن گەپنى قىلدى، يا. پەلسەپە دېگەن ناھايىتى يېڭى ئۇقۇم. لېكىن مېنىڭ ھاياتقا قىزىقىش، ئەزەلدىن زادى ھاياتلىقنىڭ قانداق ئۇقۇم ئىكەنلىكىگە قىزىقىشىم بولغاچقا، مەن پەلسەپە جەھەتتىكى ئەسەرلەرنى كۆپ ئوقۇپ كەلدىم. ئوقۇشقا تىرىشىمەن. شۇڭلاشقا بۇ يەردىكى ھاياتقا قىزىقىش بىزگە پەلسەپە بىلەن ئۇچرىشىش ئىمكانىيىتىنى ئىگە قىلىدۇ. ئەمدى ئىككىنچى نۇقتا، بايا ئېيتقاندەك، بىرىنچى نۇقتىدا بىز چوقۇم شۇ قىزىقىشنىڭ بولۇشى رىياسەتنىڭ بىرىنچى ئۆلچىمى. ئىككىنچى ئۆلچەم نېمە دېسە، چوقۇم چوڭقۇر تەپەككۇر بولۇشى كېرەك، يا رىياسەتچى. چۈنكى جەمئىيەت ئۇچۇرغا توشۇپ كەتتى. سىز ئۇچۇرنىڭ ئىچىدىن ئەگەر سىزدە چوڭقۇر تەپەككۇر بولمىسا، سىزدە ئۇچۇرلارنى شاللاش، تاللاش قۇۋۋىتىڭىز ئىنتايىن تۆۋەن بولىدۇ. مەسىلەن، مەن مەلۇم بىر ئىدىيەگە تايىنىپ تۇرۇپ، بىرەر يۈز خىل ئۇچۇرنى شاللىۋېتەلەيمەن. چۈنكى بىرەر يۈز خىل ئۇچۇرنىڭ مەن ئۈچۈن ھېچقانداق ئەھمىيىتى يوق. مەن ئۆزۈمنىڭ ئىدىيەمگە تايىنىپ تۇرۇپ، ئۆزۈمگە كېرەكلىك ئەڭ قىممەتلىك ئۇچۇرلارنى تاپالايمەن. شۇڭلاشقا بۈگۈنكى دەۋردە رىياسەتچى بايا ئېيتقاندەك ئەتراپلىق قىزىقىش بولۇشتىن سىرت، ئەڭ مۇھىمى چوڭقۇر ئويلىنىش بولۇشى كېرەك. تەپەككۇر قىلىش كېرەك. سىياسىي، ئىجتىمائىي ھادىسىلەرنى، سىياسىي ھادىسىلەرنى، نۇرغۇن ھادىسىلەرنى يۈزەكى چۈشىنىشتىن ساقلىنىپ، چوقۇم چوڭقۇر ئويلاش كېرەك. خوش، ئۇنداقتا مەن بايا ئانچە-مۇنچە پويىز قويدۇم. مەن بولسىمۇ مەن ھاياتقا قىزىقىمەن. ھاياتقا قىزىقىشتىن چوڭقۇر ئويلاندىم. چوڭقۇر ئويلىنىشتىن نېمىگە ئېرىشتىم؟ مەن پەلسەپە بىلەن ئۇچراشتىم. ئۇنداقتا پەلسەپىدە مەن نېمە بىلەن ئۇچراشتىم؟ پەلسەپىدە ئەمدى ئۆزۈم ماختايدىغان يەر بىلەن ماختايدۇ، يا. مەسىلەن، 17-ئەسىرلەردە ئۆتكەن، ياۋروپادا ئۆتكەن لوكېر دېگەن پەيلاسوپ بار. خوش، بۇ لوكېرنىڭ بىر پەلسەپە ئىدىيەسى بار، بىر كىتابى بار مەخسۇس. مۇشۇ لوكېرنىڭ مۇشۇ كىتابى بۈگۈنكى دۇنيانىڭكى سىياسىيسىنىڭ پەيدا بولۇشىغا ياكى بۈگۈنكى قانۇن جەمئىيىتىنىڭ پەيدا بولۇشىغا ئاساسلانغان. بۇ بولسىمۇ جەمئىيەت كېلىشىمنامىسى دېگەن. جەمئىيەت كېلىشىمنامىسى دېگەن نېمە؟ ئىلگىرى مۇشۇ دېموكرات دۆلەتلەر مەيدانغا كېلىشتىن ئىلگىرىكى جەمئىيەتلەرنىڭ ھەممىسى، دېموكراتىك دۆلەتلەر پەيدا بولۇشتىن ئىلگىرىكى جەمئىيەتلەرنىڭ ھەممىسى قالاق تۈزۈمدىكى دۆلەتلەر. ئۇلار دۆلەتنىڭ قۇرۇلمىسىنى پەيدا بولۇشىنى نېمە دەپ چۈشەندۈرگەن دېسە، ئىلگىرىكى پادىشاھلارنىڭ ھەممىسى ئۆزىنى تەڭرىقۇت دەپ ئاتىغان. بىلىڭلارمۇ؟ ھەممىسى ئۆزىنى تەڭرىقۇت دەپ ئاتىغان. ئۆزىنى تەڭرىنىڭ بالىسى دەپ ئاتىغان. ئۇلار بۇ ئارقىلىق پۇقرالارغا نېمە دېگەن تاڭغان دېسە، مەن پادىشاھ بولۇشۇم، مېنى خۇدا مۇشۇ پادىشاھ قىلىپ ياراتتى. سېنىڭ پۇقرا بولساڭ، سېنى خۇدا پۇقرا قىلىپ ياراتتى. شۇنىڭ ئۈچۈن سەن ماڭا بويسۇنمىساڭ بولمايدۇ دېگەن. دەل مانا مۇشۇ ئىدىيە بىلەن 2000 يىل ئىنسانىيەتنى ھەر خىل پادىشاھلار مۇستەملىكىچىلىكتىن باشقۇرۇپ كەلگەن. مارتىن لۇتېرنىڭ دىنىي ئىسلاھاتىدىن كېيىن ۋە شۇنداق سانائەت ئىنقىلابىدىن كېيىن ياۋروپادا پۈتۈن پادىشاھلارنى ئاغدۇرۇپ تاشلىدى. خوش، ئۇنداق بولسا جەمئىيەت نېمىگە موھتاج؟ ئۇنداق بولسا بۈگۈن مەۋجۇت تۇرۇۋاتقان جەمئىيەتنىڭ يىلتىزى نېمە؟ بۇ بولسىمۇ لوككنىڭ ئوتتۇرىغا قويغان جەمئىيەت كېلىشىمنامىسى دېيىلىدۇ. بۇ نېمە دېمەكچى دېسە، بىز پادىشاھنى، جەمئىيەتنى خۇدا ياراتمىدى، ھە؟ بىرسىنىڭ ئېگىز، بىرسىنىڭ پەس بولۇشىنى خۇدا ياراتمىدى. خۇدا ھەممە ئادەمنى باراۋەر قىلىپ ياراتتى. ئۇنداق بولسا بۇ جەمئىيەت، بۇ باراۋەر ئىنسانلار جەمئىيەتنى قانداق بەرپا قىلىدۇ؟ بۇلار ئۆزئارا كېلىشىمنامە ئارقىلىق مەۋجۇت تۇرىدۇ. يەنى ھۆكۈمەت پۇقرالار بىلەن كېلىشىم تۈزىدۇ. پۇقرالار ھۆكۈمەت بىلەن كېلىشىم تۈزىدۇ. يەنى پۇقرالار، بىز ھۆكۈمەت سېنى مۇنداق سايلايمىز، سەن بىزگە مۇنداق ئىش قىلىپ بەرسە دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردىكى دۆلەتلەر ئاساس قانۇنى مەيدانغا كەلدى. شۇڭلاشقا بۈگۈنكى جەمئىيەتنىڭكى تۈپ نېگىزى مۇشۇ لوككنىڭكى جەمئىيەت كېلىشىمنامىسى نېگىزى. ئىككىنچىسى، دېكارت دېگەن بىر پەيلاسوپ ئىكەن. ئۇنىڭ تۈپ ئىدىيىسى نېمە؟ ئۇنىڭ تۈپ ئىدىيىسى، مەن تەپەككۇر قىلغاچقا مەن مەۋجۇت دېگەن ئىدىيىسى. 17-ئەسىردىن كېيىن، يەنى سانائەت ئىنقىلابىدىن كېيىن مۇشۇنداق ئىدىيەنى ئوتتۇرىغا قويدى. 我思故我在 دېگەن ئىدىيەنى ئوتتۇرىغا قويدى. يەنى مەن تەپەككۇر قىلغاچقا مەن مەۋجۇت دېدى. بۇ يەردە يەنى ياۋروپادا دىنىي جەمئىيەتلەرنىڭ ھۆكۈمرانلىقىدىن ئىنسانلار جەمئىيىتى قۇتۇلغاندىن كېيىن، ئۇ شۇ بۇ ئوتتۇرىغا قويغان ئىدىيە، مەن تەپەككۇر قىلىۋاتقاچقا، ماددىي دۇنيا مەۋجۇت. بۇ دېكارت يەنە بىر نۇقتىنى ئېيتقان چاغدا ئىلاھنى ئېتىراپ قىلدى. بۇ ئىلاھنى ئېتىراپ قىلغان ئىلاھ، ماددىي دۇنيا، مەن ئۈچىمىز مەۋجۇت دۇنيادا. لېكىن بۇ يەردىكى ھالقىلىق نۇقتا مەن تەپەككۇر قىلىۋاتقاچقا ئۇ ئىككىسى مەۋجۇت. مانا بۇ خىل ئىدىيە نېمە چۈشەندۈرىدۇ، كەلتۈرۈپ چىققان ئىنسانىيەتتە دېسە، ئىنساننىڭ تەپەككۇر، ئىنسان تەپەككۇرىنىڭ دەھشەتلىك قىممىتىنى ئوتتۇرىغا قويدى. نەتىجىدە بىز ھازىر بىزنىڭكى سىياسىتىمىزدە تەكىتلەۋاتقان 以人为本، ئادەمنى ئاساس قىلىش ئىدىيەنىڭ ئەڭ تۈپ نېگىزى مۇشۇ ئىدىيەدىن كېلىپ چىقىدۇ. سارترنىڭكى مەۋجۇت ماھىيەتتىن بۇرۇن دېگەن ئىدىيەسى. مەۋجۇدىيەت. بۇ دېگەن نېمە گەپ دېسە، مەۋجۇتلۇق ماھىيەتتىن بۇرۇن دېدى. بۇ نېمە دېگەنلىك دېسە، مەن مەۋجۇت بولغاچقا مېنىڭ ماھىيىتىم مەۋجۇت دېدى. خوش، بۇ نېمە دېگەنلىك دېسە، مەسىلەن، ئەگەر مەن ياۋروپادا بىر خىرىستىيان بولۇپ تۇغۇلۇپ قالسام، خىرىستىيانلار مېنى، مەن سەن ئەيسا خىرىستوسنىڭكى مۇرىتى دەپ چۈشەندۈرىدۇ. مېنىڭ ماھىيىتىم خىرىستوس، ئەيسا خىرىستوس بولىدۇ. لېكىن بۇ يەردىكى ماھىيەتلىك نۇقتا مەن دەل ياۋروپادا تۇغۇلۇپ قالغانلىقىم ئۈچۈن دەيدۇ. مەن شۇ ياۋروپانىڭ پۇقراسى بولغانلىقىم ئۈچۈندىن ئىبارەت مۇشۇ مەۋجۇتلۇق مېنىڭ ماھىيىتىم بولغان ئەيسا خىرىستوسنى بەلگىلىدى دەيدۇ. ئەگەر مەن ئىسلام دۇنياسىدا تۇغۇلۇپ قالغان بولسام، مېنىڭ ماھىيىتىم ئىسلام ماھىيىتى بولغان بولاتتى دەيدۇ. دېمەك، بۇ نېمە چۈشەندۈرۈۋاتىدۇ؟ ئىنساننىڭكى مەۋجۇتلۇقىنىڭ قىممىتىنى يەنە يۇقىرى كۆتۈرۈۋاتىدۇ. بۇ ھەممىسى ئايرىم-ئايرىم سىستېمىلار پەلسەپىدىكى. ئۈچىنچى، نىتسېنىڭكى، نىتسېنى ھەممە ئاڭلىغان بولۇشىڭلار مۇمكىن، ھە؟ نىتسې دەپ بىر پەيلاسوپ بار. ئۇ خاسىيەتلىك ئادەمنى ئوتتۇرىغا قويدى. بۇ خاسىيەتلىك ئادەم ھازىر نىتسې دۇنيادىكى تەسىرى ئەڭ چوڭ پەيلاسوپنىڭ بىرسى. بۇ خاسىيەتلىك ئادەم نېمە؟ نىتسې مۇنداق دېدى: مەن دۇنيادىكى خاسىيەتلىك ئادەم دېدى. مەن ھەقىقىي خاسىيەتلىك ئادەم دېدى. لېكىن مەن شۇ نەرسىدىن ئەنسىرەيمەن دېدى. كېيىن كەلگۈسىدە ئىنسانلارنىڭ مېنىڭ خاسىيەتلىكلىكىمدىن مېنى خۇدا دەپ كۆرۈۋېلىشىدىن ئەنسىرەيمەن. بۇ نىتسې بۇ ۋاقىتتا نېمە دېمەكچى دېسە، مەن خاسىيەتلىك ئادەم، لېكىن مەن سىلەر ئۈچۈن خۇدا ئەمەس. بەلكى سىلەرمۇ شۇنچىلىك دەرىجىدە خاسىيەتلىك ئادەم دېمەكچى. بۇنىڭ 超人 دېگىنى، خاسىيەتلىك ئادەم دېگىنى شۇ نەرسە. ئۇ نېمە دېمەكچى دېسە، ئادەمنىڭ قىممىتىنى 100% ئورۇنغا قويدى. ھەر بىر ئادەم بىر خاسىيەتلىك ئادەم دېدى. شۇڭلاشقا نىتسېنىڭ بۇ كۆز قارىشى، غەرب ياكى مۇشۇ ئىنسانىيەتنىڭ تەپەككۇرىگە ئىنتايىن چوڭ تەسىر كۆرسەتتى. خوش، بۇ مېنىڭ ھايات ھەققىدىكى پەلسەپە ھەققىدىكى قارىشىم. گەپ جۇغۇپ بارامدۇ يا؟ يەنى چوڭقۇر ئويلىنىش، ھايات ھەققىدە چوڭقۇر ئويلىنىشتىن كېلىپ چىققان مەسىلىلەر، پەلسەپىگە يۈزلىنىش. خوش، ئۇنداق بولسا، يەنە بىر مەسىلە بار. مەن بىر ئۇيغۇر. مەن بىزنىڭكى مىللىتىمىز بىر 10 مىليون نوپۇسى بار بىر ئۇيغۇر مىللىتىنىڭ بىر ئەزاسى. ئۇنداق بولسا مەن ئىجتىمائىي، قانداق ئىجتىمائىي مەسىلە قىزىقىمەن؟ ئۇنداق بولسا بىزنىڭكى ھازىر ئۇيغۇرلارنىڭكى ئومۇمىي ئەھۋالى قانداق ھالەتتە؟ نېمە ئۈچۈن شۇنداق ھالەتتە؟ بىز دۇنيادىكى باشقا مىللەتلەر سېلىشتۇرغان چاغدا، بىز نىسبەتەن قالاق ھالەتتە. شۇنداق دېيىشكە بولىدۇ، ھە؟ بىزنىڭكى تەرەققىياتىمىز كەينىدە دېيىشكە بولىدۇ. خوش، مەن بۇ مەسىلىنىڭكى سەۋەبىنى جىق ئويلاندىم. بۇ مەسىلىنىڭكى سەۋەبىنى جىق ئويلىنىش جەريانىدا، بۇمۇ مېنىڭكى مەسئۇلىيەت نۇقتامدىن، بايىقى قىزىقىش نۇقتامدىن بولغان بىر ئوي. ئۇنداق بولسا، بىز ئۇيغۇرلار شۇ نەرسىنى كېسىپ ئېيتالايمىزكى، بىز ئۇيغۇرلار 99% مۇسۇلمان. شۇنداقمۇ؟ بۇ ناھايىتى ئېنىق پاكىت. شۇڭلاشقا بىر مىللەتنىڭكى ياكى بىر جەمئىيەتنىڭكى تەرەققىي قىلماسلىقىدىكى سەۋەبلەر نېمە؟ بۇ يەردە چوڭ جەھەتتە ئېيتقان چاغدا ئىككى سەۋەب بولىدۇ. بىرسى ئىچكى سەۋەب، بىرسى تاشقى سەۋەب. شۇڭلاشقا، لېكىن بۇ يەردىكى ئىچكى سەۋەب مۇھىممۇ، تاشقى سەۋەب مۇھىممۇ دېگەن مەسىلە بار. مېنىڭچە، ئىچكى سەۋەب ئىنتايىن مۇھىم. خوش، ئۇنداق بولسا بىزدىكى ئىچكى سەۋەب نېمە؟ مەسىلەن، ئەگەر سىلەر تاشقى سەۋەب مۇھىم دەپ قارايدىغان بولساڭلار، سىلەر كورېيە بىلەن چاۋشيەننى سېلىشتۇرۇپ بېقىڭلار. كورېيە، چاۋشيەن نېمە ئۈچۈن ھازىر شۇنداق قالاپ تۇرىدۇ؟ چۈنكى ئۇنىڭ ئىچكى سەۋەبى ئىنتايىن مۇھىم. ئۇ ئېچىۋېتىلمەيدۇ، تەرەققىي قىلدۇرمايدۇ. شۇنداقمۇ؟ دېمەك، بۇ يەردىكى ئۆزىنىڭكى ئىچكى مېخانىزملىرى ئىنتايىن ئېغىر مەسىلە. لېكىن كورېيە ئۆزى ئېچىۋەتكەنلىكى ئۈچۈن تەرەققىي قىلدى. خوش، ئۇنداق بولسا بىزدىكى ئىچكى سەۋەب نېمە؟ بىزدىكى ئىچكى سەۋەب زادى نېمە دېسە، ئۇنداق بايا بىر مەسىلىنى ئەسكەرتتىم، بىز 99% مۇسۇلمان. ئۇنداق بولسا، بۇ خىل ئەھۋالنىڭكى سەۋەبى بارمۇ، يوقمۇ؟ مەن ئىزدىنىش جەريانىدا مۇنداق بىر كىتاب قولۇمغا تۈنۈگۈن كېلىپ قالدى. بۇ دوكتور ئابدۇسالامنىڭكى. دوكتور ئابدۇسالام دەپ ئاڭلىغانمۇ؟ ئاڭلىغان. دوكتور ئابدۇسالام يەنى پاكىستانلىق. بۇ 87-يىلى نوبېل فىزىكا مۇكاپاتى ئالغان. پۈتكۈل ئىسلام دۇنياسى، 1 مىليارد ئىسلام دۇنياسىدىن بىردىنبىر تەبىئىي پەن ساھەسىدە نوبېل مۇكاپاتى ئالغان شەخس مۇشۇ. مەن بۇ كىتابنى قەيەردىن تېپىپ ئالغان؟ مەن بۇ كىتابنى 99-يىلى بىز كۇچانىڭكى ئاخۇنلا كەنتىدە بايغۇۋا دېگەن فىلىمنى ئىشلىدۇق. شۇ چاغدا ئاخۇنلا كەنتىدە بىزنىڭ كەنت، بىز ياتىدىغان كەنتنىڭكى دارىلئېتوم ئىشخانىسى بار. ئۇ يەردە ئىككى كارىۋات باركەن، ئىككىمىز ياتتۇق. مۇنداق بىر خەرىتىنى چىقىرىپتىكەن، مەن خەرىتىنىڭ قېشىدا ياتتىم. بۇ چاغدا خەرىتىگە قاراپ ياتسام، خەرىتە مىدىراۋاتىدۇ. بۇ نېمە مىدىرايدىكەن بۇ خەرىتە دېسەم، ئىچىدە چاشقان باركەن. مەن قورقۇپ كەتتىم. بۇ خەرىتە مىدىراپ قارىسام، جۇڭگولار كۆتۈرۈلۈۋاتىدۇ. نېمە كۆتۈرۈلدى دېسەم، چاشقان كۆتۈرۈلدى. شۇنىڭ بىلەن مەن بەك قورقۇپ كەتتىم. لېكىن بۇ چاشقان مېڭىش جەريانىدا ماڭا بىر ھەقىقەتنى بايقىدى. بۇ تارىخ ماركا چۈشۈپ قالدى. شۇنداق ئېلىپ قارىسام، بۇ دوكتور ئابدۇسالام ئىكەن. دوكتور ئابدۇسالامنىڭكى 81-يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كۇۋەيتتە ئېچىلغان ئۇنىۋېرسىتېتلار مۇھاكىمە يىغىنىدا سۆزلىگەن نۇتقى. شۇنىڭ بىلەن بۇ كىتابنى مەن شۇ چاغدا ئېلىپ بىر ئوقۇدۇم، قويغانتىم. بۇ مەسىلىدە بۇ كىتابتا نۇرغۇنلىغان ياخشى مەزمۇنلار بار ئىكەن. ئەمدى بۇ بىز، مەن بايا ئويلاۋاتقان بەزى بىزدىكى ئىچكى مەسىلىلەرگە نىسبەتەن ناھايىتى ياخشى تونۇشتۇرۇشلار بار ئىكەن. مەن بىر نەچچە، بۇنىڭدىكى بۇ دوكتور ئابدۇسالامنىڭ ئۆزىنىڭ دېگەن بىر نەچچە گەپلىرىنى سىلەرگە ئوقۇپ بېرەي. بۇ پاكىت بولۇشى مۇمكىن. ئىسلام ئەللىرىنىڭ ئىلىم-پەندە نېمە ئۈچۈن ئارقىدا قالدى دېگەن مەسىلىگە جاۋاب بېرىپتۇ. شوتلاندىيەلىك مىخائېلنىڭ سەپىرىدىن 170 يىل ئۆتۈپ، يەنى دەل دانىيەلىك ھېندرىك ئىسلام دۇنياسىدا ئىلىم قوبۇل قىلىشنىڭ زۆرۈرلۈكىنى بىلىپ، 170 يىل ئۆتكەندىن كېيىن ئىبن خەلدۇن ئۆزىنىڭ مۇقەددىمە دېگەن كىتابىدا مۇنداق دەپتىكەن. ئاڭلاشلارغا قارىغاندا، ئوتتۇرا دېڭىزنىڭ شىمال دېڭىز ياقىسىدىكى فرانسىيە تۇپرىقىدا چوڭ بىر پەلسەپە ئىلمىنى ئۆگىنىش ئورنى بار ئىكەن. ئۇ يەرگە ئوقۇشقا بارغان كىشىلەر نۇرغۇنلىغان پەنلەرنى ئۆگىنىدىكەن. كىشىلەرگە سىستېمىلىق تۈردە ئالەمنىڭ جىمى مۆجىزىلىرىنى چۈشەندۈرىدىكەن. بۇ بىلىملەرنى بىلىدىغان ئادەملەر ناھايىتى كۆپ ئىكەن. ئۇلارنىڭ شاگىرتلىرىمۇ ناھايىتى نۇرغۇن ئىكەن. ئۇ يەردە نېمە بارلىقىنى خۇدا ئۆزى بىلىدۇ. لېكىن بىزنىڭ دىنىي ئىشلىرىمىزدا فىزىكىنىڭ قىلچىمۇ مۇھىم ئەمەسلىكىدە شەك-شۈبھە يوق. شۇڭا ئۇ ئىشلار بىلەن بىزنىڭ كارىمىز بولماسلىقى كېرەك. يەنى ئىبن خەلدۇن دېگەن ئالىم شۇنداق گەپ قىپتۇ. دېمەك، بۇ نېمە نەرسىنى چۈشەندۈرىدۇ دېسە، مۇسۇلمان دۇنياسىدا مۇشۇ ئىلىم-پەنگە ئېتىبارسىز قارىغان، ھەتتا ئىلىمنى دۈشمەن كۆرگەن. بۇ خىل پەرۋاسىزلىق يېتىملىقنى كەلتۈرۈپ چىقارغان. بۇ ئىلىم-پەن دۇنياسى بىلەن بىزنىڭ پۈتكۈل ئالاقىمىزنى ئۈزۈپ قويغان دەيدۇ. دېمەك، ئىبن خەلدۇن دەۋرىدىن كېيىن ئىسلام دۇنياسىدا بىر نەچچە بىلىم تۈسىنى ئالغان پەتىۋالار ئىلىم-پەنگە توسالغۇ بولدى. ئۇ چاغلاردا پەننىي تەتقىقاتنىڭ ھەر قاندىقى دىنىي مەدرىسىلەرگە مەركەزلەشكەن ئىدى. دىنىي مەدرىسىلەردە ئېغىزاكى تارقىتىلىدىغان دىنىي ئەقىدىلەر يېڭىلىق يارىتىشتىن مۇھىم ھېسابلىناتتى. لېكىن سۇلتانلار، پادىشاھلار ئەينى ۋاقىتتا ياۋروپانىڭ قولغا كەلتۈرۈۋاتقان تېخنىكىلىرىنى ئەمەلىي بىلىپ تۇراتتى دەيدۇ. مۇسۇلمان ئەللىرى ئاجىزلىغانلىكى جايلاردا ئىلىم-پەن ھاياتىي كۈچىنى، قۇدرىتىدىن ئايرىلدى. ئىلىم-پەنگە مەدەت بېرىش 14-ئەسىرگىچە داۋاملاشتى. يەنى مۇسۇلمان دۇنيادا ئىلىم-پەنگە مەدەت بېرىش 14-ئەسىرگىچە داۋاملاشتى. داۋاملاشقان بولسىمۇ، كېيىن توختاپ قالدى. مەسىلەن، ئىستانبۇلدىكى رەسەتخانىنىڭ پارتلىتىش ۋەقەسى بۇنىڭ تىپىك مىسالى. رەسەتخانىنى پارتلىتىۋەتكەندىن كېيىن، مۇرات ئۈچ دېڭىز ئارمىيە توپچىلىرىغا بۇيرۇق بېرىپ، رەسەتخانا پارتلىتىۋەتكەندىن كېيىن، بۇنىڭ سەۋەبى ئۇلۇغبەك ئاسترونومىيەنى پۈتۈنلەي تەتقىق قىلىپ بولغان. كىشىلەرنىڭ ئەمدى ئۇنىڭغا ئېھتىياجى چۈشمەيدۇ دەپ پارتلىتىۋېتىپتىكەن، ھە. ئاندىن كېيىن ۋىليام ئېدۋارد دەۋرىگە بارغاندا مۇنداق چېكىنىش توختىمىدى. 1800-يىلغا كەلگەن چاغدا، 19-ئەسىردە ئوسمان ئىمپېرىيىسى ۋاقتىدا ئوردىدا تۇرۇشلۇق بىرىتانىيە ئەلچىسى مۇنداق دەپ يازغان: دېڭىزچىلىق ۋە كومپاس ئىشلىرىنى ئويلىشىدىغان ھېچقانداق ئادەم يوق بۇ يەردە. گەرچە ئىستانبۇل دېڭىز بويىدا بولسىمۇ، بۇ يەردە دېڭىزچىلىق ۋە كومپاس ئىشلىرىنى ئويلىشىدىغان ھېچقانداق ئادەم يوق. ئۇلارنىڭ دىنىي ئېتىقاد جەھەتتىكى تەكەببۇر ھېسسىياتى، چەت ئەللىكلەر بىلەن بولغان ئالاقىگە قىزىقىش كەيپىياتى بولۇشى ئۆزلىرىنى ئۆزلىرى توسۇپ قويۇۋاتىدۇ. بىرسىنىڭمۇ سالاھىيىتى ئەمەلدارلىققا توشمايدۇ. توشقانلار سەپەر قىلماقچى بولسا قاتتىق تەكشۈرۈلىدۇ. شۇنداق قىلىپ، ئادەتتىكى ئىلىم-پەن بىلەن شۇغۇللىنىدىغانلارنى كىشىلەر تونۇمايدۇ. كېمە ياساش، زەمبىرەك ياساش ۋە شۇنىڭدەك نوقۇل تېخنىك ئىشلىرىدىن باشقا ئاساسىي پەنلەر بىلەن شۇغۇللىنىدىغان كىشىلەرنى ساراڭ قاتارىدا كۆرىدۇ. بىزنىڭ ئىلىم-پەن جەھەتتىكى تىرىشىشىمىز بىلەن خەلقئارا ئىلىم-پەن ساھەسىدىكى ئالاقە توسالغۇ بولغان ئەمەس. كىشىلەر شۇنىڭغا ھەيران بولماقتىكى، پەقەت مىسىرلا 16 خەلقئارا ئىلمىي جەمئىيەتنىڭ ئەزاسى بولغاندىن سىرت، باشقا ھەر قانداق ئەرەب ۋە ئىسلام دۆلەتلىرى بەشتىن ئارتۇق پەندە خەلقئارا ئىلىم-پەن ھەمكارلىقىغا قاتنىشىپ باققان ئەمەس. بىزنىڭ دۆلەت، بىزنىڭ ئەللىرىمىزدە پەن تەتقىقات مەركەزلىرى قۇرۇلۇپ باقمىدى. بىز خەلقئارادا ئىجتىمائىيەتنىڭ ئەزاسى بولساقمۇ، باشقىلار بىزنى كۆزگە ئىلمايدۇ. بىز ئىلىم-بىلىمنى ئىجاد قىلغان كىشىلەرنىڭ ئەيىبلىشى ۋە مەسخىرىسىگە ئۇچراۋاتىمىز. بىز نەچچە يىلنىڭ ئالدىدا، بىر نەچچە يىلنىڭ ئالدىدا ياۋروپادىن كەلگەن نوبېل فىزىكا مۇكاپاتى ئالغان كىشىنىڭ سۆزى ھېلى ئېسىمگە كېلىۋاتىدۇ. ئۇ، ئابدۇسالام، سىز راستتىنلا بىزنى ئەزەلدىن ئىنسانىيەتنىڭ ئىلىم-پەن غەزىنىسىگە بىرەر تۆھپە قوشمىغان ياكى ياراتمىغان مىللەتلەرنى قۇتقۇزۇش، ياردەم بېرىش ۋە ئۇلارنى بېقىش مەجبۇرىيىتىمىز بار دەپ قارامسىز؟ بۇ ئابدۇسالامنىڭكى بۇ سۆزىدە ئىنتايىن مۇھىم بىر نۇقتا بار. ئۇ بولسىمۇ، ئۇ بىر نەرسە تەكىتلىگەن. يەنى بىزنىڭ ئىسلام دۆلەتلىرىدە تېخنىكىنىڭكى، گەرچە ياۋروپانىڭ تېخنىكىسى ئىشلىتىلىدۇ، تېخنىكىنىڭكى ئىلىم-پەندىن كەلگەنلىكىنى چۈشەنمەيۋاتىدۇ دەپ. ئابدۇسالام شۇنداق قاراش. بۇ كىتابتا بىر نەچچە شۇنداق نۇقتا بار. تېخنىكىنىڭ ئىلىم-پەندىن كەلگەنلىكىنى چۈشەنمەيۋاتىدۇ دېگەن. خوش، بۇ ئابدۇسالامنىڭكى كۆز قارىشى. بايا ئېيتقاندەك ئابدۇسالامنىڭ كۆز قارىشىنى ئىسپاتلايدىغان يەنە بىر نۇقتا بار. يەنە مەن مېنىڭكى مىكروبلوگۇمغا يېزىپ قويغان بىر نەرسە بار. ئۇ بولسىمۇ ئەلپى مىكروبلوگۇمغا يېزىپ قويغان. يەنى بۇ ئىراقلىق پەيلاسوپ مۇساۋىنىڭ گېپى. ئىبن رۇشدتىن كېيىن، 1400 نەچچە يىلدىن كېيىن، ئىبن رۇشدتىن كېيىن ئىسلام دۇنياسىدا تەپەككۇر پۈتۈنلەي توختاپ قالدى دەيدۇ. يەنى ئىسلام دۇنياسىدا پەلسەپە ۋە ئاسترونومىيە چەكلەندى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئابدۇسالامنىڭكى دېگىنى تېخنىكىنىڭ ئىلىم-پەندىن كەلگەنلىكىنى چۈشەنمەيۋاتىدۇ دېدى. بىر نەچچە يىلنىڭ ئالدىدا پەلسەپە ساھەسىدە چىقىپ دۇنيا قەزىپ ئەتكەن بىر كىتاب بار. بەلكىم سىلەر كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. ئۇ بولسىمۇ سوفىنىڭ دۇنياسى دېگەن كىتاب. ئاڭلىغانمۇ؟ دۇنيادا 1 مىليوندىن ئارتۇق سېتىش مىقدارى يارىتىپ، دۇنياغا تەسىر كۆرسەتكەن. يەنى ئاددىي بىلىم پەلسەپىنى چۈشەنگەن. بۇ كىتابنىڭ ئەڭ ئاخىرقى بابىدا مۇنداق دەيدۇ. ئۇ بولسىمۇ بۈگۈنكى ئىلىم-پەن پەلسەپىنىڭ قوشۇمچە مەھسۇلاتى دېگەن گەپ. دېمەك، بىز ئابدۇسالامنىڭ گېپىنى يەنە بىر ئىلگىرىكى ھالدا شۇ نەرسىنى چۈشىنىمىزكى، بۇ يەردىكى تېخنىكا ئىلىم-پەندىن كەلگەن، ئىلىم-پەن پەلسەپىدىن كەلگەن. خوش، ئۇنداق بولسا بىزنىڭ ئىسلام دۇنياسىدا بايا ئېيتقاندەك پەلسەپە ۋە ئاسترونومىيە ئىلمى نۇجۇم چەكلەنگەن. شۇڭلاشقا بۇ مەسىلىلەرنى نېمە دەپ چۈشەندۈرۈش مۇمكىن دېسە، بايا ئېيتقاندەك بىزدىكى ئىچكى سەۋەبلەر ۋە ئىچكى مەسىلىلەر دېگەن چاغدا بىز چوقۇم بۇ مەسىلىلەرنى چوڭقۇر ئويلىشىمىز كېرەك. بۇ قانداق مەسىلىلەر دېسە، رىياسەتچى چوقۇم جەمئىيەت ھادىسىلىرىنىڭكى ئەڭ چوڭقۇر نېگىزىگىچە ئويلايدىغان مەسئۇلىيەتنى، چوڭقۇر ئويلايدىغان مەسئۇلىيەتنى ئۈستىگە ئېلىش كېرەك. بۇ ئويلىشىش مەسىلىسى. ئۈچىنچىسى، رىياسەتچىلىك يەنە قانداق مەسىلە؟ رىياسەتچىلىك بىر مەسئۇلىيەت. مەن مۇشۇنداق دەپ قارايمەن. ئۇنداق بولسا بۇ قانداق مەسئۇلىيەت؟ بىر چاغلاردا رېئاللىقتىكى ئەۋلىيا دېگەن بىر كىتاب چىقتى. شۇڭا مەن بىر نەچچە فىلىم ئىشلىدىم. ئۇ بولسىمۇ مۇشۇ ئالاھىدە ئىقتىدارلىق ئادەملەر ۋە شۇنداقلا پال ۋە پەن دېگەن كىتابلارنى، فىلىملەرنى ئىشلىدىم بىر مەزگىللەردە. ئىشلىسەم، ماڭا دەھشەتلىك، مۇشۇ ماڭا تەھدىت سالغان خەتلەر كەلدى. مېنى ئۆلتۈرۈۋەتمەكچى بولدى. چۈنكى مەن شۇ چاغدا بىر نەچچە ئەۋلىيالارغا قارشى چىقتىم. ماڭا كەلگەن خەتلەرنىڭ ئىچىدە مەن پال ۋە پەن دېگەن فىلىمنى ئىشلەپ، پالنى پۈتۈنلەي ئىنكار قىلدىم. ئىنكار قىلىش جەريانىدا نېمە ئىش بولدى دېسە، بىر چاغدا شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدىكى ئوسمان ئىسمائىل مۇئەللىم ئالاقىسىز بولۇپ، چىرايىدا قان يوق كەتتى. ئۆلتۈرۈۋېتىمىز دەپتۇ، قانداق قىلىمىز دېدى. ئۇ مۇئەللىمنى ئۆلتۈرمەكچى ئىكەن. ھېچقانداق قىلماڭ دېدىم. چۈنكى سىزنى ئۆلتۈرەلمەيدۇ دېسەم، ياق، ئۆلتۈرۈۋېتىمىز دەپتۇ. بۇ چاغدا ماۋۇ سېرىق ھۆكۈمەتتىكى ئەنۋەرمۇ قوپۇپ كەتتى. بۇنى ئۆلتۈرىمىز دەپتۇ. شۇڭا مەن قەتئىي قورقماڭلار، ھەرگىز ئۆلتۈرەلمەيدۇ. ئۇنى خەتنى نېمە دەپ يېزىپتۇ دېسە، شىنجاڭدىكى زىيالىيلاردىن دەپ يېزىپتۇ. بۇ گەپنىڭكى خاتالىق دەرىجىسى شۇ يەردە ئاشكارىلىنىپ تۇرىدۇ. شىنجاڭدىكى زىيالىيلار ئۇنداق ئىش قىلمايدۇ، بىزنى ئۆلتۈرۈۋەتمەيدۇ. بۇ خەتنى مەن ئۆيگە قويۇپ قويسام، كېيىن دادام ئوقۇۋاپتۇ بۇ خەتنى. ئوقۇۋېلىپ مەندىن ئەنسىرەپ، توختىماي تېلېفون قىلغان بولۇپ قالدى. كېچە چىقىپ كەتسەم، بەك ئەنسىرەپ ئۇخلىيالمايدىغان بولۇپ قالدى. قاچان ئۆلتۈرۈۋېتىدىكەن دەپ. لېكىن مەن كۆڭۈل كۆزى پروگراممىسى ئىشلەپ ئەڭ خوش بولىدىغان قېتىم شۇ. چۈنكى مەن شۇ چاغدا ئوسمان مۇئەللىمگە دېدىم، بىزنىڭكى ئوقىمىز دەل جايىغا تېگىپتۇ دېدىم. بىز بۇلارنىڭكى ئەڭ ئاچچىق يېرىگە تەگكۈزۈپتۇق، شۇڭلاشقا بۇلار بىزنىڭ ئاچچىقى كەلدى. بۇلارنىڭ ئاچچىقىنىڭ كېلىشى بىزنىڭكى مەقسىتىمىزنىڭكى ھەل بولغانلىقى. شۇڭلاشقا بۇنى قەتئىي قورقمايلى دېدىم. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىنى كېيىن ئاڭلاشلارغا قارىغان چاغدا رېئاللىقتىكى ئەۋلىيامۇ تۈرمىلەرگە كىرىپ چىقتىمىش. سەيپىدىن دېگەن ئوغرى، يەنە سەيپىدىن سەيپەك دەيدىغان بىر يازغۇچى بارتتى. ئۇ رېئاللىقتىكى ئەۋلىيا دەپ يالغاندىن رەسىم ئىشلەپ ئەۋلىياغا كۆرسىتىپ خەقنى ئالدىغان. مەن كۆرگەن يەردە تىللايتتىم ئۇنى. مېنى كۆرسە قاچاتتى ئۇ. كېيىن بىزنىڭ غۇلجىدىن بىزگە تۇغقان كېلىدىغان نوشىرۋان دېگەن بىر ئەۋلىيا چىققان. ئۇمۇ كېيىن، ئۇمۇ مېنى كۆرسە قاچاتتى. قۇربانجان مېنى كۆرسە قاچاتتى. بىر يەردە ئولتۇرالمايتتىم مەن. چۈنكى مەن شۇ نەق مەيداننىڭ ئۆزىدە تىللايتتىم ئۇلارنى. كېيىن نوشىرۋان دېگەن تۈرمىگە كىرىپ كەتتى. قويمىچىلىق قىلىپ. ئۇ بىزگە تۇغقان كېلىدۇ. دېمەك، نېمە ئۇ دېسە، بىز ئۇ دېگەن بىر مەسئۇلىيەت. ئەگەر ئۇ مەسئۇلىيەتنى بىز ئېلىش توغرا كەلسە، بىز ھازىر ئۈستىمىزگە ئالالايدىغان مۇشۇ مەسئۇلىيەتنى مۇشۇ ئۈستىمىزگە ئالالايدىكەن، چوقۇم ئېلىشىم كېرەك دېدىم، ھە. ئۇ باشقا زىيانكەشلىكلەردىن قورقمىدىم. ئاندىن كېيىن مەن ئالدىنقى يىلى بېيجىڭدىن قايتىپ كەلگەندىن كېيىن بىر فىلىم ئىشلىدىم. ئۇ بولسىمۇ رېستوران، مەدەنىيەت، بۈگۈنكى رېستورانلار مەدەنىيەتمۇ دېگەن سۆزنى فىلىم ئىشلىدىم، ھە. مەن ئىشلەپ، بىز يەكۈن چىقاردۇق. ئۇ بولسىمۇ ھازىر رېستوراندىكى، مەسىلەن، ئۈچ مەسىلىنى ئېيتساق، بىرىنچىسى بۇ يەردە دەھشەتلىك تاماق ئىسراپچىلىقى، دەھشەتلىك ۋاقىت ئىسراپچىلىقى، دەھشەتلىك شاۋقۇن-سۈرەن، قانۇنغا خىلاپلىق قىلىش قىلمىشى شۇ نەرسىنى ئىسپاتلايدۇكى، ھازىرقى رېستورانلاردا بولۇۋاتقان تويلارنىڭ ھەممىسى مەدەنىيەتسىزلىك دەپ ھۆكۈم قىلدى. لېكىن ئابلىكىم مۇئەللىملار، يەنى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا ياپونىيەدە 6 يىل، 7 يىل تۇرغان مۇئەللىملارنىڭ ئىككىسى ئۇنداق دېيىشكە جۈرئەت قىلالمىدى. چۈنكى بۇنداق دېسەك بىزنى خەق تىللاپ كېتىدۇ. مەيلى خەق تىللىشىدىن قەتئىينەزەر، بىز چوقۇم بۇ مەسىلىنى ئۈستىگە ئالمىساق بولمايدۇ، دەپ مەن تىللىدىم. تىللىسام، بىزنىڭ تېلېۋىزىيە ئىستانسىسىدىكى بىر نەچچە مېنىڭ خىزمەتداشلىرىم ماڭا ئۇچۇر يەتكۈزدى. سەن ھازىر ئۆزۈڭنىڭ نېمە ئىش قىلىۋاتقانلىقىڭنى ئۇنتۇپقامسەن؟ ھەممە ئادەم تىللاۋاتىدۇ سېنى. سەن بىزنىڭكى ئەنئەنىمىزگە تىللىدىڭ. ھە، ئۇنداق بولسا غەلىبە قىپتىمەن دېدىم. قەستەن شۇڭا جىقراق تىللىسا بولاتتى دېدىم. لېكىن بۇنى بەك جىق تىللىمىدىم، لېكىن ئۇنى ئاياپ كەتتىم. ئۇنىڭدىن كېيىن بىر كىتاب ھەققىدە فىلىم ئىشلىدىم مەن. كىتاب ئوقۇش زۆرۈرمۇ دېگەن. مېنىڭچە ئەقەللىي كىتابنى ئوقۇغان ئوقۇمىغان زۆرۈر. مەسىلەن، سىز گىتلېرنىڭ كىتابىنى ئوقۇغان بولسىڭىز، سىزنىڭ ئىدىيەڭىز زەھەرلىنەتتى. شۇڭلاشقا بۈگۈنكى دۇنيادا بىز كىتاب ئوقۇش شەرەپ ئەمەس. گەپ قانداق كىتابنى ئوقۇش؟ ئۇيغۇرچىنىڭ ئۆزىدە 2000 پارچە كىتاب چىقىدۇ يىلدا. ئۇنداق بولسا سىزنىڭ كاللىڭىز كىتابخانا، كىتاب خالتىسى ئەمەس، كىتاب ئامبىرى ئەمەس. ئۇنداق بولسا مەسىلە قانداق كىتابنى ئوقۇش؟ بىزنىڭكى تەكشۈرۈش دوكلاتىمىزغا ئاساسلانغان چاغدا نەشرىياتلاردىن چىقىۋاتقان كىتابلارنىڭ ئىچىدە 80% پىرسەنتى، يەنى بىزنىڭ خەلقىمىز ناھايىتى قىزىقىپ ئوقۇيدىغان كىتابلار نېمىكەن دېسە، دىنىي كىتابلار بىلەن تارىخىي كىتابلار. مەسىلەن، زامانىۋى ئىلىم-پەن بىزنىڭ تەپەككۇرىمىزگە تەسىر قىلىدىغان، يېڭىلىق يارىتىدىغان نۇرغۇن ئەسەرلەرگە نىسبەتەن بازار سېتىلمايدۇ. بۇ خىل نۇقتىلاردىن بىز بىز بىزنىڭكى بېيجىڭدىن كەلگەن بىزنىڭكى مېھمان بىلەن مۇشۇنداق مەسىلە ئوتتۇرىغا قويدۇق. گەپ كىتابنى ئوقۇش مەسىلىسى ھازىر بۈگۈنكى كۈندە شەرەپ ئەمەس. ھەتتا ئەگەر سىز خاتا كىتاب ئوقۇسىڭىز، ئۇ جىنايەت. خاتا كىتاب ئوقۇسىڭىز جىنايەت. توغرا كىتاب ئوقۇسىڭىز، بەلكىم بۇ شەرەپ بولۇشى مۇمكىن. شۇڭلاشقا قانداق كىتابنى ئوقۇش مەسىلىسى. بۇ فىلىمنى ئىشلەپ، بىز سۆزلەپ قىلغاندىن كېيىن بۇنى بىزنىڭكى گۇاڭجىنجۈنىڭكى باھالاش كومىتېتىغا ساپتۇق. ساپتىكەن، بۇ يەردىكى بىزنىڭكى قاتمال باھالىغۇچىلار، بىر تۈركۈم قاتمال باھالىغۇچىلار كوللېكتىۋى بار بۇ يەردە. ئۇلار كۈچلۈك بومباردىمان قىپتۇ مېنى، ھەممىسى. كىتاب ئوقۇمايدىغان ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىدا بىزنى تىللايدىغان نېمە ھوقۇقى باركەن دەپ تىللاپ كېتىپتۇ. لېكىن ئاڭلاشلارغا قارىغاندا تۆۋەندە ئولتۇرۇپ كۆرگەنلەر بۇ فىلىم ياخشى بوپتۇ دەپتۇ. دېمەك، نېمە چۈشەندۈرىدۇ؟ مەن ئۇلارنىڭ تىللاشلىرى بەلكى مېنىڭ پروگراممامنىڭكى نەتىجىسى. مەن ئۇ بىر باھالىغۇچىلارنىڭكى باھالىشى مەن ئۈچۈن مۇھىم ئەمەس. ئەينى چاغدا بىر باھالىغۇچى ماڭا شۇنداق گەپنى قىلغان. ئۇ 40 يىللىق دىكتور. ئۇ ماڭا شۇنداق گەپنى قىلىپ، سىز مۇشۇ خەقنىڭ گېپىنى ئۈزۈۋېتىسىزكەن، دەپ شۇنداق دېدى. توغرا ۋاقىت، توغرا كەلگەن ۋاقىتتا ئۈزىمەن دېدىم. دېسەم، سىز پۈتۈن جەمئىيەت تىللاۋاتىدۇ، ھەتتا مانا سىزنىڭ باھالىغۇچىلارنىڭ ھەممىسى تىللاۋاتىدۇ دېدى. جەمئىيەتنىڭ تىللاۋاتقىنى يالغان دېدىم. سىلەرنىڭ تىللاۋاتقىنىڭلار راست دېدىم. لېكىن سىلەرنىڭ تىللاۋاتقانلىقىڭلار مېنىڭ نەتىجەم. مەن سىلەر ئۈچۈن فىلىم ئىشلەيمەن، ئۇقۇپ قويۇڭ دېدىم. سىزگە ئوخشاش 40 يىللىق دىكتور ئۈچۈن فىلىم ئىشلىمەيمەن مەن. مەن جەمئىيەت ئۈچۈن فىلىم ئىشلەيمەن. شۇنىڭ بىلەن بۇ دىكتور ماڭا ناھايىتى دۈشمەنلىك بىلەن قارايدىغان بولۇپ كەتتى. شۇڭا يولدا ماڭسام ئەتراپىمغا قاراپ ماڭىمەن. چۈنكى بەزى دىكتورلار ئادەم ئۇرىدىغان دىكتورلار بار. بۇ نېمە ئۈچۈن؟ خوش، بىز بايىقى بىر رىياسەتچى، بايىقى نەرسىلەرگە بولغان قىزىقىش، چوڭقۇر ئويلىنىش ھاسىل قىلغاندىن كېيىن، ئۆزى 100% توغرا دېگەن نەرسىگە نىسبەتەن چوقۇم مۇئەييەن مەسئۇلىيەتنى ئۈستىگە ئېلىش كېرەك. شۇڭلاشقا بۇ مەسئۇلىيەتنى ئۈستىگە ئالغان چاغدا ئاندىن كېيىن بىز بايا ئېيتقاندەك رىياسەتچىلىكنىڭكى مېۋىسىنى يېيىش مۇمكىن. ياكى مۇنداق ئېيتقان چاغدا كۆڭۈللۈك سۆز پروگراممىسى 12 يىل بولدى. 12 يىلنىڭ ياقى تۇرۇۋاتىدۇ، ھە؟ تۇرۇۋاتىدۇ. مەن ھازىر خەق پۈتۈنلەي كۆرمەس بولۇپ كەتتىمكىن دەپ ئويلىغانتىم كۆڭۈللۈك سۆز پروگراممىسىنى. لېكىن ما قېتىم بىزنىڭكى تەكشۈرۈش ئۆمىكى جەنۇبىي شىنجاڭغا كىرىپ تەكشۈرۈشكە كۆڭۈللۈك سۆزنىڭكى ھەم كۆرۈش نىسبىتى ناھايىتى يۇقىرى چىقىپتۇ. ئەمدى دېمەكچى، بۇ يەردىكى ماھىيەتلىك نۇقتا دەل مەن بايا ئېيتىۋاتقاندەك ئىجتىمائىيەتكە، ھاياتلىققا ۋە شۇنداقلا بىزنىڭكى تەرەققىياتىمىزغا بولغان قىزىقىش بىزنىڭ پروگراممىمىزنىڭكى ھاياتىي كۈچىنى ساقلاۋاتقان مۇھىم نۇقتا. بۇ ھەرگىز قانداقتۇر دېيىشىپ چىقىشقا ۋە ياكى رىياسەتچىنى دوراشقا بولغان قىزىقىش ئەمەس. شۇنىڭ ئۈچۈن مەن بايىقى مەسىلىلەرنى ئېيتتىم. ھازىر بىزنىڭكى پارتىيە مەركىزىي كومىتېتى بىر گەپنى قىلىشى مۇمكىن مۇنچىدىن كېيىن، ھە؟ ئۇ بولسىمۇ ئىسلاھاتنى ئومۇميۈزلۈك چوقۇم چوڭقۇرلاشتۇرىمىز دېدى. ئەمدى بىزمۇ ئۇيغۇرلارمۇ چوقۇم ئۆزىمىزنىڭ ئىدىيەسىدىكى ئىسلاھاتنى ئومۇميۈزلۈك چوڭقۇرلاشتۇرۇشىمىز كېرەك. ئەگەر ئومۇميۈزلۈك چوڭقۇرلاشتۇرمىساق، بىز دەۋرنىڭكى شاللىشىغا دۇچار بولۇشىمىز مۇمكىن. باشقا مېنىڭكى ئەڭ ئاخىرى يەكۈنۈم رىياسەتچى بولۇش سۈپىتىم بىلەن دەيدىغىنىم، بىزمۇ چوقۇم ئومۇميۈزلۈك روھىي ئىسلاھات ئېلىپ بېرىشىمىز كېرەك. تور دۇنياسىدىكى ئەڭ ياخشى باشلامچىڭىز مىسرانىم تور بېكىتى. مىسرانىم. ئاللا سىزگە ئەجەب تاماق تاشلىۋەتسەڭ بولىدۇ. ئۆمەرجان، ھە؟ ئۆمەرجان ئاكىمىزنى ھەممىمىز تونۇيمىز. يەنى ئەينى ۋاقىتلاردا مەن بىر قېتىم ئۇچراشىپ يۈرسەم، بىرسى مۇنداق دېگەنىكەن. ئۆمەرجان ئالىمدىن كارامەت ئادەمكەن جۇما. قانداق دېسەم، قۇرئاننىڭ ھەدىسىدەك ناخشا ئېيتىدىكەن. قۇرئان بىلەن ھەدىس ئىككى گەپ، ھە؟ قۇرئاننىڭ ھەدىسىدەك ناخشا ئېيتىدىكەن. ئەمدى نېمە دېسە، ئۆمەرجان ئاكام ئۆزىنىڭ ناخشىلىرى ئارقىلىق پەقەت يىلدا بىر دەي چىقىراتتى. بىر دەي چىقىراتتى، تەسىر جەمئىيەتكە كۈچلۈك تەسىر كۆرسىتەتتى. شۇڭلاشقا كېيىن يوقاپ كەتتى ئۆمەرجان ئاكام. چۈنكى نۇرغۇن پۇل تېپىپ قالدى ئەمدى. پۇل تېپىپ بولغاندىن كېيىن دەي چىقىشنىڭ ئەھمىيىتى بارمۇ يوقمۇ؟ بۇ بەلكىم ئويلىشىپ باقساق بولىدۇ. ئۇنداقتا ئۆمەرجان ئاكا، سىزنىڭكى شۇ ئالاھىدىلىكىڭىز، يەنى جەمئىيەتتىكى ئىجتىمائىي مەسىلىلەرنى تېما قىلىپ ناخشا ئېيتاتتىڭىز، ھە؟ مانداق قىلغان چاغدا خەقنى تىللاپ ناخشا ئېيتاتتىڭىز. سىز شۇ چاغدىكى ئاشۇ خىل ناخشىلارنى، ئاشۇ تېمىدىكى ناخشا ئېيتىشنى، يەنى، مەسىلەن، توخۇلار تولا ئېيتتىڭىز. سىز تىللىمىغان نەرسە يوق. مۇشۇ تىللاپ ناخشا ئېيتىشنى داۋاملاشتۇرغان ۋاقىتتا سىز قانداق ئىدىيە بىلەن ئېيتقانسىز؟ ئەمدى باشقا ئىدىيە يوق. يا، ئادەم چىقىمغا لوجىكا چىقىپ قالدى. ھازىر تىللاشقا بارغىڭىز كەلدى. ناخشا تىللاشتىن چىقارغا لوجىكا چىقىپ قالدى. يەنە خەق ئۇنتۇمايدىكەن، ھازىر كوچىدا كېتىپ قالسا بىر بۇنىڭ نېمە ئۆمەرجان ئاكا دەپ قويىدۇ. ئۇزۇن بولۇپ كەتتى. ئەمدى مەن بۇندىن 20 يىل بۇرۇنغۇ ئوقۇغانلار. ئەمدى شۇ دەۋر مەسىلىسى بار. شۇ دەۋردە ئەمدى، يەنى مۇشۇنداق بىر تۇرمۇشتىكى ناخشىلار بەك چۆكۈپ كەتتى. ئەمدى ئۇ دەۋردىكى ناخشىنى ھازىر ئەكەلمەيمىز، ھازىر دەۋردە قىلمايدۇ. ئەمدى ھازىر مەن يەنە ئىزدىنىپ، لېكىن بۇ ئىشنى چەتنەپ كەتمەيمەن. ھەر بىر ناخشىچىنىڭ ئۆزىنىڭ تۇتقان بىر ئۇسلۇبى بولىدۇ. مېنىڭ تۇتقان ئۇسلۇبۇم ھەم يولۇم بىر تۇرمۇش چۆكۈپ ناخشا ئېيتىش. مەن بۇ يەردە مۇھەببەت ناخشىنى ئېيتىپ كەتمەيمەن. بىر گەپ چوڭ ۋادىرىغانلارنى ئېيتىپ كەتمەيمەن. مەن ئىجادىيەت تۇرمۇشقا چۆكىمەن. يەنى ھازىر مەن ئەمدى تىللىمايمەن ئەمەس. يەنە بەك ئىللەتنى كېتىپ قالسام تىللاۋېرىمەن. دېمەك، ئەينى ۋاقىتتا مېنىڭ ئاڭلىشىمچە، مۇشۇ ئۆمەرجان ئاكام تىللاۋېرىپ، 5-10 كۈندىن ئۆلتۈرۈپ بوپتىكەن، ھە؟ ئۇنداق نېمە جاپالاردا ئىشلەيمەن. ئۇنىڭدا بىر ئىككى كۈن تۇرۇپ ئۆتەرسىڭىز بولاتتى. ئېچىنىشتىن ئۆتەيگىچە، ھە؟ قورساق قۇرۇق گەپ بولدى، ناخشا ئۆلەۋېرىش. دېمەك، ئۆمەرجان ئاكام ئىزچىل تۈردە بىزنى تىللاپ كەلدى. ئۆمەرجان ئاكام تىللىمىغان بولسا بىز بولمايدۇ. دېمەك، ئۆمەرجان ئاكامنىڭكى مۇشۇ خىل جەمئىيەتتىكى ھادىسىلەرگە قاراتمىدىغان ناخشا ئېيتىش ئۇسلۇبى بار. لېكىن ئۆمەرجان ئاكامنىڭكى جەمئىيەتتە تەسىرى ئىنتايىن چوڭ بولغان. خەقلەر، ياشلار ھازىرغىچە ئۇنتۇيدىغان ناخشىسى قايسى؟ كۆپچىلىك بىلەمسىلەر؟ يولۇڭغا قارا. مەن مۇشۇ نەرسە قوشتۇم. سىز جىق توخۇ بېقىپسىلەر قارىغاندا. مۇشۇ ئۆمەرجان ئاكام ناخشا ئېيتقاندىن كېيىن سىز توخۇلىرىڭىزنى ياخشى قوشۇپسىلەر. ئۆمەرجان ئاكامنىڭ پىكرىگە قوشۇلىمەن. يولۇڭغا قاراپ دېگەن ناخشا. يولۇڭغا قاراپ دېگەن ناخشا مۇھەببەت ناخشىسى. مەن 95-يىلى ئاپتوبۇس بىلەن غۇلجىغا كېتىۋاتقان ۋاقتىمدا دېيىش چىقىپتىكەن، ئاڭلىغان. شۇ چاغدا مەن شۇنداق ئويلىغان. ئۇ بولسىمۇ ئۆمەرجان ئاكامنىڭ چوقۇم مۇشۇ ناخشىسى جەمئىيەتكە تەسىر قوزغايدۇ دېگەن. كېيىن ھازىرغىچە سورۇن-سورۇنلاردا ياشلار ئېيتىدىغان ناخشا يولۇڭغا قاراپ. بۇ نېمە مەسىلىنى چۈشەندۈرىدۇ؟ بۇ بىر ھەقىقەتنى چۈشەندۈرىدۇ. سەنئەت، سەنئەتنىڭكى ھاياتىي كۈچى دېگەن مەسىلە. سەنئەتنىڭ ھاياتىي كۈچى قانداق مەسىلە؟ سەنئەتنىڭ ھاياتىي كۈچى سەنئەتتە تۇتقان تېمىڭىز بىلەن مۇناسىۋەتلىك. ئۇ تېمىڭىز، مەسىلەن، مۇھەببەت تېمىسى ئىنسانىيەتكە مەڭگۈلۈك. لېكىن كىشىلەرنىڭ تۇرمۇشىدىكى نۇرغۇنلىغان ئۆزگىرىشلەر، ھادىسىلەر بۇ دەۋرىي نەرسە. شۇڭلاشقا بۇ دەۋرىي نەرسىلەر پەقەت مەلۇم مۇددەت، مەلۇم مەزگىل ئىچىدىلا ساقلىنىدۇ. دەۋر ئالماشقان ھامان پۈتۈنلەي يوقاپ كېتىدۇ. ئەمما مۇھەببەت تېمىسى ۋە شۇنداقلا بايا ئېيتقاندەك ئىنسانىيەتكە ئورتاق بولغان ھاياتلىق تېمىسى دېگەندەك نۇرغۇن تېمىلار. ئۇ مەڭگۈ ئۆزىنىڭ قىممىتىنى ساقلاش قۇدرىتىگە ئىگە بولىدۇ بەزى ناخشىلار. شۇڭلاشقا ئەمدى ئۆمەرجان ئاكا مۇشۇ خىل ئۆزگىرىش نەتىجە پىلانىڭىز بارمۇ؟ شۇنداق پىلان بار. شۇنىڭغا تەييارلىق قىلىۋاتىمەن. نۇرغۇن خەق 12-يىلنىڭ يا نېمە ئىش قىلىۋاتىدۇ دېگەن نۇرغۇن پىكىرلەر بولدى، ھەم مۇشۇ يېقىندا يا خەق ھەممىسى كېچىلىك قىلىپ، كۈندۈزلا قىلاي دېگەن تەييارلىق قىلىۋاتىمەن. مېنىڭ چۈشلۈك قىلسىڭىز بولامدۇ؟ ياكى سائەت 3تىن كېيىن سائەت 3تە قىلسىڭىز ياخشى بولامدۇ؟ چاقچاق قىلىشامدۇ؟ دېمەك، ئۆمەرجان ئاكامنىڭكى مۇشۇ ئىشلىرىنىڭكى يەنە قايتىدىن ئەمەلگە ئېشىشىنى ئۈمىد قىلىمىز. ھەم شۇنداقلا بايا ئېيتقاندەك مەڭگۈلۈك تېمىلارغا قايتىدىن ئۆزىنىڭ نەزىرىنى ئاغدۇرۇشنى ئۈمىد قىلىمىز. ئۇنىڭدىن باشقا، ئۆمەرجان ئاكامنىڭ ئەڭ زور ئالاھىدىلىكى نەق مەيدان ناخشىلىقى. بىزنىڭ گېپىمنى خاتا چۈشىنىۋالماڭلار دەيمەن. بۇرۇندىن تارتىپ نەق مەيدان ئېيتىپ كەلگەن. ھازىر يەنە دۇتار كۆتۈرۈپ چىقسام نەق مەيدان بولدى. دۇتار بولمىغاندىن كېيىن جانلىشىپ كېتىدۇ. ئىپتارنى كۆتۈرۈپ پىتنە قىلمايدۇ، رولنى كۆتۈرۈپ پىتنە قىلمايدۇ. دېمەك، ئۆمەرجان ئەڭ زور ئالاھىدىلىكى ئەزەلدىن بىزنىڭ ھازىرقى سەنئەتچىلىرىمىزنىڭ نۇرغۇنلىرى تېلېۋىزىيەدە كۆرۈۋاتقىنىڭلار بولسا دەي كۆرۈشلەر، ھە؟ دەي قويۇپتۇ. بۈگۈن ئۆمەرجان نەق مەيداندا، مانا بۇ سەنئەتتىكى ئەڭ ئەقەللىي ئىش. شۇڭلاشقا ئەگەر بىز مۇشۇ خىل ئۇسلۇبنى چەت ئەللەرگە ئاچىقىپ قويىدىغان بولساق، تاياق يەيمىز، دەي قويىمىز. شۇڭلاشقا ئۆمەرجاننىڭكى مۇشۇ روھىنىڭكى تېخىمۇ داۋاملىشىشىنى ئۈمىد قىلىمىز. ئاندىن كېيىن ئۆمەرجان بىلەن ھازىرغىچە ئاكا-ئۇكا ياشاۋاتىمىز. ئۈرۈمچىدە 5-6 يىل بولدى، ناھايىتى ياخشى. دىنىنىڭ سالامەت، ئىشلىرىنىڭ ئوڭۇشلۇق بولۇشىنى ئۈمىد قىلىمىز. رەھمەت. تور دۇنياسىدىكى ئەڭ ياخشى باشلامچىڭىز مىسرانىم تور بېكىتى. مىسرانىم. ئابلاجان، ئۆزىڭىز ياخشى تۇرۇۋاتامسىز؟ رەھمەت، ياخشى. گالستۇكىڭىزنى چوقۇم ياخشى تۇرۇپسىز، ھە؟ دېمەك، ئابلاجاندەك ياخشى تۇرۇش ئىنتايىن تەس. قاراڭلار، مەن ياخشى تۇرالماي سەمرىپ كېتىۋاتىمەن. سىز دەيسىز، ئابلاجان ئورۇندا كېتىۋاتىدۇ. مانا بۇ ياخشى تۇرۇپ قالغان ئىنتايىن مۇھىم ئىپادىسى. ئابلاجان، بىر نەچچە يىل ئالدىدا سىز ماڭا بىر گەپ قىلغانتىڭىز، ھە؟ مېنىڭكى ئۈرۈمچىدە بۇنداق كاتەكتەك ئۆيلەردە ئولتۇرغۇم يوق. مەن چوقۇم بىر داچىدا ئولتۇرىمەن، داچا ئېلىپ، ھەم مەن خۇددى بالىلار ناخشامدا ئېيتقانغا ئوخشاش، مېنىڭ بالىلىرىم داچامدىن كېيىن پىچىك ئوينايدۇ، توپا ئوينايدۇ. داچاغا توختاتتىڭىزمۇ؟ ھە، بەك ئەپسۇس. تامام، تامام. بەك ئەپسۇس. ئاغىنىم بىلەن باراي دېگەن ئەمەس. ئەلۋەتتە قارشى ئالىمەن، كىچىك بولسىمۇ قارشى ئالىمەن. مەن مەقسەت سىزنىڭ ئۆيىڭىزگە بېرىش مېنىڭكى ئارزۇيۇم بولسىمۇ، لېكىن داچىڭىزغا بېرىش ئارزۇيۇم. ئۇ قانداق ئارزۇ دېگەن چاغدا، ئۇيغۇر جەمئىيىتىدە 2 يىل، 3 يىل جەريانىدا ئەڭ يۇقىرى دەرىجىدىكى تەسىر قوزغىغان بىر ناخشىچىنىڭكى چوقۇم بىر داچىسى بولۇشى كېرەك. مۇشۇ نۇقتىدىن مەن ئىلگىرى ئابلاجان بىلەن پۈتۈنلەي نۇرغۇن نەرسىلەرنى پاراڭلىشىپ بولغان. ئەمدى پاراڭلىشىدىغان يېڭى گەپ تازا يوق. شۇنداق بولسىمۇ شۇ داچىنىڭ گېپىنى باشلايمەن. مۇشۇ نۇقتىدىن ئابلاجان سىزدىن سورايدىغان، ھازىرغىچە سورىمىغان سوئال. شۇنداقلا مېنىڭ قىزىقىش نۇقتام، مەن بۇ قىزىقىش نۇقتىسى بىزنىڭ جەمئىيەتنىڭ تەرەققىياتى بىلەن مۇناسىۋەتلىك. سىز شۇنداق ئېيتىشقا بولىدۇكى، ھازىر ئۇيغۇر جەمئىيىتى بىر چولپان. ئۇنداقتا مۇشۇنداق بىر چولپاننىڭكى ھازىرقى ئىقتىسادىي ئەھۋالى قانداق؟ سىزنىڭ تۇرمۇشىڭىزغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ يامان يەرنى سوراپ قالدىڭىز، ئاكا. ياخشى يەرنى سورىمايمەن. ئىقتىسادىي ئەھۋالىمىزنى چۈشەندۈرۈشكە بەلكىم ئۇنىمايمەن، لېكىن ئىقتىسادىي ئەھۋالىم ياخشى. ئىقتىسادىي ئەھۋالىم ياخشى. مېنىڭ ئىقتىساد جەھەتتە ئىقتىسادىي بىلىمىم سەل تۆۋەنمۇ ياكى مېنىڭ قولۇم ئوچۇقمۇ، لېكىن بەتخەرج ئەمەس-دە. مەن پۈتۈن تاپقان ئىقتىسادلىرىمنى مۇشۇ ئۆزۈمنىڭ كەسپى ئۈچۈن، ھازىر قىلىۋاتقان ئىشلىرىم ئۈچۈن ئىشلىتىشنى ياخشى كۆرىمەن. مەسىلەن، يېقىندا ئىشلەنگەن Just Me دەپ ئىسىم قويدۇق. ئۇيغۇرچە مەن شۇ دەپ تەرجىمە قىلدۇق-دە. مۇشۇ كلاسسىك كىچىك كلاسسىك يەنە تۆت ناخشا بار. بۇنىڭ تۆت ناخشىنىڭ ئىچىدە ئۈچ MPD-دە، MPD ئۈچ بار. دېمەك، مۇشۇ ناخشىلارنى ئىشلەش ئۈچۈن 150 مىڭ سوم مەبلەغ ئۆزۈم سالدىم، مىسال ئۈچۈن. لېكىن ئەمدى بۇ بۇنداق جىق مەبلەغ سېلىش كەتمەسلىكى مۇمكىن. مېنىڭ ئويلايدىغىنىم، بۇنى پۈتۈن مەملىكەتكە تارقاتقانلىقىم ئۈچۈن، بۇنى پۈتۈن مەملىكەتنىڭ سەۋىيەسىگە كىرىدىغان سۈپەتتە ئىشلىشىم كېرەك. ئەڭ ئاددىيسى. ئاندىن كېيىن ئادەتتە ئەمدى مۇكەممەللىكنى بەكرەك قوغلىشىمەن. كۈندىن كۈنگە شۇنداق بولۇۋاتىدۇ. چۈنكى نۇرغۇن تاماشىبىنلىرىمىز، نۇرغۇن قېرىنداشلىرىمىز ئىنتايىن مۇھەببەت بىلەن ياخشى كۆرىدۇ. مەن چوقۇم شۇلارنىڭ شۇ بايام دېگەندەك مەسئۇلىيەت بىلەن ئىش قىلىشىم كېرەك. شۇڭا گەرچە مەن ئۆزۈم تەرەققىي قىلىۋاتقان بولساممۇ، مېنىڭ ھېلىقى ئېھتىياجىم چوڭىيىۋاتقان بولسىمۇ، لېكىن ئەتراپتىكى مۇھىت، بىزنىڭ تۇرۇۋاتقان ئورنىمىز ياكى ئىقتىسادىي شارائىتىمىز جەھەتتە ئۆزگىرىشلەر بۇنىڭغا يېتىشمىگەن بولسىمۇ گەرچە، لېكىن مەن ئۆزۈمنىڭ تەلىپىمنى قاتتىق قويدۇم دېگەن گەپ. قاتتىق قويدۇم دېگەن گەپ مېنىڭ ئىقتىسادىي چىقىمىم قىسمى چوڭ بولغان. شۇڭا مەن 5000 سوم سەنئىتىي ئىشقا قارىسام، 10 مىڭ سوم مەبلەغ چىقىمى. ئابلاجان، مۇشۇ بىزنىڭكى بالىلىرىمىز ناھايىتى مەستانە سۆيگەن ناخشىچى، ھە؟ بالىلار سۆيگەندەك ئاتا-ئانىلار چوقۇم سۆيىمىز، ھە؟ بالىلار ئارقىلىق بىزنى تەسىر قىلغان ناخشىچى. يەنى ئىنتايىن ئۇستا قاتىل ئىكەن، ھە؟ ئەمدى بۇ يەردىكى مەسىلىمۇ ئابلاجان ئۆزىنىڭكى مەستانىلىرىنىڭ ئىچ-ئاغرىپ كەتمىسۇن دەپ، ئۆزىنىڭكى ئەھۋالىنى ناھايىتى ياخشىلىقىنى سەھىيلەپ كېتىدۇ. لېكىن ئايرىم پاراڭلاشقان چاغدا ئاكا كۆڭۈلدىكىنى قانداق قىلسام بولىدۇ؟ شۇڭا مەندىن خەير سوراپ قالسا تېز چىقىپ كەتكەن. شۇڭا قارىغان چاغدا ئابلاجاننىڭكى ئەھۋالى كۆڭۈلدىكىنى. لېكىن بۇنىڭ سەۋەبى نېمە؟ بۇنىڭ سەۋەبى ئابلاجان خانىم ئېيتتى. بىزنىڭ ئوتتۇرا كىچىك مىللەتلەر بولۇش بىلەن بىزنىڭ بازىرىمىزنىڭكى، بولۇپمۇ ئۈرۈمچىنىڭ بازىرىمىزنىڭكى بەلكى تار بولغان. شۇڭلاشقا مەن ئابلاجانغا ئۆتكەندە شۇ گاڭنام ستايلدا ئوينىغان چاغدا بىر تەرەپتە ئوينايدۇ دېگەنتىم. ئابلاجان قاراپ چىقالمايدۇ. يەنى پەقەت جۇڭگو بازىرىغا كىرگەن چاغدا ياكى دۇنيا بازىرىغا كىرگەن چاغدا ئاندىن بىزنىڭ چولپانلىرىمىز ھەقىقىي چولپانغا ئايلانمايدۇ. شۇڭلاشقا بىز ئىزچىل بىر ئابلاجان ھەققىدە ئويلىنىۋاتقان بولۇشىمىز مۇمكىن. بەلكى مېنىڭ پىكرىم قوشۇلسا دەيمەن. توغرا، توغرا، پىكرىڭىزگە ئىنتايىن نۇقتىدا ھەم قوشۇلىمەن ئۇنىڭ كەينىدىن. ئۇ مېنىڭ يەنە پىلانلىرىمنىڭ بىرسىدە، بىز گاڭنام ستايل ئوينىغىلى بىر يىلدىن ئازراق ئىش قىلدى. شۇ مەزگىلدە ئۆزىگە ۋاكالىتەن، بىزنىڭ تاماشىبىنلىرىمىزغا ۋاكالىتەن مېنىڭ تېخىمۇ چوڭ سەھنىلەرگە يۈزلىنىشىم توغرىسىدىكى ئۆزىنىڭ ئارزۇسىنى ياكى تەكلىپىنى بايان قىلىدىكەن. مەنمۇ نەچچە ۋاقىتلاردىن بېرى تىرىشىپ، كەمبەرچىلىرىمىزنىڭ ھىمايىسىگە ئىگە بولغاندىن كېيىن، مەن ئەمدى يەنە سەكرەيدىغان ۋاقتىم كەلدى، يەنى ئاياق سەكرەش ئۈچۈن چوقۇم بىر تايىنىش نۇقتىسى بولۇشى كېرەك. ئاۋۇ تايىنىش نۇقتام ھەر ھالدا مۇستەھكەم بولدى، ھەم مەن چوقۇم سەكرىشىم كېرەك دېگەن ئاشۇنداق بىر پىكىرلەرنى بار. شۇ سەۋەبتىن بىر يېرىم يىل ئالدىن باشلاپ مۇشۇ ھازىرقى كىلاسمان باشقۇرۇپ شۇنىڭغا ئەجىر قىلىپ، مانا مەن بىرىنچى قەدەمدە شۇ دۆلىتىمىزگە باشقا مىللەتلەرگە ئوخشاش ئاشۇ دۆلىتىمىزگە بىرىنچى قەدەمنى ئالدۇق. ئەمدى بۇ دۇنياغا يۈزلىنىشىمىزگە بىر كۆتەڭ، بەلكىم كېيىن تىرىشچانلىقىمىز يېتەرلىك بولسا، خۇدايىم بۇيرۇسا يەنە تېخىمۇ ياخشى تەرەققىياتلارغا ئېرىشىش ئۈمىد. ئابلاجاننىڭكى ئىدىيىسى ئىنتايىن مۇھىم. يەنى ھازىر بىر تايىنىش نۇقتىسى، يەنى سەكرەش نۇقتىسىغا كېتىۋاتىدۇ. لېكىن سەكرەپ قاتتىق چۈشۈپ كەتمەسلىكى لازىم. شۇڭلاشقا سەكرىگەن ۋاقىتتا قانداق سەكرەش؟ شۇڭلاشقا ئابلاجاننىڭكى بىزنىڭ جەمئىيىتىمىزدە، مەسىلەن، مۇشۇنداق داڭلىق شەخسلەرنىڭ ياكى بولمىسا ئابلاجانغا شۇ چولپانلارنىڭ تەقدىرى، ئۇلارنىڭكى ھاياتى ۋە نەتىجىسى بۇ جەمئىيەتنىڭ سەۋىيەسىنى ۋە تەرەققىياتىنى كۆرسىتىدىغان مۇھىم بىر نۇقتا. شۇڭلاشقا ئابلاجاننىڭكى مۇشۇ خىل ئارزۇسىنىڭكى، ئارزۇنىڭ ئەمەلگە ئېشىشىغا تىلەكداش بولايمەن دەيمەن. بايا قارىغاندا بىر ۋاقىتنى بەك ئاشۇرۇۋېتىمەن سۆزلەپ، ھە؟ ئەمدى مەلۇم مەسىلىلەر ھەققىدە پىكىر ئالماشتۇرساق بولىدۇ. ئەگەر سىلەر خالىساڭلار، ھە؟ پىكىر ئالماشتۇرۇشنى خالىساڭلار. مەن پىكىر ئالماشتۇرۇشقا مەجبۇرلىسام بولمايدۇ. بىز چوقۇم دېموكراتىك روھتا پىكىرلىشىمىز كېرەك. شۇڭلاشقا پىكىر ئالماشتۇرۇش نۇقتىلار بولسا ئېيتساق، يا مىكروفون كەتمەيدۇ، ھە؟ ئالدى بىلەن ھەممىڭلارغا ئەسسالامۇئەلەيكۇم. دەسلەپتە ئەسلى مەن سورىماقچى بولغان گەپ مانا رىياسەتچىلىككە مۇناسىۋەتلىك، ئەمدى دەسلەپتە شۇنىڭدىن باشلىغان، ئەمما ئاخىرىدا سۆزلەنگەن بىر تېما ھەققىدە ئەمدى مۇشۇ ئىدېئولوگىيەگە چېتىلىدىغان، ماۋۇ پەلسەپىگە دائىر تېمىغا بىر چۈشەنچە بېرىپ قويۇشنى ماقۇل كۆردۈم ئۆزۈمنىڭ قارىشىنى. ھەم پەلسەپە دېگەن سۆزنى ھەممىمىز ئۆگەنگەن. پەلسەپە دېگەن نېمە دېسە، بىزنىڭ ئۆگەنگەن دەۋرىمىزدە دۇنيا قاراش توغرىسىدىكى تەلىماتلار بولۇپ، كونكرېت بىلىملەرنىڭ ئومۇملاشتۇرۇلۇشى دېگەن بىر تەبىر بىزنىڭ مائارىپىمىز بىزگە سىڭدۈرۈلگەن ئەمدى. بايا بىر گەپ دېيىلىپ ئۆتتى، مەسىلەن، مۇشۇ ئىسلام دۇنياسىدىكى يەنە بىزنىڭكى مۇشۇ ئارقىدا قېلىشىمىزنى تاشقى سەۋەب ۋە ئىچكى سەۋەب دەپ. تاشقى سەۋەب ئەمدى تارىخ ئوقۇغان بالىلار كۆپىنچىسىگە مەلۇم بولۇشى مۇمكىن. لېكىن ئەمەلىيەتتە يەنىلا ئىچكى ئامىلغا مۇناسىۋەتلىك. ئىچكى ئامىل بايا بىز دەپ ئۆتكەندەك 99% مۇسۇلمان ئامىلىنى تەشكىل قىلىدۇ دېدۇق. لېكىن يەنە بىر نەچچە سۆزلىرىڭىز شەخسەن مېنىڭ كاللامدا ئۆتمىدى. يەنى ئىسلامدا مۇشۇ ھېلىقى پەلسەپە ياكى باشقا تېمىلارغا دائىر ھېلىقى چەكلەنگەن ياكى بولمىسا شۇ خىل قاراش بار دەپ، ئاۋۇ ئابدۇسالامما دوكتور. شۇ كىشىنىڭكى كىتابىدىن ئۈزۈندىمۇ ئوقۇپ بەردىڭىز. مېنىڭ بىلىشىمچە، دەرۋەقە بىز 99% مۇسۇلمان دەپ ئاتالغان بىلەن، مۇشۇ يەردە ئولتۇرغانلارنىڭ ئىچىدە ئەگەر سورايدىغان بولساق، ئەڭ ئەقەللىيسى مۇسۇلمان بولۇشنىڭ شەرتى ئىمان دېسە، ئىماننىڭ شەرتى دېسە، ساناپ بېرەلەيدىغانلارنى مەن ئېنىق بىلمەيمەن. مەسىلەن، ھە، بۇ بىز ھەقىقىي ماھىيەتتىكى بىر مۇسۇلمانلىق ئۆلچىمىگە توشقان ھالەتتە بولماي تۇرۇپ، دىنغا باھا بېرىش ياكى دىنغا پىكىر قاتناشتۇرۇشقا سالاھىيىتىمىز يوق. ھەتتا بۇنىڭغا بوھتان چاپلىغان بولۇشىمىز مۇمكىن. ئاندىن كېيىن ئىسلام دۇنياسىدا، مەسىلەن، تارىخنى بەلكىم سىز مەندىن كۆپ ئوقۇغان، ئەھلى سەلەف ئۇرۇشىدىن بۇرۇنقى مەزگىللەردە ئىنسانىيەت دۇنياسىغا ئاسترونومىيە، بولۇپمۇ تېبابەت ياكى بولمىسا كىمياگەرلىك دەيمىز، مۇشۇ ساھەلەردە ئەڭ زور تۆھپە قوشقان، ئەڭ يۈكسەك پەللىگە يەتكۈزگىنى، يەنى ئىسلام ئۆلىمالىرى بولۇپ چىققان. مەسىلەن، ماتېماتىكىدىكى ھەممىمىز بىلىمىز، مەخرەج دېگەن بىردەك سانلار بولىدىغۇ. مۇھەممەد دېگەن ئىسىمدىن كەلگەن، يەنى بۇ ئەينى ۋاقىتتىكى ئاشۇ ئەرەب ئالىملىرىنىڭكى ئىسمىدىن ئۆزگىرىپ كەلگەن. ئاندىن كېيىن مۇشۇ تېبابەتتىكى، مەسىلەن، چىشنى داۋالاش، كۆزنى داۋالاش بەزى بىر ئۈسكۈنە، ئەسۋابلار ھازىرغىچە بار. مەسىلەن، تورغا چىقىپ ئىزدىسەڭلار، BBC-نىڭ ئۇيغۇرچە خەتتە ئىشلەنگەن بىر فىلىمىدە ئىسلامىيەت ۋە ئىلىم-پەن دېگەن بىر پروگرامما بار. شۇنىڭدا ناھايىتى ئەستايىدىل تونۇشتۇرۇلغان. مېنىڭ بۇ يەردە قىستۇرماقچى بولغىنىم، ئىسلامىيەت، مەن تونۇغان ئىسلامىيەت ئىنساننىڭ تەپەككۇرىنى، ئىنساننىڭ ئىدېئولوگىيەسىنى، ئۆز ئىقتىدارىنى جارى قىلدۇرۇش، ئەڭ مۇھىمى ئىلىم ئۆگىنىشنى ھەرگىز چەكلىمەيدۇ. چۈنكى، قىلساڭچۇ، سوئالنى سورىساڭلار، ياق، پىكىر بۇ ئالماشتۇرۇپ مېنىڭ ئوتتۇرىغا كۆتۈرۈپ كىرگىنىم ئۈچۈن، بۇ يەردە مۇنداق مەسىلە. مۇھىم گەپ بۇ، بۇنى چەكلەشكە بولمايدۇ. بىز سۈكۈت قىلىپ ئاڭلىدۇق. مەن ماۋۇلارغا ۋاكالىتەن ئۆزلىرىنىڭ پىكرىنى سۆزلىدىم، بۇ مېنىڭ ھەقلىق دەپ قارايمەن. ياق، مانداق باشقا بالىلارغا پۇرسەت بېرىش ئۈچۈن سوئالنى سوراڭلار. چۈشىنىشلىك. گەپ يوق. بۇ شۇنداق. مېنىڭ بىلىشىم شۇنداق. پەيغەمبەرنىڭ بىر گېپى بار، پەيغەمبىرىمىزنىڭ. مەن دۇنياغا مۇئەللىم قىلىپ ئەۋەتىلگەن دېدى. بۇ دىنىي ئىلىم-پەن ئۆگىنىش بىرىنچى بولۇپ ئىسلام ئوتتۇرىغا قويغان. ئاندىن كېيىن يەنە بىر گېپى بار. كىمدىن ئۆگەنگىنىڭلارغا دىققەت قىلىڭلار دەپ. خوش، بۇ گەپ تۈگىدى. مەن دېمەكچى، بايىقى پىكرىڭىزنى شەخسەن مەن قوبۇل قىلمايمەن. ئۆزۈمنىڭ ئېتىقاد تەۋەلىكىم بويىچە. ئاندىن كېيىن رىياسەتچىلىكتە، مەسىلەن، تەبىئەت، ئىنسانىيەت ۋە ئىجتىمائىيەتكە نىسبەتەن چوڭقۇر تونۇش ياكى قىزىقىش بولۇشى كېرەك دېدىڭىز. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر گەپ بولدى. مەسىلەن، چاۋشيەن بىلەن كورېيەنى مىسال قىلدىڭىزغۇ. شۇ كىشىلەرنىڭ ئۆزىنىڭ ئالاھىدىلىكىنى جارى قىلدۇرۇشقا دۆلەتنىڭ تۈزۈمى بىۋاسىتە تەسىر قىلىدۇ دەپ. مەسىلەن، ئەمدى سىزدە شۇ خىل ئىقتىدارلار، شۇ خىل تالانتلار بار دېسەك، دۆلەتنىڭ تۈزۈمى ياكى بولمىسا شۇ پروگرامما ياكى شۇ ئىستانسىنىڭكى، شۇ ھاكىمىيەت بېشىدىكى پارتىيەنىڭ شۇنىڭغا يول قويۇش دائىرىسى يەنىلا بۇنى چەكلىمىگە ئۇچرىتىپ قويىدىكەن. شۇ خىل ئەھۋالدا ئاشۇ رىياسەتچىنىڭ ئۆزىنىڭ بىلىمىنى موللاشتۇرۇشى، ئۆزىنى ئىپادىلەشكە يەنىلا شۇ دۆلەتنىڭ تۈزۈمى تەسىر قىلارمۇ يوقمۇ؟ مۇشۇنىڭغا بىر چۈشەنچە بەرسىڭىز. رەھمەت. مەن ماۋۇ كېيىنكى سوئالغا كۆز قارىشىمنى دەپ ئۆتەي. توغرا، بۇ ھەر قانداق مەسىلىدە ئۆزىمىزنىڭ پىكرى بولۇشى كېرەك، پىكرىمىزنى بايان قىلىشىمىز كېرەك. بايا ئېيتقاندەك، مەسىلەن، تېلېۋىزىيەدىكى، مەن تېلېۋىزىيە رىياسەتچىلىرىدىكى مانا ئېيتقان چاغدا تېڭىرقاش ۋە ھازىرقى چېكىنىش ھالىتى، شۇنداقمۇ؟ مەركىزىي تېلېۋىزىيەسىدىن تارتىپ يەرلىك ئىستانسىلارغىچە بولغان. بۇنىڭكى بايا ئېيتقاندەك نۇرغۇن سەۋەبلىرى، مەسىلەن، ۋېيشىن، ۋېيبونىڭ ھۇجۇم قىلىشى ھازىر. ياكى ئۈندىدار مىكرو بلوگنىڭكى ھۇجۇم قىلىشى ۋە شۇنداقلا باشقا سەۋەبلەر، ئۈچ سەۋەبنى دېدۇق. بۇنىڭدىن باشقا بايا ئېيتقاندەك ھېلىقى مەسخ قىلىش، ئەكس ئىنكاسى. بۇنىڭكىمۇ مۇشۇ رىياسەتچىلەرنىڭكى روھىي دۇنياسىغا دەھشەت تەسىر قىلىۋاتقان مەسىلە. ئەمدى بۇ يەردە بايا ئېيتقاندەك بايىقى مەسىلىلەر، مەسىلەن، بىزنىڭكى دۆلەت تۈزۈلمىمىز ۋە شۇنداقلا مەن بايا بىر نەرسە ئېيتتىم، مەسىلەن، دىكتاتور دېگەن مەسىلە. بارمۇ يوقمۇ دېگەن مەسىلە. ئەمدى بۇ مەسىلىلەرنىڭ ئىچىدە مەن سۆزلىگەن چاغدا بىر نەرسىنى ئەسكەرتىپ ئۆتتۈم. ئۇ بولسىمۇ ئۈچ سەۋەبنىڭ ئىچىدە بەزى سەۋەبلەرنى بىز ئۆزگەرتەلمەيمىز. ئەمما بىز ئۆزگەرتەلەيدىغان سەۋەب بار دېدىم. لېكىن مۇشۇنداق ھازىرقىدەك بىزنىڭ جۇڭگونىڭ شارائىتىدا، مەسىلەن، بەييەنسۇڭغا ئوخشاش رىياسەتچىلەر نېمە بولىدۇ دېسە، ئىزچىل تۈردە ئۆزىنىڭكى تەسىر دائىرىسىنى ۋە پىكىر چوڭقۇرلۇقىنى ساقلاپ كېلىدۇ. نېمىشقا دېگەن چاغدا، بىز گەرچە بەزى بايىقى سەۋەبلەرنى ئۆزگەرتەلمىسەكمۇ، لېكىن ئۆزگەرتىش تېگىشلىك سەۋەبلەرنى ئۆزگەرتەيلى دەۋاتقان گەپ. بۇ بولسىمۇ، بايىقى ئېيتقاندەك رىياسەتچىلەرنىڭ رىياسەتچىلىكنى ھەقىقىي نۇقتىدىن تونۇش مەسىلىسى. شۇڭلاشقا مېنىڭ دېمەكچى بولغىنىم، سىزنىڭ دېگىنىڭىز توغرا. جەمئىيەت چوڭ شارائىت، چوڭ مۇھىت، كونكرېتنى ئادەمنىڭ تەقدىرىنى بەلگىلەيدۇ. لېكىن ھازىرقى ئومۇمىي شارائىتنى، ئومۇمىي ۋەزىيەتنى قارىغان چاغدا بىزنىڭ تېلېۋىزىيە ئىستانسىسىدا بولۇۋاتقان ئىسلاھاتلار مۇشۇ خىل يۈزىنى چىقىرىپ كېتىۋاتىدۇ. مەسىلەن، ھازىر بىزنىڭكى ئىچكىرىدىكى يەرلىك ئىستانسىلارنىڭ ھەممىسى پۈتۈنلەي مۇشۇ سودا مۇناسىۋىتىگە قاراپ مېڭىۋاتىدۇ. سودا مۇھىتى، بازار مۇھىتى ئەڭ ئاخىرى نېمە بەلگىلەيدۇ دېسە، بازاردىكى كۈچلۈك رىقابەتچىنى تاللاپ چىقىدۇ. مەسىلەن، جو لىبونىڭ چىقىشى. جو لىبومۇ ئەسلى شاڭخەيدە بىر كىچىك تىياتىرخانىدا 50 كۈندە بېلەت سېتىپ سۆزلىگەن بىر سەنئەتكار. لېكىن كېيىن جېجياڭ ۋېيشىنىڭكى 20 مىليون يۈەن بىلەن يۆتكەپ كەلدى يىللىق مائاشنى. نېمە بولدى؟ كاجنى بازار ئوڭشايدۇ. دېمەك، بۇ نېمە دېسە، بىز ئۆزگەرتەلمىگەن سەۋەبلەرنى يېتىشمىسەكمۇ، لېكىن بىز ئۆزگەرتەلەيدىغان سەۋەبلەر، بايا ئېيتقاندەك، بىزگە پۈتۈن شىنجاڭدىن 400 رىياسەتچىمىزنى تاللىساقمۇ، لېكىن بىزنىڭ رىياسەتچىلىرىمىزگە ھالقىلىق نۇقتىدىكى، مەسىلەن، رىياسەتچىلىك تونۇشتىكى ئاجىزلىق بىزدىكى ما شارائىتنى يېتىلدۈرمەيۋاتىدۇ. شۇڭلاشقا مېنىڭ دېمەكچى بولغىنىم، قالغان ئۆزگەرتەلمەيدىغان شارائىتلارنى چوقۇم ھازىرقى ئىسلاھاتنىڭ چوڭقۇرلىشىشى نۇرغۇن مەسىلىلەرنى ئۆزگەرتىدۇ. ئۆتكەندە مەركىزىي رەھبەرلىك ۋاڭ چىشەننىڭ بىر گېپىنى قىلدى. بۇ قېتىمقى ئىسلاھاتىمىزنىڭكى چېكى يوق دېدى. دېمەك، نۇرغۇن ئىسلاھاتلار بىزنىڭكى تەرەققىياتىمىزغا نۇرغۇن ئۆزگىرىشلەرنى ئەكېلىدۇ. لېكىن مۇشۇ خىل ئۆزگىرىشلەرگە ماسلىشىدىغان بىزدىكى بايا تونۇش مەسىلىسى يەنە بىز يېتىلدۈرۈش زۆرۈر بولغان بىر مەسىلە. شۇڭلاشقا مانا مەسىلىنى دېدىم مەن. ئەمدى بايىقى مەسىلىگە كەلگەن چاغدا، مەسىلەن، ئىسلام دۇنياسىدا، ئىسلام، بايا بىز مۇشۇ بىزنىڭكى نۇرغۇن ياشلىرىمىزدا مۇشۇنداق بىر ئىدىيە بار. ئۇ بولسىمۇ، مەسىلەن، ئىسلام دۇنياسىدا، مەسىلەن، مانداق مانداق ھادىسىلەر كۆرۈلگەن دەپ بىر مەسىلە ئوتتۇرىغا قويسا، بىزنىڭ ئىسلامدا مانداق، ئىسلام دۇنياسىدا ئەينى ۋاقىتتا پەن مانداق تەرەققىي كەتكەن، مانداق بولغان، مانداق بولغان دەيدىغان گەپ. خوش، بايا ئابزالنىڭ دېگەن گېپى شۇ، 14-ئەسىرگىچە ئاشۇنداق قوللاش بولغان دېگەن. مۇساۋىنىڭ كىتابىغا قارىساڭلار شۇ. يەنى ئەرەب دۇنياسىنىڭ ھەقىقىي پەلسەپىۋى نۇقتىدىن يېزىلغان ئەسەر. ئەرەب تىلىدا يېزىلغان پەلسەپىۋى ئەسەر. بۇنى قارىساڭلار، 15-ئەسىرگىچە ئىلىم-پەننى، پەلسەپە ئەسەرلەرنى قوللىغان دېگەن. مەن سىزگە شۇ نەرسىنى تولۇق ئېتىراپ قىلىشىمىز كېرەككى، بىز ئوتتۇرا ئەسىر دېگەن بىر ئاتالغۇ بار دۇنيادا. شۇنداقمۇ؟ ئوتتۇرا ئەسىر دېگەن پۈتكۈل ئىنسانىيەت خىرىستىيان دىنىنىڭكى مۇدھىش ھۆكۈمرانلىقىدا تۇرغان دەۋر. ھەتتا شۇ چاغدا مۇدھىش، دىننىڭ مۇدھىش ھۆكۈمرانلىقى قانچە دەرىجىگە يەتكەن دېسە، ۋاتىكاندا ئولتۇرغان پاپا شىمالىي نورۋېگىيەدىكى بىر دېھقانچىلىق مەيدانىدىكى بىر ئىككىسى ئاجراشماقچى بولسا، ئاشۇنىڭغا پاپا تەستىق سېلىپ بەرسە ئاجرىشالايدىغان. ئۇلارنىڭ مۇستەبىت ھۆكۈمرانلىقى شۇنچىلىك دەرىجىگە بار. چۈنكى بۇ يەردىكى نېمە يوقاپ كەتكەن دېسە، پۈتۈنلەي دىنىي ھۆكۈمرانلىق ئىگىلەپ، ئادەم پۈتۈنلەي يوقاپ كەتكەن. مانا مۇشۇنداق ۋاقىتتا 6-ئەسىردە پەيدا بولغان ئىسلام دىنى ياۋروپاغا سېلىشتۇرغان چاغدا ئىنتايىن ئىلغار بولغان. يەنى ئۇ ياۋروپادا يوقاپ كەتكەن ئارىستوتېلنىڭ، سوقراتنىڭ، پلاتوننىڭ ئەسەرلىرىنى كۆچۈرۈپ كېلىپ، رەسمىي ئىلىم-پەننىڭكى بىر يۈكسىلىش دەۋرىنى پەيدا قىلغان. بۇ ئىسلام دۇنياسىدىكى ئەڭ دەسلەپكى مەزگىلدىكى ئىنتايىن گۈللىنىش دەۋرى. يەنى ياۋروپاغا سېلىشتۇرغان چاغدا گۈللەنگەن دەۋر. بىز بۇنى ئىنتايىن خۇشاللىق بىلەن قوبۇل قىلىشىمىز كېرەك. لېكىن ئەپسۇس، مۇشۇ ياۋروپا ئابسالام ئېيتقانغا ئوخشاش. ياكى شۇنداقلا مۇساۋى ئېيتقانغا ئوخشاش. 15-ئەسىردىن كېيىن يەنە بۇ دىن سىياسىي ئۇلارنى قورالغا ئايلىنىپ كەتتى. قورالغا ئايلىنىپ كېتىش بىلەن قانداق قىلغان دېسە، ئۇلار ئۆزىنىڭكى ھۆكۈمرانلىق ئورنىنىڭكى ئەگەر ئىدېئولوگىيە جەھەتتىن چاتاق چىقسا، پەلسەپە تەرەققىي قىلىپ كەتسە ياكى ئىلىم-پەن تەرەققىي قىلىپ كەتسە، ئۆزىنىڭ ھۆكۈمرانلىق ئورنىنىڭ تەۋرەپ كېتىشىدىن ئەنسىرەپ، بۇلار ئۈزۈل-كېسىل چەكلەش ئۇقتۇرۇشنى ئوتتۇرىغا قويغان. بۇ ھۆكۈمرانلارنىڭكى دىندىن پايدىلىنىپ كېتىش مەسىلىسى. بۇ 15-ئەسىردىن كېيىنكى مەسىلە. دەل مۇشۇنداق بىزنىڭ 15-ئەسىردىن كېيىن مۇشۇ مەسىلە چەكلەنگەن مەزگىلدە ياۋروپادا 16-ئەسىردە ئەدەبىيات-سەنئەتنىڭ قايتا گۈللىنىشى بولۇپ، سانائەت ئىنقىلابى بولۇپ، ئۇ ياقتا ئىنسانلارنىڭكى ئازاد بولۇش ئىدىيە ئەركىنلىكى كېلىپ چىققان. شۇڭلاشقا بۇ يەردە بىز شۇ نەرسىنى چوقۇم مۇئەييەنلەشتۈرۈشىمىز كېرەككى، ئىنسانىيەتتە بىزنىڭ، سىزنىڭ، ئۇنىڭ، بۇنىڭ دەيدىغان مەسىلە مەۋجۇت ئەمەس. پۈتكۈل ئىنسانىيەت ئورتاق بىر ئائىلە. بىز بۇ ئائىلىدە مەلۇم ۋاقىتتا بىز توغرا ھەقىقەت مەلۇم رايوندا ئەمەلگە ئاشسا، مەلۇم ۋاقىتتا مەلۇم رايوندا ئەمەلگە ئاشىدۇ. شۇڭلاشقا بايا دېمەكچى بولغان مەسىلە نېمە دېسە، يېقىنقى دەۋرلەردە بىزنىڭكى مۇشۇ ھاكىمىيەت سىستېمىسىنىڭكى، بولۇپمۇ دىنىي ھاكىمىيەت سىستېمىلىرىنىڭكى دىندىن پايدىلىنىپ كېتىش تۈپەيلىدىن بىزنىڭكى نۇرغۇنلىغان تراگېدىيىمىز كېلىپ چىققان دېمەكچى. سورىسام بولامدۇ، بولمامدۇ بىلمىدىم. يەنە سورۇن كېلىپ قالدى. بىز مەيلى كىچىك سورۇنلاردا بولسۇن، مەيلى چوڭ سورۇنلاردا بولسۇن، شۇ مەسئۇلىيەت، مەسئۇلىيەت دەپ بەك كۆپ توختىلىپ كەتتۇقچۇ. مەن ھازىر ئەمدى ئۆزۈم چوڭ بولىدىغان ھەم ھۆرمەت قىلىدىغان بىر رىياسەتچى بولۇش سۈپىتىڭىز بىلەن مەن شۇ مەسئۇلىيەت دېگەن بىر ئۇقۇمغا بىر كىچىك، بىر ئىخچام بىر تەبىر بېرىپ بەرسىڭىز. ئاندىن سىز ھازىر مۇشۇ رىياسەتچىلىك قىلىش جەريانىدا ئۆزىڭىز باياتىن دەپ ئۆتكەن مۇشۇ مەسئۇلىيەت دېگەن سۆزنىڭ مۇشۇ ھۆددىسىدىن چىقالدىڭىزمۇ يوق، مۇشۇنىڭ بىر ياق، مەندەك مەسئۇلىيەت يوق. بۇ، ئەلۋەتتە، بىزنىڭكى يېشىمىزنىڭ چوڭىيىشىغا ئەگىشىپ، تەجرىبىمىزنىڭ، خىزمەت كۆرۈشىمىزنىڭ چوڭىيىشىغا ئەگىشىپ، بۇنىڭغا بولغان چۈشەنچىمىز يېشىپ ماڭىدۇ. مەسىلەن، بىز، مېنىڭ بۇ ھەقتىكى تونۇشۇمدا يېقىندىن بۇيان ئۆزگىرىش بولدى. مەسىلەن، ئىلگىرى مەن پروگراممىنى ياخشى ئىشلەشنى بىر ئىنتايىن چوڭ مەسئۇلىيەت دەپ قارايتتىم. شۇڭلاشقا مەن پروگرامما ئىشلەش جەريانىدا ھەر بىر ھالقىغا ئىنتايىن دىققەت قىلاتتىم. بولۇپمۇ مەن ھەر بىر پروگرامما ئىشلىگەندە ھازىرغىچە پروگراممىنىڭ ئىدىيەسى ۋە نۇقتىسى ھەققىدە مەسئۇلىيەتچانلىق بىلەن ماڭىپ تۇراتتىم. بۇ چاغدىكى مېنىڭ ئەڭ چوڭ، مەن مەسئۇل بولىدىغان نۇقتا قايسى دېسە، مۇۋەپپەقىيەتلىك پروگراممىنى ئىشلەش ۋە مەلۇم ئىشنى مۇۋەپپەقىيەتلىك قىلىش ياكى جەمئىيەتتە مەلۇم بىر ئىشنى مۇۋەپپەقىيەتلىك قىلىش دەپ ئويلايمەن. لېكىن مەن ھازىر بىر نەرسىنى ئىنتايىن مۇھىم دەپ قارايمەن. بۇ بولسىمۇ، بۇ يەردىكى مەسئۇلىيەت دېگەن نەرسە بىزنىڭ بولۇپمۇ ئۇيغۇرلار جەمئىيىتىگە ئىنتايىن زۆرۈر بىر نەرسە كېرەك دەپ قارايمەن. بۇ بولسىمۇ، توغرا ئىشنى قىلىش، ئىشنى توغرا قىلىش، مېنىڭچە ئەڭ چوڭ مەسئۇلىيەت. ئەگەر بىر ئادەم ئەگەر بىر ئادەم پۈتكۈل دۇنياغا تەسىر قىلالىسا، پۈتكۈل دۇنياغا تەسىر قىلىپ كەتسە، لېكىن ئىشنى خاتا قىلسا، ئۇ مەسئۇلىيەتسىز. ئەگەر بىر ئادەم ئىنتايىن كىچىك ئىشنى قىلسىمۇ، لېكىن ئۇ ئىشنى توغرا قىلسا، ئۇ ئىنتايىن مەسئۇلىيەتلىك. شۇڭلاشقا بۇ يەردىكى مەسىلە نېمە دېسە، ئىشنىڭ توغرا خاتالىقىنى ئويلاش. قايسى نۇقتىنىڭ توغرا خاتالىقىنى ئويلاش ئىنتايىن مۇھىم. مەن مىكروبىلىمغا بىر گەپنى قىلىپ قويغان. سىز ئويلاپ بېقىڭ، سىز ھازىر 30 ياشقا كىردىڭىزمۇ، 40 ياشقا كىردىڭىزمۇ، ئۇقمايمەن. سىز ھازىرغا كەلگۈچە قايسى بىر ئىشنى ياكى قايسى بىر سۆزنى ئۆزىڭىزنىڭ تەپەككۇرىڭىز، مۇستەقىل ئۆزىڭىزنىڭ تەپەككۇرىڭىز دەپ قارايسىز؟ يەنى ئاتا-ئانىڭىزنىڭ ئەمەس، ئۇرۇق-تۇغقانلىرىڭىزنىڭ ئەمەس، مۇئەللىمىڭىزنىڭ ئەمەس، ئەتراپىڭىزدىكى دوستلىرىڭىزنىڭ ئەمەس، ئۆزىڭىز مۇستەقىل ئويلاپ قىلغان قانچە ئىش ياكى قانچە پىكرىڭىز بار دېگەن مەسىلە. شۇڭلاشقا مېنىڭچە ئىشنى توغرا قىلىش ياكى ھەرقانداق مەسىلىنىڭ توغرىسىنى تېپىش، بۇ بىزدىكى ھازىرقى ئەڭ چوڭ مەسىلە. ئەمدى شۇ ئادەتتە بىز بەختلىك ئوينايمىز. ئادەتتە بۇنىڭدىن كېيىن مەيلى ئائىلە قۇراي، ئۆزۈڭنىڭ ئاتا-ئانىلىرىڭغا بولامدۇ ياكى ئۆزۈڭ كېيىن قۇرغان ئۆزۈڭنىڭ ئائىلەڭ بولامدۇ؟ شۇنىڭغا قانداق قىلغاندا بىر بەخت تۇيغۇسىنى ھېس قىلدۇرۇپ باشقىلارغا، ئاتا-ئانامغا، تۇغقانلىرىمغا، خىزمەتداشلىرىمغا قانداق قىلغاندا بەخت تۇيغۇسىنى ھېس قىلدۇرالايمەن؟ قانداق بولغاندا بەختلىك بولغىلى بولىدۇ دېگەن توغرىسىدا بەك ئويلىنىمەن. ئەمدى سىز كۆپ ئوقۇغان، تەپەككۇرىڭىزمۇ ئىنتايىن ئوچۇق، شۇنداق ئويلىسام، سىز باياقى نۇرغۇن نەرسىنى خىيال قىلىپ كەتتىم. ھازىر كاللامدا نۇرغۇن سوئال بار. لېكىن ئۆزۈمگە ئەڭ مۇھىم دەپ قارىغىنىم سوراۋاتىمەن. مېنىڭ ئۆزۈمگە سورىدىم. سىزنىڭ كاللىڭىزدا، سىزنىڭ ئۆزىڭىز بەخت بەخت. يوقسا نېمە بەختىنى ئۇنتۇپ قالدىم. مېنىڭچە بەخت دېگەن بىر مەۋھۇم ئۇقۇم. ئۇنىڭغا ھەر خىل، ھەممە ئادەم ھەر خىل باھا بېرىدۇ، ھەر خىل چۈشەنچە بېرىدۇ. كونكرېتنىي نەرسە ئەمەس. لېكىن ھازىرقى پۈتكۈل ئامېرىكا ھوللىۋۇدنىڭكى كىنولىرىنىڭ بىر تۈپ ئىدىيىسى بار. بۇ نېمە دېسە، بۇ دۇنيانى ھوللىۋۇدنىڭ كىنولىرىدا شۇنداق بىر نەرسە بىلەن چۈشەندۈرىدۇ. بۇ بولسىمۇ، بۇ دۇنيا پەقەت بىر خىل تاللاش دەپ قارايدۇ. مەيلى سىز قانداق ئىش قىلىشىڭىزدىن، ھەر بىر ئىشىڭىز، ھەر بىر يولىڭىز، سىزنىڭ بۈگۈن مەسىلىگە كېلىشىڭلار، مۇشۇ بىر تاللاش. شۇڭلاشقا دۇنيا پەقەت بىر تاللاشتىن ئىبارەت. ئەمدى بۇنى پەلسەپە نۇقتىسىدىن ئېيتقان چاغدا بۇنى نېمىنىڭكى ئىرادىچىلىك پەلسەپىسىدە بۇنى تاللاشنى ئاشۇ نۇقتىغا چۈشەندۈرىدۇ. يەنى ئىنسان ئەسلىدە بىر ئۇرۇق بىلەن تۇخۇمنىڭ ھەمكارلىشىشى، مۇشۇ بىرلىككە كېلىش، مۇشۇ بىرلىككە كېلىشنىڭ ئۆزى ئەڭ دەھشەتلىك تاللاش باسقۇچى دەپ قارايدۇ. مۇشۇ باسقۇچتا ئىنسان تاللاشقا قاراپ يۈزلەنگەن بولىدۇ. مەسىلەن، نۇرغۇن جەڭلەر ئارقىلىق بىر ئادەم بولۇپ چىقىدۇ. فىزىئولوگىيە جەھەتتىن، مۇشۇنىڭ ئۆزى بىر تاللاش دەپ قارايدۇ. شوپېنخاۋېرنىڭ نەزەرىيىسىدە. ئىرادە ۋە مېنىڭ تەسەۋۋۇرۇم دۇنيا دېگەن كىتابىدا شۇنداق پەلسەپە، نەزەرىيە. دېمەك، بۇ دۇنيا بىر ئادەمنىڭ ئىرادىسى دەپ قارايدۇ، ئىرادىچىلىك پەلسەپە. مۇشۇ دۇنيا مېنىڭ ئىرادەم ھەم مېنىڭ تەسەۋۋۇرۇم دەپ قارايدۇ. شۇ نۇقتىدىن قارىغان چاغدا بۇ ئىرادىچىلىك. لېكىن ھازىرقى ھوللىۋۇدنىڭ ئومۇمىي ئىدېئولوگىيەسىدە شۇنداق بىر نەرسە بار. بۇ دۇنيا پەقەت تاللاش دەپ قارايدۇ. شۇڭلاشقا ھەر بىر ئىشتا، كونكرېتنىي ئىشتا، مەيلى چوڭ ئىشتا، مەيلى كىچىك ئىشتا، سىز چوقۇم ئۆزىڭىزنىڭ يۈرىكىڭىزگە ئاساسەن تاللاشقا كىرىشىڭىز كېرەك. ھازىر بىزنىڭ ئۇيغۇرلار جەمئىيىتىدىكى نۇرغۇن بەختسىزلىكنى نەدىن كېلىپ چىقىۋاتىدۇ دېسە، نۇرغۇن ئادەملەر ئۆزىنىڭ يۈرىكى بويىچە تاللاش ئېلىپ بارماستىن، ئەتراپىدىكى ئادەملەرنىڭ ھاۋالىسى بىلەن، تەسىرى بىلەن، ئاشۇلارنىڭ پىكرى بىلەن تاللاش ئېلىپ بارىدۇ. بۇ ئاخىرى نېمە كەلتۈرۈپ چىقىرىدۇ دېسە، ئاشۇ ئېچىنىش، بەختسىزلىكنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. شۇڭلاشقا بىرسى چوقۇم توغرا تاللاش ئېلىپ بېرىش، يەنە بىرسى چوقۇم ئۆزىنىڭ يۈرىكى بىلەن تاللاش ئېلىپ بېرىش. سىز كەلگۈسىدە 60 ياشقا كىرگەن چاغدا، مەن ئاشۇ يولنى توغرا تاللاپتىكەنمەن دېيەلىسىڭىز، مېنىڭچە سىز شۇ چاغدا بەختنى ھېس قىلىسىز. بايا سىز دەپ ئۆتتىڭىز، ھېلىقى ئىچكىرى مەركىزىي تېلېۋىزىيەدىكى نېمىلىرىدىن شۇ نۇرغۇنلىغان رىياسەتچىلەر زېرىكىپ چىقىپ كەتتى، ھەتتا ئىستېپا بەرمەكچى. مەسىلەن، سىزمۇ شۇ رىياسەتچىلىك قىلىش ھاياتىڭىزدا رىياسەتچىلىكتىن زېرىكىپ باققان چاغلىرىڭىز بارمۇ؟ مۇشۇ رىياسەتچىلىكتىن زېرىككەن چاغلاردا نېمىلەرنى ئويلىغان ھەم مۇشۇ ۋاقىتقىچە ئۆزىڭىزنىڭ كەينىدىن كۈتتۈرۈپ تۇرالىشىڭىزدا قانداق بىر ھەرىكەتلەرنى كۈچ ئورتاقلىشىپ باقساق. مەن كۈندە زېرىكىمەن. نېمىشقا رىياسەتچى بولغۇچە دىلمۇراتتەك مەكتەپ ئاچسام دەپ ئويلايسەن، ھە؟ ئەمما بۇ ئىشنى قىلىۋاتىمىز. بۇ يەردىكى زېرىكىشنىڭ تۈپ سەۋەبى بايا ئېيتقاندەك ئۈچ سەۋەب بار، ھە؟ ئۈچ سەۋەب. ئەمما لېكىن مەن بايا ئېيتقاندەك، مەن مۇشۇ خىزمەتنى قىلىش جەريانىدا ھەر بىر مەسىلە، ھەر بىر ئوبيېكتقا بولغان مېنىڭ قىزىقىشىم مېنىڭكى مۇشۇ يەردە ھازىر 12 يىل رىياسەتچىلىك قىلىشىمغا سەۋەب بولدى دەپ ئويلايمەن. ئەتراپقا قىزىقىش. ئىجتىمائىيەتتىكى ھەر بىر مەسىلىگە بولغان ئەتراپقا قىزىقىش. ئۆتكەندە بېيدادا، بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىدا بەيەن سوڭ بىر سۆز قىلدى. سۆز قىلغان چاغدا مۇنداق دېدى. مەندىن نۇرغۇن ئادەملەر سورايدۇ، سەن ھازىرغىچە 坚持到现在 中央电视台 不容易 دەپ سورايدۇ. مۇشۇ 坚持 دېگەن گەپنىڭ ئۆزى خاتا. ئەگەر 坚持 بولساڭ، 坚持不下就倒下了。 سەن 坚持 قىلالمىساڭ، تۈگىسەن دېگەن. شۇنداقمۇ؟ شۇڭلاشقا ئۇنى 坚持 ياكى چىداش، بەرداشلىق بېرىش دەپ قارىساق بولمايدۇ. بەلكى بۇ مېنىڭكى مۇشۇنداق بىر ياشاش ھالىتىم، مېنىڭ ئىزدىنىش ھالىتىم دەپ ئويلىسا، بىز شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىن خۇشاللىق ھېس قىلالايمىز. شۇڭلاشقا مەن ھەر قانداق بىر تېمىنى يولغا قويغان ۋاقىتتا، مەن ھەر قانداق، مەن تېمىنى ئىشلەش جەريانىدا ئىنتايىن چوڭ خۇشاللىققا ئېرىشىمەن. چۈنكى مەن ئۇ تېمىنىڭ 真谛سىنى، ئەڭ ئاخىرقى نۇقتىسىنى تېپىپ چىقىشقا قىزىقىمەن. ھەم تېپىپ چىققان چاغدا ئىنتايىن ھاياجانلىنىپ خوش بولىمەن. ھەم شۇ نەرسىنى ھېس قىلدىمكى، نۇرغۇن تېمىلارنى تېپىش ئارقىلىق بۇ جەمئىيەت، ئىجتىمائىي جەمئىيەتتىكى تېمىلارنىڭ ھەممىسىنىڭ ئەڭ ئاخىرى باغلىنىپ بىر يىلتىزغا بارىدىغانلىقىنى ھېس قىلدىم. ئەڭ ئاخىرى مەن بۇنىڭ يىلتىزى ئارقىلىق مەن جەمئىيەتتىكى نۇرغۇن ھادىسىلەرگە ئۆزۈم چۈشەنچە بېرەلەيدىغان ھالەتكە كەلدىم. شۇڭلاشقا بۇ، ئەگەر بىز قاچان بىزنىڭ قىلىۋاتقان ئىشىمىزنى بەرداشلىق بېرىش دەپ قارىساق، بىز يىقىلىپ چۈشۈشىمىز مۇمكىن. بىز پەقەت ئۇنى مېنىڭ شۇ ۋاقىتتىكى ئىزدىنىش ھالىتىم ياكى مەن مۇشۇ ئىشنى قىلىشنى ئارزۇ قىلىمەن دەپ تۇرۇپ بىر ھالەت ئىشلىسەك، بۇنىڭغا بىز ئۇزۇن چىدىيالايمىز. ئالدى بىلەن مۇشۇ پائالىيەت سانايدىغان دېگەن مۇشۇ ئابلاجاننىڭ بىر قىسمىغۇ مۇشۇ پائالىيەتنىڭ. ئابلاجان ئىككى ئېغىز گەپ قىلاي. ئابلاجان 10 مىنۇت. تارتالماپسىز. لېكىن سىزنىڭكى ناخشىلىرىڭىزنى كىچىك 90% خەلقىمىز ياخشى كۆرىدۇ. كىچىك بالىلارنى ئەمدى بىزلەر چوڭ بالىلارنى ياخشى كۆرىمىز. مۇشۇ جىق ئالقىشلارغا، مۇشۇ سۆيۈشلەرگە ئېرىشىپ كەتتىڭىز. مۇشۇ ئۇيغۇر خەلقىمىز سىزگە بولغان ھۆرمىتى، قۇچىلىشى سىزگە ئەڭ چوڭ ناخشىدارچىلىق. بىر گېپىڭىزگە ئىككى ئېغىز گەپ قىلسام بولىدۇ. ھازىر مېنىڭ نۇرغۇن، نۇرغۇن بۇرۇندىن ئۆتكەن تارىخلىرىمنى نۇرغۇن ۋاسىتە ئارقىلىق تىكىشىپ كەتتىم. مەن ھېلىقى كەتمىشىمدە شۇنداق بىر خوش بولدۇم. مەن ھەر كۈنى ئۆيگە قايتقان ۋاقتىمدا، 90% ۋاقىتتا شوپۇرلار مەندىن نە قىلىشنى رەت قىلدى. مەن ئۇنىڭ كېيىن مەن خوش بولۇپ كەتتىم. بايام سىز سورىدىڭىز بەخت دېگەن. شۇ ۋاقىتتا بەخت دېگەن مۇشۇ دەپ ھېس قىلىمەن-دە. شۇڭا مەن ئۇ ئىشلاردىن ئېچىنىش، پۇشايمان قىلىش ئەمەس. مەن ئىنتايىن بەختلىك. پەقەت سىلەرنىڭ مۇشۇنداق قوللىغىنىڭلار بىلەن مۇشۇنداق تۇرۇۋاتىمەن. بۇنىڭدا ئەپسۇسلىنىش مەۋجۇت ئەمەس-دە. پەقەت مۇشۇ بەزى چوڭ تېمىلار ئارقىلىق پاراڭلىشىش ئارقىلىق بېرىۋاتقان گەپلەر. شۇڭا سىزگىمۇ رەھمەت. پەلسەپە دېگەن ئۇقۇمنى بىزگە يېڭى ئۇقۇم ئەمەس. مەن كىچىك باشلانغۇچ مەكتەپتە ئوقۇغان ۋاقتىمدا قۇرۇق پەلسەپە ۋە نارازىلىق بىر گەپ بولغان. ئەمدى سىز بۇ ئۇقۇمنى قايتىدىن باشلاپ كىرگەن. ئىككىنچى، پەن بىلەن دىننى بىر-بىرىگە زىت دەپ قارامسىز؟ ئەمدى پىكىرلىرىڭىزنى تېلېۋىزىيەسىنى بىز قىلدۇق. ئاندىن كېيىن ئاسترونومىيە، پەلسەپە ئىلمىنى ئىسلامدا چەكلەنگەن مەسىلەن گەپ قىلغان، شۇنىڭ ئىسپاتىنى كۆرسەتكەن. ئاندىن كېيىن سىز كىتابلارنى ئوقۇيسىز. كىتابنىڭ ياخشى-يامانلىقىنى قانداق ئاندىن كېيىن يەنە بىر سوئال. سىز كۆپىنچە ئادەملەرنىڭ پىكرىدىن رەت قىلىدىكەنسىز. ئادەتتە كۆپىنچە كۈچلۈككەن. بۇنىڭكى ياخشى تەرەپلىرى قايسى، يامان تەرەپلىرى قايسى؟ ئاندىن كېيىن ھەممە روھنى ئىسلاھ قىلىشىمىز كېرەك. بۇلارنى روھنى قانداق ئىسلاھ قىلىمىز؟ ئاندىن كېيىن مۇشۇنداق مۇشۇنىڭكى قانداق زۆرۈرىيىتى بار، قانداق ئەھمىيىتى بار؟ قانداق گەپ؟ مەن سوئالىڭىزنىڭ ئۇزۇن ئېسىمدە قالمىدى. ئېسىمدە قالغىنىنى دەپ بېرەي. ئەڭ ئاخىرقىسى سوئالىڭىز ئېسىمدە ھازىر. يەنى، بۇنداق پائالىيەت ئۇيۇشتۇرۇشنىڭ قانداق ئەھمىيىتى بار؟ بىزنىڭ جەمئىيىتىمىزدە نۇرغۇن پائالىيەتلەر بار. نۇرغۇن پائالىيەتلەر بار. سەن قانداق پائالىيەتلەر دېسىڭىز، سەنئەت پائالىيەتلىرى. ئاساسەن سەنئەت پائالىيەتلىرى بار. لېكىن مۇشۇنداق پىكىر ئالماشتۇرۇش، ئىدىيە ئالماشتۇرۇش پائالىيىتى يوق. شۇڭلاشقا، مېنىڭچە، بىز جەمئىيىتىمىزدە ئۆزىمىزنىڭكى ياشلىرىمىزغا نىسبەتەن مۇشۇنداق يېڭى ئىدىيەلەرنى تارقىتىش ياكى بايا ئېيتقاندەك، ھازىر بۇ خىل ھالەت، بۇ خىل ھادىسە پۈتكۈل ئىچكىرىدە خەنزۇلارنىڭ ئىچىدە ئىنتايىن كۆپ ئومۇملاشقان. ناھايىتى كىچىك بىر كافېگەنىڭ ئىچىگە كىرىپ، ياشلار بىلەن پىكىر ئالماشتۇرۇش، ئىدىيە، پىكىر ئالماشتۇرۇش مەسىلىسى. ھازىر بىزنىڭكى خەنزۇلارنىڭكى، مەسىلەن، بېيجىڭ داشۆدە، ئۆتكەندە رېمىن داشۆدە بىر لېكسىيەدە شۇنداق بىر گەپنى قىلدى. كانت دېگەن بىر پەيلاسوپنىڭ ئەسىرىنى 30 يىل تەرجىمە قىپتۇ بىر تەرجىمان. 30 يىل مەخسۇس بىر پەيلاسوپنىڭ ئەسىرىنى تەرجىمە قىلغان. ھازىر خەنزۇلاردىكى پەلسەپە ئەسەرلىرىنىڭ تەرجىمە سەۋىيەسى دۇنيا بويىچە ئالدىنقى قاتاردا. يەنى بىزنىڭ ئاغىنىلەر گېرمانىيەدە تاپالمىغان ئەسەرلىرىنى بېيجىڭدا تاپالمايدۇ. خوش، شۇڭلاشقا مۇنداق بىر گەپ بار. تۇيغۇ، ئادەمنىڭ تۇيغۇسى ئادەتنى بەلگىلەيدۇ. ئادەمنىڭ ئىدىيىسى ھەرىكەتنى بەلگىلەيدۇ. شۇڭلاشقا سىزنىڭ ھەر بىر ھەرىكىتىڭىز سىزنىڭ ئىدىيىڭىزنىڭكى ئىپادىسى. شۇڭلاشقا ئىدىيەنى ئۆزگەرتىش، ئىدىيەدىكى يېڭىلىق بىزگە ئەڭ مۇھىم نەرسە. شۇڭلاشقا مەن مۇشۇ ياشلارنىڭكى مۇشۇ جەھەتتە ئىدىيىسىگە بىر يېڭىلىق ئەكېلىش ئارزۇيۇم بولغاچقا، مۇشۇ پائالىيەتنى قىلدىم. بۇ بىرىنچى جاۋابىم. ئىككىنچى جاۋابىم، سىز پەلسەپە دېگەن بىر ئۇقۇمنى بېرىپ، بىز پەلسەپە دېگەن كونا، قۇرۇق پەلسەپەنى كونا يىراق ئاپاردىڭىز دېگەن. شۇ، ئۇ قۇرۇق پەلسەپە. لېكىن مېنىڭ دەۋاتقىنىم ھۆل پەلسەپە. بىزنىڭ خەلقىمىز نەچچە ئەسىر قۇرۇق پەلسەپە سۆزلەپ كەلگەن. يەنى پەلسەپەنى كونترول قىلمىغاچقا، پەلسەپە پەقەت بىر قىسىم نوپۇزلۇق شەخسلەرنىڭكى باشقىلارغا تاڭىدىغان نەرسە بولۇپ قالغان. شۇڭا ئۇ كىشىلەرنىڭ تۇرمۇشى بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق. كىشىلەرنىڭ ئادىمىيلىكى بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق. قۇرۇق نەرسە بولۇپ قالغان. ئەمدى بىز پەلسەپەنىڭكى ئەمەلىيەتتە ھەر بىر ئادەم بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك نەرسە ئىكەنلىكىنى بىز ھېس قىلىۋاتىمىز. شۇڭا بىز چوقۇم پەلسەپەنى چۈشىنىشىمىز كېرەك. ئاندىن كېيىن يەنە بىر سوئالىڭىز بار، پەن بىلەن دىننىڭكى زىددىيىتى بارمۇ دېدىڭىز. بۇ نەرسە قانداق نەرسە دېسە، جەمئىيەت ئىنتايىن ئېچىۋېتىلگەن جەمئىيەتتە ياكى دىن ئىنتايىن ئېچىۋېتىلگەن جەمئىيەتتە پەن بىلەن دىننىڭ زىددىيىتى بولمايدۇ. لېكىن قايسى بىرسى ئۈستۈنلۈكنى ئىگىلەيمەن دەپ ئۈستۈنلۈك تالاشقاندا ياكى خەلقنى زورلاش دەرىجىسىگە ئۆتكەن چاغدا بۇ يەردە زىددىيەت كېلىپ چىقىدۇ. ھازىر مەسىلەن، تەرەققىي تاپقان دۆلەتلەردە بۇ مەسىلە ئاللىقاچان ھەل بولۇنۇپ بولدى. پەن بىلەن دىننىڭ مەسىلىسى ھەل بولۇپ بولدى. نېمىشقا زىددىيەت ھەل بولدى؟ نېمىشقا دېسە، ھەر ئىككىسى بىر-بىرسىنىڭكى مەۋجۇتلۇقىنى ھۆرمەت قىلىدۇ. ھەر ئىككىسى بىر-بىرسىنىڭ تەرەققىياتىنى ھۆرمەت قىلىدۇ. شۇڭلاشقا بۇ يەردە زىددىيەت چىقمايدۇ. ئەگەر بىزنىڭكى پەن تەرەققىي قىلىپ، مەلۇم نۇقتا، مەلۇم ئىلمىي ئاساس بىلەن ياكى ئىلمىي پاكىت بىلەن مەلۇم ھادىسىلەرنى ئوتتۇرىغا قويسا، مەسىلەن، بۇ ئابدۇسالام ئىككىدە بىر گەپ بار. بىز مۇنداق بىر مەسىلىنى ئوتتۇرىغا قويغان. ھازىر بىزنىڭ دەيدۇ، پاكىستان مۇشۇ ئىسلام دۆلەتلىرىدە، ياۋروپادا ئوقۇۋاتقان 30 مىڭغا يېقىن ئالىمىمىز بار دەيدۇ. ئىشلەۋاتقان 30 مىڭغا يېقىن ئالىمىمىز بار دەيدۇ. لېكىن بىز ياۋروپانىڭ ئالىملىرىدىن بىرسىمۇ پاكىستاندا تۇرساق يوق دەيدۇ. نېمىشقا دېسە، چەت ئەلنىڭ ئالىملىرىنىڭ سەل ئىدىيىسى بىز بىلەن ئوخشىماي قالسىلا، بىز بۇ يەرگە كىرگۈزمەيمىز دەيدۇ. بۇ نېمە مەسىلىنى چۈشەندۈرىدۇ؟ بىز ئالدى بىلەن مەلۇم ئىدىيەنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشىغا ئاساس ھازىرلىشىمىز كېرەك. مۇشۇ خىل مۇھىت شەكىللەنگەن چاغدا بۇ خىل زىددىيەت يوقاپ كېتىدۇ. تۇيغۇ ھالەتنى بەلگىلەيدۇ. ئىدىيە ھەرىكەتنى بەلگىلەيدۇ. شۇڭلاشقا بىز چوقۇم ئىدىيىمىزدە ئىسلاھات قىلىشىمىز كېرەك. شۇڭلاشقا بىزنىڭ ئىدىيىمىزدە ئانچە-مۇنچە تەسىرلەرنىڭ بولۇشىنى ئۈمىد قىلىمەن. ھەممىڭلارغا رەھمەت. تور دۇنياسىدىكى ئەڭ ياخشى باشلامچىڭىز مىسرانىم تور بېكىتى. مىسرانىم.